بتر بگو پول تا پار میاره بتیم بگو یاگون تاوا کسول bir kavgul pugul bugul pul tanıyor. شلون اكاديمو ما هم كسر شلون شيء بلانجو مدري اكاديمو مدري شرينات مدري اكام شيء بلانجو هم كسر شلون اكاديمو كل مرة زمین عجب بلی نازنین بود که مدت ها عظیم بود برو بر زمین مدري اكاديمو اكام میگن شرينات اكو اكامگی مدري اكام میگن بودی میگن شرينات اكو اكامگی مدري بودی میکنیم گلا دا او تا کردن اكامگی از تا کردن مدري اكو ما هم كسر شلون شيء بلانجو دوست olmuş ki gire das دوست tak adı var tut dikkat kere var دوست o bu düşün falan o ko hama kasar şu an ekleyin ko rakam bir şeyler medrun şey falan o medrun rakam gireyim gün var zaman acaba gülün orada git şöyle var ne borcum var Ako medrun şey falan o medrun rakam gireyim akademi ma böyle akademi medrun rakam gireyim şeyler Tamam da boli var Akay razi spor rakam de böyle akay razi rakam de ragili sonra şu akay Ako şu an müdürüm rakam de güzel sarı şeyler Akadyon rakam gireyim şey falan bu müdürüm rakam gireyim bozira sarı mekinim ne ama kasa şu model şeyler ama kasa müdürüm akadyon Allah şerif Здравствуйте, как у вас дела? О, خیلی akadyon zaten bak خیلی daha dört важный var harsatıyorsun ve imza monitor şerif Behad imzoyu hep zaten peçete ve gelmiş Trash'ın da gereken bir kriz автоматı hastası ya. Bakın kadın house partisi abi CEO bu da Amerikan kadın افتادی بود ولی من فکر اصلا یادم باشه تو در همین درنو گشت در همین جای آخی به همین نزدیک می یه بچه همش بشست بده من راه گیتی شده سمتی بلو من هم شه بس بکنم خطی اونا شد یه سلوچان هم تعت نازل ده کیوشم و خداییم بوده کیوشم خلیف خطی خداییم son pil çekeyim yapı که یک سلوچان اینجای بغداد نیست دو زمان یا که خیلی چارشای من دوا باشه Akay hocam kalk vaz ila kayjis şuna kelime. Rahmetli Davut Samet Akay rahmetli malata astagfirullah gofuma kuntenet من bu rakam teorik. Akay hocam şu akay taş şuna şeyler rakamı میگیریم مرحمه rakamı خله. مادتی اوقی نشان کی تمام رقم داخل رقم تبرهت بگی akay چندو دو سال akay hocam Akay hocam da sağ bir şeyler. Şaş sen akay taciriften vereyim. Şaş sen akay taciriften vereyim. Şaş sen durum akay haf pançor. Akay hocam da saçı. Pansa paraları var ise sadece soğuk akay da sadece dumunda bir bakacağım. Benim akay haf pançor. Garmez şey garmez. Hop. Medrun akadyon medrun şey parangı hamada bur doğru bu. Ama
همه پیشروی خواهانی 7 چند سوم اکا اکر رحمتلو 7 12 هست اکا همش صدرولی اکا ای فرد را 7 10 12 اکا همش جن نرخ صدرولی میریم اکادمی شیرین از زنده و سربلند باشین همه کسب شد اکر رحمتلو اکمول بوز که حساب بوزی نکرد میاد گیری بازی خوب نیست میره 7 4 5 7 4 5 شیرین رقم 7 4 5 میدونیم اکادمی رقم میگیم 7 4 5 شیرین هستیم Akay Yusuf amca Akay Eren Yusupov amca Akay Eren Yusuf Eren Yusuf من نمی‌شناسم خیش تاور Akay ایش کوریگر Akay رجب آمونسا کا آکو هاف چهار پنج میگیم بوزی سال میکنه نه هاف چهار پنج میگیم بوزی سال میکنه شما آکو دو Akay رحمت الله هاف و یک هتون من هاف اختارش نه دوبار هاف تابیدا سه چهار پنج بریم Ako میدونم رقم 4 و 5 میگیم بوزی سال میکنه شده نه بچه ها هم کسافت شما شیر کنگو او میگه شیرین همه دا بود بوری و همه دا پیشروی خواهانی بریم اکای رحمتلو پارتنریم اکای انا منیزجو میگه اکای یونوس اکای یوسف همجا اکای یوسف اکا 4 و 5 شیرین اکا میگیریم اکا جنو 4 و 5 میگیم بوزه سر میکنیم او میگه شیرین دیگه دا او تا کردیم که فونکفون سر کردیم شما دا اکا همه کسا شما شیر کنگو همه دا بود بوری و همه دا پیشروی رقم 4 و 5 Braya Uzbek не знаю, брали, понимаю. Я как дросал, دو خولی امریم اکر بختار دو چوپان آدره خود دار میز اکر ایلون دار میز شیرن خوب سه چور پانچ اکر بختار سه درابگی میریم اکر بختار درابگی سه چور پانچ شیرن میریم او میگیم تمام اکر چور پانچ درو مدار اوکی راکت هم میکنیم بوزی از سر میکنیم اکر رحمتلو راکت هم میکنیم چنده کن اکر تیگجو بوزی پراسه خوزه همه پرسش تابل که کنیم بعد همین اگم یا خون خولی میشه و رقم تشینا اول به اکر تیگجو خولی میشه رقم تشینا میریم اکر بختیار قابل اکر همجو قابل تشینا تو پانسه اوزی کنیم اکر بختیار رقم میده اکر 3206 3200 شده میریم رقم میده رقم چند اکر همجو حسابی شده اکر تاج 6 یعنی 5 6 اکر تاج رقم 6 رقم 3 اکر میگه 500 تومن میریم اکر 500 aynı miktar pomada gelse sade bir gelin akar verin derşi tamam akay ana ilhonjon akay ilhonjon rakam yak ayakta akademi ana sade bir gelin şeyler verin derşi akay muniz rakam 4 rakam 5 raket akay verin derşi akay rahmatlı rakam 7 rakam 7 akay rahmatlı joşli akay rahmatlı انا اکای تیگر اینجا بود خونه بشه رقم تو موضوع میکنه شد نه اکای تیگر جاد میشه رقم خونه بشه هم موضوع چه میکنه بریم داشته همه دا بود بولو همه دا فشاری خونه
میریم اکادمی ما تو سوال میکنیم موزه سر میکنیم اکای تیگر همینجا اکای تیگر جون همه کسا شون شیرپلنگو همه در بود بودو همه در پیشنهایی فهمونیم او میگیم شیرپلنگو زنده و سوال خونه ابوش شیرا گل از آواز تاکنیم و تفاقتن از ساکنیم گل برو از زمین تا اکای رحمتلو علاقه میاد میریم 100 روبل مگه شینا 100 روبل مگه میریم درش اومش اکای رحمتلو رقم اکتا اکای مونیجون اکتا میکنیم اکای مونیج 400 500 200 میگه شما بریم همه کسا شون اکو زنده و سربلند خانواده‌اشه لایک از اکتا شیر اکتا اکا علی شیر کنه خدا زمان اوضاع دید آن شما ترین ککشای پارتون رای سربلند بیا میگن چی میری رقم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک آن که من اکای مونیز 200 روبل دیگه اونا اکای بختیار رقم میده اکتا 3000 اکای تاشتار 6300 اکای هم رقم 100 اکای مونیز 45 200 اون اکای رحمت او میشه رقم یک اوش اکای رحمت زدگیر اوش شان از زدگیر یومو شارتی که بلوش رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 22 رقم 17 برادرها مرحمت 300 روبلی اکوی برادرها برام بدون 300 روبلی کو اکادرو 5 شون رقم 6 میون هم کسب شونه 5 6 برای کراس مرحمت کو 4 درما اکا بختیار سشم درام میریم اکای مونیز 4 کی درو 100 روبل رکت هم میکشیدن اکای بختیار دو تا درو 2800 روبل نشیدن اکای الهونجو یک کبودرو اکای الهونجو ما مینوسی 200 روبل میشه کنیم رقم 7 بریم ادامه بریم ایمادو 7 اکای تاج 7 تمام میگیره اکای تاج 7 میریم او میگیم گل ترزا رضا اکای رحمتو دوباره 300 روبل همه درو اکا بریم کس ایمان نوز کنه خوش میدوشون برزا رقم 7 خورشید بریم یکی باشم بریم 7 خلال 5 شده رقم 6 بریم کو اکادمی ما یا او پاو میتنشه او پاو پایو بریم انا که بریم 6 یک دو سه خلا 4 5 6 یک دو سه 4 6 یک دو سه 4 5 2 3 4 5 6 7 بریم اکادمی ما زنده باشه نه افتراس هارو بیشتر ما بدن تو خواه کردم شکما کسی کردم اکای مونیز شرینا انا 500 تا 400 رو دیگه شونا اکادمی ما زندگی او شاه 1200 روبل اکای مونیز ما اکو هم کساخ شده مثل دوازی پلاسو رقم خوله بعد هم کن اکای مونیز همینجا اکای مونیز او کافو رقم 6 ده 20 رقم 1 20 رقم 2 اکای بختیار 20 رقم 4 23 رقم 5 10 11 اصحای کارتو رقم 4 اکای بختیار اکای مونیز او شایان 1200 روبل او میگه شیرپلنگو همه کسب شنا زنده و سربلند و خانواده‌اش گل از اکو رقم 7 خوله مرحمت اولی پلاسو بریم اکادمی رقم 7 خوله رقم میگه بریم درسی اکو هم کسب شنا 14 بید و رقم 5 ماه دمایده زنده و سربلند و خانواده‌اش خوبی لای خانه مبارک شه لا به درجه بده دیگه ایوان 6 تا بدون سری دیوان 6 تا 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 اکای نور بوده رقم نور اکای هفت اخیر رکت های کشیده اکای بختیار 2700 اکای تاج شیرپلنگ 100 اکای الهونجو مینوسی 300 اکای مونیز 1200 1400 رو رکت 212 اکای نور رقم هفت اخیر رکت های کشیده اکای نوری چشمانی مادر نوری چشمانی مادر رقم هفت از خود رکت های کشیده اکادمی رکت های کشیده بوزه دوام بتیم اکای رحمتلو پافتوش خواهد پافتوش بودن تو خواهد کجوری من میشنیم اکای رحمتلو هفت تا یک کنده دم دکای رحمتلو
اکر رحمت‌الله بازی میکنه اکر خیلی سال اکر دو میپره خاطر دو سال ولی دو خود برم اکر افیر داخل تو دراسته خیلی داخل انگلیا اکر نور اکر تکرار میریم دالشی رقم پیات 11 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 23 رقم 4 20 رقم 3 باشه چهارتای تک میریم رقم 4 او میگن شیرپلنگو همه دا بود بوده همه دا پیشنهایی خونیم او میگن جلا دا او تو کدوم تو از ساعت میریم رقم 23 رقم 4 اکای دور چشم مدت جوش نکن سه زد میریم در رقم 4 همه دا بود بوده همه دا پیشنهایی از زنده و سربلند خانوابو بشین آشا رقم 3 را ها این سه خالی شدی خالی کرد ما حیرانیم آشم شد انا خیلی وقت مجبوریم اکای تاش مجبوری رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا که من در ساکای نوری موقع جوشک که اکای نوری 1200 شده اکای هجوم 400 شده اکای تاج 500 شده اکای بختیار جون 2600 شده نوری چشمه مدت جوشیده که گذشت سرگذشت آقاش نمید رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 32 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 7 گیرش کرد رقم 1 اوش شاکر میگیم یول بارو از زمین عجب گلی نازنین دید که وعده تو از این باز دارم از زمین ای زنده و سربلند میگید اوش رقم آخری هم کساخ شاکو زنده و سربلند باشه میره درش همه در بور بوری همه دی پیشنهایی خواهیم لایک باشه تا با لغت با موش بزنیم او میگه میره انا که رقم 7 رقم 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 انا که میره اکای نور شیر فلان 500 رو دیگه اونا اکای انا اونی شیپان هزار او اونا اکای اینها شیپان 500 بشه اکای انا تاج 300 رو دیگه اونا اکای بختیار 2600 2500 رو دیگه اونا اکای میره دارشی رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 7 اوش چهارتا رقم یک میریم اکای هونجا آواز ما فهمید رقم چالش کنیم پاس کنیم شیخ رقم 7 زمین رقم اکای هونجا پاسش کنیم رقم یک شیخ تا اکای هونجا شیخ اکو رقم یک خوره اکای هونجا دسته رو روش کنیم تو شیخ پانجا مو میدونه هر جای در رقم صدقه خدا نگهدار در رقم به رقم یک همه گشتری نه اکادیو رقم یک همه گشتری اکای رحمت‌الله اگر اکای دکتر کشیدن بریم اکای رحمت‌الله اگر اکای دکتر میکنیم بریم همه دا بود بوری بود همه دا پیشنهادی خونیم ای اون میگه شیر پلنگو انا کلاس اکای نور انختم اونا 1000 او اکای مونیز شیر پلنگو 800 روبل دیگر اکای ایلهانجو واسه خرد بدم اکای تاج 100 روبل دیگر اکای بختیار 2400 روبل دیگر اکای رحمت‌الله که بود موفق یک ساعت نداشت که کامنتر پی پارتی را جون تا کردم میری من یاد است که ما این بوده این مفاهیم میشه بوده وارد هم منافع پاشت پوله اکن اول باز بعد همین خود خالی بشه شینا اکن اول یک سکون میرسه اون خالی بشه کنم خیلی گپ با خجون نیست یک کارتا میزنم با میگه دماغ دیگه بدی اول اکا پولای پارتی میره دارش خودم اصلا خیلی اجدا کردم که گفتم کدومش زده که میری اکا یک رحمت الله پارتو پول اکا اومدای
میریم کسی میدن آش جان شاشه و همه دا بود بوری و همه دا پیشنهایی خواهونی میریم دولشی اکای رحمتلو پول ما آش نیم اکای نور اکای انوار بیام یا رقم تیم رقم یک 20 رقم دو رقم دو 12 رقم سه رقم سه 20 رقم چهار رقم چهار 20 رقم 5 رقم 5 تلیکا رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 5 اوشا رقم 6 میریم اکای رقم رقم یک تافتو اکا میریم دلشی بولشی میریم همه دا برد بوری و همه دا پیشتاوی خواهونیم ای اون میگن شید پرنگو لایک همه پیشتاوی و لایک همه اکای اول همجا اکای اول میریم 5 رقم 6 رقم ما میریم دلشی همه دا برد بوری و همه دا پیشتاوی خواهونیم زنده و سربلند و شکر tamam akşam boz bir akşam mesela akşam tac hard rakamı pafta akşam akşam tacı hard rakamı pafta oluşum merhamet beni esma kadınma taş ser pas akşam var sev yak kola megri bana pafta akşam rahmatı pafta oluşum akşam iltimos kadar hatta bir disal parça jo tagar du khudun ijdat mek neşerina bozikü moşaka akşam var ser megri akşam var ser khidratın akşam nur نه صد اونا اکای انامونیش 1200 روبل اونا اکای تاج شیپان او اد اونا اکای بختیار 2300 روبل گرد اونا اکای رحمتلو رکت میکنی اکای انوار رکت میکنی بریم اکای انوار رکت میشه رکت شیبه بریم اکو هم کسخ شون شیپانگو زنده و سربلند و بود بشین او بگیم اکای رحمتلو جون تاگم خواهیم بودی که مش خطر دسالی پارتو کردم دو خود برام اکا هر خودش داد بکنیم خوب بزرگ کنی اینترس اکا جون اکای انوار رکت میکنی شیده همه دا برد بوری و همه دا پیشتری خواهونیم او میگیم برای که آدم داول شد اکای نور اکای رمجان سلام علیکم خوشون داد بودرم بازی دو رقم بود چی رقم میده بخکا آدمو داول شد یا رقمی میتیم یا رقمی باسه بریم اما اول میبین اکای انوار جان اکای انوار خیلی 300 پاوشکر 200 روبل اونا اکای رحمتلو 200 پاوشی 100 روبل اونا اکای رمز خوشون اکا بریم اکای انوار 200 پاوشی تکلیف 300 پاوشی 200 اونا اکای رحمتلو 100 روبل اونا اوخه اکای نور رقم دادون که اوخه میاد تبوزی داره آدمو دا اوش شدن بریم دو اوخه جون بشه اکای رمز وارد چون میشه رقم 6 دا رقم 7 20 رقم چند باز اکای خوله باشه رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 12 رقم 4 با 21 و رقم 5 میریم او میگن شروع اوش رقم 4 میگیم انا که رجوع رقم ته بوز میکشین 14 رقم رقم 5 همه دا بود بوری و همه دا پیشنهاد خونیم او میگیم رفتیم زنده و سربلند موشه کردیم ما به تمام که نور میریم اکای رمز رقم 6 خوله میگیر اکاز که اکای تاج بگم اکای تاج پافتون اکای تاج تمام اکای نور بنز کن تمام اسم اکای رمز رقم 7 خوله میریم دارشی بنز کن تمام پایین شد اکای رمز 7 خوله میگیری 7 و 6 اکای رمز خوله هر شبتون میشه داد میریم اکای نور همه داد بود بوری شیر پلنگو اکای رمز 7 و 6 خوله تمام اکای رمز 7 و 6 اکای اکای بختیار 2200 اکای تاجون شما اکای رمز می‌نویسید اکای رمز رقم 7 رقم 6 اکای اکتا اکای رحمتلو او اکای نونی 1600 روبل شده اکای نور بنز کل تایم پارت اکای انوار 100 روبل اکا ای پاچ کا اکا تو بنز کل تایم پارت اکای نور بریم اکای نور هم اکا صف شما اکای رمز به پارت بوده دوام می‌کنید اکای گفتن دا واتساپ بنز کل تا پارت شده میریم اکو هم اکا صف شما اکا صبر میکنیم رقمو خالی میشن میریم بازی میکنیم او میگیم زنده باشین شیر پرنگو و همه دا بود بوری و همه دا پیشروی نمبر تارای ککا نمبر تارای که نمبر
نه اکای رامجون که جوشی شناخته میرم اکون نام افرا سالو مثل کابوزینگاره سرود کپیم کی این خدمه شوا بوزی کدا مرسی و کجانو مرسی میری دالش اکای وقتلوز مرسی اکای منجوز مرسی و چوکه دومده سن نه که رازم بوزینگر پشته اکای میرم اکو لایکا باشه تاو بالاقت باموش بزن شرنا لایکا باشه تاو اولا اکای بخت رحمت و بیو خود در اکام خلا پیش میتونی که مکفون اکای رامز 800 پارتا میرم دالشی گورشی میش اکای رامز 800 پارتا شده 600 رو دیگه دوناکا میرم همه دا برد غوری و همه دا پیشنهایی رقم 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 شده رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 خاکی خمه 21 بارم بدونه 200 روبلی سویبو رقم مرحمه اکادون ما بارم بدونه رقم ابلا 5 رقم بی بله 5 7 2 برای کردن رقم 6 میشه شده میری اکای رام گفتن 6 ما بدرو اکای رام جو 6 درو ما شدن نریم دالش اکای رام 6 درو وارد مرحمه از کو بارا 200 روبلی کی بدره شدن سویبو رقمو بگیرن خی بارا درو 200 اکای مونیز در درو وارد اکای رام جو 400 روبلی اونا اکای مونیز 1400 روبلی اونا میرم یک داره یک سه سویبوش نمیدونین اکای رحمتلو نمیدرو اکای رام انوار نمیدرو نه یک سه فولیمون اکو دمو بره ای مردون یک کیسه دواره 200 فولیمون دستای بریم دلشی یک کیسه دواره 200 فولیمون بریم کفو بریم اکو بریم ای مردون 8 آدم از شیر پلنگو یک کیسه هم میگیم ویگیچه 1200 بکن شیرینا اکای مونیز گفتن سه را بگی اکای جونون الکس رو بگی تایسن سه را گیری تایسن سوی بوش اکای انور 200 همه پاکی اکا یک کبوتو اکای مونیز رقم یک اکای مونیز باجه سه را کبوتو میشه میریم همه کسا شون شیر پلنگو زنده و سربلند و خونه آباد و شون نه باشه رقم یک خولای هیچ کنه گیرشم میکفون بیگش 1000 رو بود جانا خیشم دهر درد نبینم اگر هم بچه باشه نوشه میخواه اونه که باید شرماندگی جلوش یک دو سه ساعت دو ساعت رید همه که پرت اخید اما اکای رنگلون 400 اما اکای نیست 1400 داره اکای اول سر دیگه پرت اکا بریم پرت اکادم بکفانیشان بریم شیرین همه دا برد بولیم و همه دا پیشنهایی خواهنیم میگیم کی چانسوی پرتو پل پرتو سگی میگیم میریم اکو زدگی اوشا هزو اکای انها کن رو کتچاش کشیرینا هزار کم مثل اشرافت اکای انها بجو شنا کارتی پدنا تکفن مخی صد یکم و کس مثل اوش جان شما هزار او رقم 6 32 رقم 7 20 رقم 1 رقم 2 11 رقم چند با فکر رحمتلو رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 اوش 4 کجا می داشت رقم 7 او میگه شیر پلنگو اکای رمز اوش میگیم دو ساعت تمام ساعت دیگه داریم خود میرا ساعت نمونه انا اکای اول تافتور شینا گل بارما از زمین عجب گلی بازنی هیچ که باید تو بین بازنما بازنی رقم 6 اکادمی می لکو رقم 7 همه دا بود گلی بود پیشتایی خواهنیم او میگه شیر پلنگو آبول بشه شینا 6 رقم رقم 7 انا که زنده باشه شیر پلنگو میره 7 1 2 3 4 5 6 7 1
اصلا اول پافتوش خیلی اصلا اصلا اول پافتوش التماس کنیم خودتون از پاس کنید بمونه با بیرون بریم اصلا اول اصلا تمکن اصلا وقتی اور 2200 داشت 2100 دیگر اصلا اونجا 400 داشت 1200 دیگر شنا اصلا رحمتلو 100 روبل دیگر شنا اصلا مونی شیپانجو 1200 شنا اصلا انا آمادم بول اصلا مختخج داره کشنا اصلا اول اصلا تمکن شیپالان بریم دارشی موسیقی پافتن بزرگار فرار کردن گرمه شروع نرکی میریم او گل بارم از زمین عجب گلی نازنین دید که وضع تو از بین باز درمد بر زمین میرم اکادون ما زنده و سربلند خانواباد داشتیم همه در برد بوری و همه در پیشتری خواهانیم او میگیم شروع نرک اکای رحمتلو 300 دیگه پارتای بخیر 200 روبلش میمونه بریم دادش اکای 300 دیگه پارتای او اکای 300 پارتای 200 روبلش میمونه بریم دادشی همه در برد بوری و همه در پیشتری رقمی سیم 11 رقمی 1 اکادون ما 11 رقمی 2 شیرپالانگو 20 رقمی 3 شیرینار 20 رقمی 4 20 رقمی 5 اکای مونیس 20 رقمی 6 11 ای بچه چیکار پیش همه 20 20 20 20 20 20 11 پاری 11 پاری 11 پاری 20 مون 20 مون 20 مون وارد 200 روبلی وارد 200 روبلی رقمی حبیبی که همه پشت حاضر بشم بریم که اکو بوده 7 6 1 7 6 اکای رانجو همینجا شیدن 7 6 1 اکای رانج هر شده رو وارد اکای رحمتو یک از صدر روبلی اکای رانج 400 تو 800 روبلی شیدن یک اکای یک از بگیر اکای دو اکای دو رقم شده رو وارد یک کبودو بگیر شازور کنیم مفید یک از یک کبودو رو شیرین از صدر روبلی رقم یک اکی بگیر اکای دو بگیر یک اکای دو رقم شده رو وارد بریم اکای مونیز یک کبودو بود اکای مونیز بیشتر یک کبودو بگیر اگر او شارفت نارشه همه دا بود بوری و همه دا پیشتوی فهمونه اون میگیم بریم اکای رحمتلو 100 روبل داره اکا یک همه گیر اکای رحمتلو نیست 100 روبل داره 100 200 پاوی یا خود را بخید بریم گل داو تا کردیم که فوکون ساکن گل داو تا کردیم که فوکون ساکن بریم دالشی دو نشون داره رقم سه بریم 3 4 5 6 7 یا اکای رحمتلو نگیر در اکای مونیز داره او شاه 1000 روبل بریم همه دا برد بوره و همه دا پیشتوی اکای انا مونیز جو شیپالان تا 800 روبل گل نشینات رفتیم رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 23 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 7 گیرید او شاکایی برام زمگه اکر هم تو ریسکویت چی میگن شامپانز پیوزم در رقم شد اکر دروانه ها حاضر اوش شوا میریم اکجانوی با زنده و سربلند و خانابود و شید بعد بدن یک احتیقات جاب نید هاف های رقم یک بریم همه کسک شوی شد پنگو زنده و سربلند و خانابود و شید شد اکر بختیار جون همینجا اکر بختیار جون اکر بختیار همینجا هستی چی که اوود زمانباده سشیدن بریم دیگه عرض شده زنده و سربلند خانابود و شید همه کسک شوی شد بریم هاف زر رقم یک رفتیم یک دو سه پنج شش هفت یک چرا اکای مونیز جون شیدن اکای مونیز جون حضور نه حضور مونده اکای مونیز جون اکای مونیز جون نه حضور مفتا اکای انوار اختا 100 روبل دیگر دون اکای رحمتلو شیرپالان اختا او ادمون اکای رمز 1600 مون اکای بختیار 2000 دیگر دون اکای مونیز جون اختا نه حضور مشنده میره اکای ادین 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20
رقمی 7 21 رقمی 2 اوشانگی و رقمی 3 میریم اکای رحمتلو پافتوی رقم 1 میریم اکو همه دا بود گوری بود همه دا پیشایی اکای بختیار جان اوشانگی و رقم 2 شد دو زد میریم اکو و رقم 3 گل از او کار کردیم تفاکر را ساعت کنیم گل بار ما از زمین عجب گوری نوزنیم دید که وزد تو از بین بود ما در زمین بودو ششورینا او نوزنیم ها اکای رحمتلو پافتو باشه رقم کنیم دو زد میریم رقم 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 آن اکمیل داشت اکای بختیار 2500 شیرن 10,000 شفریم کارتا زد شیرن اکای رحمجون 1400 شیرن اکای رحمتلو اکای تمشی شیرن اکای منیز 9800 شیرن اکای آن اکمیل اکای انوارجون 15 شیرن اکای رحمتلو اکای تمکنیم شما در کجای ما همه کسان شما در زنده و سربلند خانواده دوشین تو در این خانم بولا شما زندگی بجم وقت کردم دختر جلاد ما کجای ما می پارتون کارتون میکردن شیرنا بریم بجم کردم آتوجون شیرنا بریم او میگه اکو رفتنگی باشم مرحمت درمادن که رفتن خارج دیسن نگیره بازی که شیرنا اکای رحمتلو که جوش اکای رحمتلو هی جان بیا کی چشم آبا چمن تیابان چمن جان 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 لای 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 دلت کبابا اکای رحمتلو جان که جوش دیو خاکا جان نباشه کارتا پاس نمو کشینا نباشه کارتا را پاس کن شیر پلان اکا ساعت پاس رفت رقم 3 پام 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 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 12 21 bu ara şerpalango sesaduli akar araba atışma şeyler hazır ama rozkar yana ku kime döre davare se sad rula rafte soybo rakamı medrum rakamı permekle yerin dalşi akar munuz pas kadar se pas hay akar ran hafta gama durum akar baktör düşme duruyor benim akar baktör da hazır sesadış mumna akar ran da şerpalanga hazır düsadış mumna اکای منوز 5 گرفت اکای منوز 5 گیری 806 800 بیگال میکنه این شان تموم شده این شان پوچ 800 رقم 3 رقم میگیره کدوم من مرحمت آن اکای رقم 4 نشون رقم 5 3 رقم میگیره کدوم من اکای رقم 3 امری اکای رقم 1000 میمونه soy buşkuz girdi. Aka var da sadece parçayım. Aka var soy bir tane gavur bad var. Parça şaşkar bakın bunu zor. Benim ako hava kısa şuraya mega git. Gidi tasarruf. Ben beni dalışım. Aka var aka sanki şeyler. Med nasradı. Au mega şey parango glad all parça değil. Bunu start edin. Gül bana azami acaba gülün nozanin dik var. Tuvadin bodum lazım. Kan şaf yaktı. چهار 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 اکر من آوازون اکر تکنک ما بریم واسه شوی نام داریم اکر آوازون حرکت میگه 300 سال بیلگه میاد من داور شکر اما 300 بیلگه میاد اگر اوشا حضور دسات رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 1 11 رقم 2
20 رقم 3 20 رقم 4 10 رقم 2 گرفت او شاهکای بختون و رقم 3 اکای انراز ایوا برا اکای رحمتو پافتور اکای رحمتلو دزداد می رقم 3 اکای رحمتلو پافتور شرا همه بود بوری و همه پیشروی فانی پس یک خالی شد بریم اکای مونیز پافتور اکای مونیز دزداد رقم 3 می همه اکای رحمتلو شما اکای هزار اما آمده بازی کرده بود اپار مومدی آباد دوشی اکای بویمود یک اکای شنا اکای شنا بریم رقمی اکای مونیز جواب تکا 4 و 5 پافتور پس اکای یک اگیرشتم پس 4 و 5 خالی شد میریم اکای مونیز شاشاد و دواستا بنایست فرمی پافتور دار رقمی 3 4 و 5 odamlar alberim o'sha alberim degan akay ramjon xuddi raqamlar alberim asosan sherinar akay baxti 5 3500 3400 mashina akay ramjon 1200 o'shaka hazır o'runaka berib akay rahmatli o'qishma akajonima akay muniz 600 akajon bilan pul tanib partoshaylar akay avval o'meshin berib o'shibdi akay bo'ymu raqam meg axta akajon raketa mekin sherinar berib alakı رقمی 4 و 5 میگه شونا 4 و 5 اکای بویمو 500 پارسا 400 رو دیگه شونا بریم پول اکای پارتویم او بریم اکل 4 و 5 4 و 5 آدمای برای هیچ کنسه بیدیم رقم یا بو بخونه میشده دیگه بریم اکل رقمی 4 و 5 4 و 5 4 و 5 4 و 5 ای او میگه این شد پرانگو همه در بوری بود همه در پیشنهایی خواهانیم گل برای ما از زمین عجب گلی نازنین دید که وزده و بین باز درمد بر زمین زنده و سربالند دو خانه آباد بشین رقم 4 و 5 میگیریم اکا جنو همه کسا شما در کاری ما زنده و شکل آباد بشین میرکه بویموجو 500 پارت بخیر 400 بمونن که 500 او ای 600 پارت دیگه توش اما 500 پارت نه 600 پارت نه بودم میریم اکا اول 5 بگیریم 100 دیگه پارت اکا اکا اول 100 دیگه پارت 100 اکا بریم اکا رقم میگیریم ادامه بیرون میدونیم شیر پرانگو او میگیم ادامه درون پم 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 حالی میرسیم رقم خالی میشن بازی میکنیم شیر پرنگو تمام اکا اول پارت بوزه میکشم یا رقم خالی باشم میکشم یا رقم باشم اکا بویمو تا یکی چو این اکا هم رقم کم میشه بازی کن 300 اکا اول پارتو تمام بازی میبریم اکا اول می پارتو کارتر میکفونیم همه کسا خشون شفاهنگو اکا میدونیم رقم میگیریم میرسه رقم خالی میشه رقم میگیریم گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزده و بین باز درمد بر زمین ای زنده باشین شرینا آباد بشن کریما همه کسا خشون جمله که انا برام tam pas نکردی باید شنده چین اکا اما بود 2 ساعت فاده سر کنم بریم درشید رقمی 3 100 رو دیگه دو رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 خاک کنه رقمی 7 زمین و رقمی 1 اش شما کلا بگیم او میگه اکا اکا اللي هو شما بعد ما هو اکا اللي هو جو داشتنا اکا اللي هو جو داشتنا طبيعي ما ويا دي گوشتی دیدم که ولی اما اکا جو ها تا میگه ما رقم 1 اکا اول هذا رقم 500 غیر در زنده و سربالا و شکو ها وقت صد شد دیدو 5 بگیر رقمی 3 دو خالی شد اکا اللي هو جو سر بتو در گم خود بریم ها تا رقم 1 بریم ها وقت صد شد فرانگو دیدو 5 بگیر 3 پاس سه پاسا کردار
بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 تمام سه مو خورد او میگه من درس اکل هونجون سه تو اکل بختیور 3300 روپیه دیگه دونم اکل رمز 1400 روپیه دیگه دونم اکل انا بویمروجون 100 روپیه دیگه دونم اکل انور او ماشین اکل هونجون مطابق اکل هونجون رقمی 3 اختش 400 روپیه دیگه دونم اکل بریم دالشی رقمی ادین 20 رقمی 2 10 номер 3 20 номер 4 11 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 bu 21 21 20 پرید اصلا یا بگیم چه رقمی یک بریم همه دا برد بریم و همه دا پشتایی کنیم گلت تریزا اکن واجون پافتور شنا هر یک زهاف زای رقمی یک بریم همه دا برد و هفت پافتور همه کجا پافتور باشی مرکت چشم میکنید او میگه شیطانی بود گلت دا او کار کردیم افون سا کردیم زینده و سربلند و فنابوش لایک و شتا و بلاغت و خاموش بزنید این دست و بزنید دوست اون باشه بگیر دستی دوست 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 آن اکمل درج اکای هونجون شیپاجون 300 دیگه اکای امواجون راکت اکای بویموجون مینوسی 100 اکای رهنجون 1800 اکای بختیوجون 3200 باتا بریم گلت تریزا او بگیم آن اکل 200 پاف اکای امواجون 100 روپیه دیگه دونه شینا 100 روپیه دیگه دونه که رقم 1 10 رقم 2 22 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 خاک خنق رقم 2 گیرید شای رقم 3 بریم او جون شاگرده میگه مایده بچین توتی اکای بولموجو هر رقمات پافتره شنا اکای بولموجو یک چور پافتره بینید سر رقم پافتره شیپانجون 2 زن میگه رقم 3 لذت چور پافتره اکای بولمو خوش بینید سر یک کنیم پافتره رو کنیم بریم دار شکا باروش اکای بولمو همه دا بول گوری و همه دا پشتوی اکای بولمو خود بینید 100 روپیه شینا بریم چخالی که مکن رقم تا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا کمینی دارش اکای بختیوجون 3700 بشن اکای انارامجون 1600 بشن اکای بولمو چخالی که مکن جونی ما اکای انواجون اومشه اکای الهامجون 200 میلیون اکای بولموجون جواب بتشینم ما boşuna yak çok pas mekan yani plak yak çok kolay خدمت میگیم یک خدمت میریم رفتیم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم هاوجا کارتک شده رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 خود کنه رقم 4 رقم اوشا رقم 5 بریم دارشیم او میگه میریم دارش اخی کالونتیری یک چون بوتون شینا بوتون بگو بیت بازی که شینا میریم چون رقم 5 همه دا بود دوری و همه دا پشتوی کنیم او میگه شیطانگو همه قصص شما کردیم ما زنده و سربلند و خانوش ها اکای کالونتیری یک چون اکتا کشینا میریم همه دا بود دوری اکتا همه دا پشتوی کنیم زنده و سربلند خانوش بشین میریم رقم شو رقم 5 تنزدگی رو شان از اگه دا یون بوش شا
او میگه 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 1 2 3 کالونتی رکت درست کرد و دالش تمام اکه اول اکه بختیار 3600 اکه رامجون 1400 اکه بوم انا انواع رکت اکه الهامجون 100 bilgi اکه کالونتی رکت میکشنه اکه کالون تیوی رقم یک رقم چون رکت ها و اکه انواع رکت اکه کالون تیوی رکت میکشه نه همه دا بود بوری بود کشلوی فهمیم کوکی پرت میجاکی اکه کالونتی 400 پارستی 200 رو دیگر نموناکا میریم یکی چون رفته اکه انا انواع جوشا که انواع جون اکه انواع جوش دی اکه انواع جوشا که انواع اکه انواع مو 300 پارسه 200 روبلی دیگرش نمونا میریم اکه انواع 300 پارسه 200 روبلی رقم 5 رفته رقم 5 رفته 5 12 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 ترینکا رقم 3 22 رقم 4 ترینکا رقم 4 اکه کالونتی و شاکه رقم 5 میریم 4 اکه کالونتی و شاکه تا 10 بونو 3 10 و 3 دامات 10 و شکست بریم دالشی بولشی میشه رقم 4 رقم 5 میریم همه بود بونی و همه پشتایی کنیم گل تریزا ریزا کس همون مکس خوش به جوشم بریزا زینده سربلند و فناباشه همه بود بونی و همه پشتایی اول میگه شکلگو لایک باشه تا بالاکت باموش بزنید شما میریم دالشی و بود دوشن کجا رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 میره اکه امامجون اکه امامجون اکه مثل اومشه اکه امامجون 100 دیگر اونو اکه کلون 600 دیگر اونو اکه رام 1200 دیگر اونو اکه بختیار 500 دیگر اونو برین دارش رقم 5 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 32 رقم 2 20 رقم 3 21 رقم 4 خب رقم 1 4 بغل زده 11 رقم 2 میره اوش رقم میگیم او میگه شیطانگو همه کسا شکر دارم زنده و سربلنده اونو آباد وشن شدن میره دارش 11 رقم درخت اکل هونجو او یکجا به یک خود دیگر سعی برام در اکل سبکه و چه دشان شکر بکنید اکتور یک رقم 2 میره شدن آباد وشن شیطانگو زنده باشین یک انا 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا کمی داشت اکه هونجو مینوس ساج که تو اکه انواع شیطان او میشه اکه کالونتی 1000 او نمونه اکه ایران شیطان 1000 او نمونه اکه بختیار 3504 انا 3400 روبل دیگه اونها برین دالشی بولش میشه رقم 2 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 11 رقم 1 21 انا که کجونم که باشون کی زد 21 21 پارید بارا 300 روبل شد او اکای ادم بلوگ کاک نصرین برادمون بارا 300 روبل شرونا میریم بارا درو بارا 300 روبل خوب کیه تا بارا 300 روبل شرونا داگون کازوشم آهما 4 درومات اکای باختر مدرو اکای رمضان مدرو اکای رمضان 700 اکای باختر 3100 اکای کالونتیویرا 700 اکای 35 اکای اول 5 بگیریم رکت میکنیم قو یکا رقم 3 منخلمون تموم میریم 6 نشون رقم 7 میریم
رقمی سه اکه الهامجان گیریتن تمام اکه الهامجان نمو رقمی سه زدگیر آشا 1800 روبل او میگیم همه کسا خشن شده آفاد دو سربالا ماشون شرپنگو دوست آم ماشون گیر دست دوست او اکه شوه قطر کنه از اکه شوه اون بعد همین برای خوله میشه ولی برای خوله او هستن بریم همه کسا خشن کنیم اکه انا انوار اکه تمکنیم اکه شوه بعد برای خوله بریم همه دا بول دوری و همه دا پیشنهی خونه اینده و سربالا ماشون شرپنگو خدا başka rakibalardan خود سوسی طور بود دیگه تا موس شامپان دو فیل و مکان یا داشت نمایده ها یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش آن اکنون داشتی اکل وقت داشت اکل رمز 700 شون اکل کلانتری 700 شون اکل الهام 300 پارت اکل اندرا اوشمون بریم چیکار اکل خوبه بود چرا میکنم فقط 300 فرد که هم تو بریم رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 تمام رقم بر آوش دگیم رقمی 5 این خوشلو 11 رقمی 6 20 رقم 5 22 و 22 اوش رقم 5 اکه اما پافتور اکه 5000 رقم 6 میریم همه دا بوره اکه الهامجان سه پافتور کن شینا رقم 14 رقم 5 میریم اکه الهامجان سه پافتور کن اکه ادم یه اکه انوار 5 پافتور کنیم 1800 اوش اکه کلان میگیم 14 رقم 5 میریم تو سکت من 4 و 22 میریم اکه الهامجان سه پاس اکه شورو اکه شورا سه خوله شینا اکه اول 5 پافتور شینا 5 6 7 1 سه اکه شورا بریم دالشی اکه شورا جو راکت میکنیم میریم دالشی بولشی میشیم اکه بختیار 3100 دو شکلیون 3000 اودمون اکه رمز 500 روبل دیگه دونا اکه کلانتیو 700 جمع 810 500 300 روبل دیگه دونا اکه امزار شیپران گمه اونا اکه اول پافتور اکه تمام گم نیست اکه الهام اینجا اکه الهام تمام اکه اول پافتور اکه تمیت میشه من اختاج دادونم اکه الهام برم اکه انا شهرا دمیتونش اکه شورا رقم 3 اکه شورا رکت میکنیم اکه الهام رکت میکنیم بریم دالشی بولشی میشی 2300 روبل دیگه دکا کارتو دابوزی توره اکه الهام شده نه توره اکه جون اکه یعنی 400 پارسوسی 300 روبل دیگه دونا سال توی اکه الهام جون واقعی کنه پیجای اکه انوار جوشی اکه انوار میریم اکه انوار جوشی شینا اکه انوار 300 پارسوس 200 روبل دیگه شونا بریم دارش رقم 5 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 14 رقم 5 بنز کل طرف آفاتا 14 رقم 5 همان دا بود بوری و همان دا پشتری کنیم او میگه رقم 4 اشوا رقم 5 رفتیم دیگه دا او کار کردیم که کنکون رو سر کردیم بریم همان کسر شوا کردیم زینده و سربلند کنوگو بشیم توی در این خانم بورا شوا ای لبگردیجا بگردی لبگردیدو ای خوله ازم ازن و موجه شد بمازن دستر تحمه برن و موجه شد بزن ای رقم 4 اشوا رقم 5 بریم داشتی ای زینده و سربلند و شکر ما جور بالمان از زمین عجب گلی نوزمین دید که مدفع و عظیم بود ما بر زمین اکل لایک هم از این شیر پلگو ده بودن یا لایکی از این کشیگاه میشون که ما
ده چلاوه که عدیلاکی پپراس بزنیم میریم دالشی اکای شورا 200 روبل دیگر دارم اکای انوار 100 روبل دیگر دارم اکای کلون 2700 روبل دیگر دارم اکای رمز 300 روبل دیگر دارم اکای بختیار 2900 روبل دیگر دارم اکای بریم دالشی بولش رقم 5 20 رقم 6 یک 4 11 رقم 7 اکای کام یک 4 21 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 4 اون شاه رقم 5 بریم این بعد اکای بولمو یک 4 بگیر بودا بریم اون شاه میگه اکای رقم 4 بریم رقم 5 tamam 3 gol vursa çara gol metin Lama kara apartman var. John Asar Mutoqish کنیم اکن اپل تا روی کدوم 10,000 تا قبول کن hoş çağ böyle çoba اکن 5 gol tamam gavle çorda اکن 5 can gol bder au çorda 3-5 gol bder ben dağılışım hamada bu doğru hamada peşavi komune zinde ve sarbalandı onu o bu için tu dayı onu borak şa au mege ben dağılışı اکن şkudin ay salam aleyküm شما یک تصادف کرد تا جا سلامتی و توستین добро пожаловать добро пожаловать انا کمیرین در شکو او خیلی نرمان کتبون دو اکای شورا 100 روبل اکای انوار آدونا اکای کلون انا 700 روبل دیگر دونا اکای رام شه 500 روبل دیگر دونا اکای بختور 2700 روبل دیگر دونا 2800 روبل دیگر دونا بریم خاکشونه 12 رقم 5 رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 6 او شما رقم 7 رفتیم او میگیم اکوی پافتور بگو اکا انوار پافتور رقم 5 خدا باشکر اکای شکلی جان خدا باشکر شنان سوال اینجا کار مو خیم آیده مایده و دارم کارتکشی الحمدلله شکر سوال شاش رقم 7 بریم همه تفا شما در کلمه از زنده و سربلند و تنوع داشتید همه در بود داری و همه در پیشنهایی فهمید او میگه شیلان گل بارم از زمین عجب گلی داریم هیچ که وجهتو وردین گل دارم از زمین زنده و سربلند و تنوع داشتید شش رقم 7 میلین دارشید 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 5 پاس اکو رقم 5 کلا مرحمت اما کمیر اکای شورا اولونا کنه برجون شما شیلان اکای کلانتوین 100 روبل دیگر دونا اکای رام شیپان 500 روبل دیگر دونا اکای بختیار شیپان 10 دونا اما اکای 700 روبل دیگر دونا اکای شکردین 5 جگیت اکای شکردین اکای تمکن شیدن میرین دارشی اکای شکردین اکای 5 اکای جون اکای تمکن اکای بختیار اکای شکردین اکای رام شیپان اکای کلانتوین 5 6 اکای شکردین جون اکای تمکن میرین دارشی گیری تاشو خاک پیش اخده اکای رحمت جان بازیکن باشه التماس پارت پول تایار بسه که پلوت مدل داریم یا او در اکانت میتون بازی که در اکانت خلو بشم بود او میگیم گله دا او تا کده که فون از سر کده بریم اکو هم اکساک شما شیر پالانگو عباد باشین اکای شکردین جان پارتای بازی از سر میکنیم بریم دالشی بولشی میشی شری نار اکای شکردین 1500 روبل دیگر شما بریم اکای شکردین 100 روبل دیگر مکان بریم اما اکای 900 دیگر مکان اکای 7 12 رقم 1
21 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 خاک کنید 21 21 برای مدرون 300 روبلی رقم 1 نشون و رقم جاتون برای 300 شرینات ما همه اکوی برای درون میرین شیر پرانگو میرین داره همه دا برد بوری با همه دا فرشتاوی خوانیم کو اکو 300 کی میده شرینات اکای شاش همه دوره بیدارتین تمام اکای انا شوراجو اکای تمکنه اکای بختور همه 10700 داشت 10400 دیگه اکای رقم 6500 داشت 200 روبل دیگه میره رقمی 3 و 4 رقمی 7 و 4 دوباره خودمون 7 و 4 7 و 4 رقم تمکنه میریم اکای اول نمیدونه اکای کلانتوی 4 تا نمیدونه اکای بره ایمادو 7 و 4 دوباره 300 خولیا میریم ها اکای راحت جو فهمید که پارتی به خولش رقم تشیدن میره 7 و 4 خولیا او میگیم دل برام از زمین اگر بین نازنین دید که بعد ها این باز درماز بزنین ای آبادشون شما همه کسا شما اکای من رقمی 7 رقمی 4 مو خولیا دوباره 300 روبل میره داشتن او میگه شی پلانگو یک نشون رقم دمه هر میره داشت 7 4 خولی آباد دوشن شی پلانگو 2 3 5 6 آنها بیاد روزی دبولش رقمی گام نیست کارتون پرسید یکون چون اکر بخش انا بختیار اکر شکلی گفتگار اکر بختیار داخل 7000 شینا اکر بختیار داخل 7000 اکر بختیار 7 داخل بیتون اکر چون اکر شکلی گیرید من 2 3 4 5 6 اکر بختیار 7000 بود پابنم بگه اگه 300 تا میگالتو پاب چاله اوکی هاف اکر بختیار من دالشی چور اکر خیلی هاف پاب چه میگه اکر خیلی 300 روبل من دالش اکر شکلی 900 و 600 روبل اونا اکر بختیار 2100 روبل اونا میرین اکر شورا اکر تاریخ اکر شورا جو اکر تاریخ نیم میرین دالشی کاس مزد 1800 روشا 1800 روبل آن اکر شورا کجاش یو فکرین ما اکر شورا شکلی چورا داخل لگیو هاف اکر وای بختیار چورا یکون خدمتی چورا داخل مکان میریم رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 31 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 31 رقمی 1 باراش 20 برای 900 روبلی برای 900 روبلی اگه کس باشه مرحمت نباشه 5 رو تقسیم کنیم اکر شورا خیلی اکر شورا خیلی مدرو شینا برای رقمی 3 درومات رقمی 3 درومات مرحمت این رقمی 3 درومات او میگیم که اکوی من آدمای بین ایمادون هیچ کنسه برای 900 روبل 1 2 6 5 برای 900 روبل 1 2 6 5 بریم اکادمو 1 2 6 5 شروع 1 2 6 5 اکر بختیار درام درو واردای اکر بختیار درو واردای اکر انا شوراجون خیلی 1200 کردیم اکر تمکن شینا اکر بختیار اون شد 2100 داشت جمع مینوس بکنیم 1100 روبل گرم بکنم 1200 بریم اکو 1 6 5 شروع 1 6 5 بریم 1 6 5 شروع کو اگه خودش میگیره چه کنم کنم 1200 تا 1200 مینوس 100 1200 میشه 1200 رو شده وقتا خونم بگو 1200 1 6 5 جناب اکر شورا از 100 روبل دیگه ما که 1300 پارتی 100 روبل دیگه کو یک از گه ختم اکو بدلا 4 نشون داد اصلا 5 کلا 6 کلا ای هاف بریم هاف کلا ای هاف بریم اکو به ای مایدو برادرو هیچ کنه 1 6 5 دوباره 900 روبل کلا دو دام در مگر ویژو 100 دو تا گام بدون شی پلانگو
سه قطعه هست یا هفت میگم پسرنا همه کسا شاید کنیم زینده و سربلند اما باشه خیلی نباشم میریم درشی بولشی میشی زدگی یا آش باید از دیگه یا موش جزان رفت دیگه بولش همون میگیم میریم درشی چهار سیاه کنیشون و رقمی هفت میریم هیچ کدوم نصدروه مثل که یک شش پنجه بودروه میریم درشی شانسون 900 رکه کلان دور یکم رقم دور یک کم دور رکه 900 دور یک کم دور رکه بدوری بکشیم کارتا یک شش پنج خوره هو نه کس راز نمیرسه اینا کارتا شدگی رقم هفت بریم رکه کلان میدونه یا نکه هفت یک دو خوله سه دو بیرتان سه درمات شو پراوینا انا میریم دالشی یک دو سه چهار پنج شش ای درمات بود ای درمات یه شو کرده بود اکای کلان توی خیلی او میشه کار اکای وقتی 1200 ما اکای شورا 100 ما اکای کلان توی او ویگل 160 بریم اکای کلان بالا اکای از وقتی دوباره گفتی بیگ شرکت داریم اون که دوازی پرایس بود دوازی پرایس بود پالوبه اختیار فکا او oş daka میره رقم سه خطی که میره باشه پلنگو رقم سه خطی یک دو اومده که کارتا اصلا نمیکشون و çok kırıldı ama خیلی دیواس میگه موضوع حیران شدم شما میره ماکو ویگ 3600 یا سه خطی هستی هست شیرون رقم سه خطی این اکای کارون توی خطی رقم سه برای خسته خفته اسمی باشه یکی بحث خطیش که مفهوم نمیره میره کفون شه پلنگو کدو میزه او 3600 اکای شورات مفهوم نمیره یک سه میره شما یک سه یک سه اوکی هستیم اکل شورا یک کد جوابتون بکفین خشونا اکل شورا جو یک سه اوکی شده اوکی بده رقمی هفت رفتیم 11 رقم یک 20 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 22 رقم چهار اوشال کارتا کفرگه میره درش رقم 5 اکلون بریم اوشاوا اکل میگیم گلات او تا دیگه که فوق صاحب اکل اوشاوا میره چهار گلیچ رقم 5 میره همه کسا شاید که جناب زنده و سربلند خانواده باشین پس اکل کلام شما اکل هزار ما بودی کردیم در بار بودی اما اکل رقم یک چهار دوازی پراسه خولیه رقم یک چهار دوازی پراسه خولیه ادامه بیرون ایمایدون مرحمت ادامه بیرون ایمایدون مرحمت رقم یک رقم چهار ما خولیه میگیریم اکل بریم دالشی چهار دو رقم 5 رفتیم دوازی پراسه رقم یک چهار ما خولیه میریم اکل جناب اکل شکلی میتونه 4 و 5 رسید تا اکل شکلی 4 و 5 اگر ایخی دکا بریم یک خوریم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 5 6 7 اوپا کم است اوپ اما اکل شورا شیپا او میشه اکل شکلی 600 داشتی میمونه 6 5 9 5 4 میتونه 4000 او دکا اکل کلون بروموندا اکل رمز او میمونه اکل بختیار 1100 رو دیگه ما بریم اکل رحمت‌الله یک اخد اکل اما خانم جون این اکل همه او چهار شفاعت جو شما اکل جون مسعود خوب اکل جون اکل رحمت‌الله رقم یک 100 رو دیگه دونا یک اخد کا اکل خانم جون خول بشه دسته رقم 200 خوب اکل جون 5 10 رقم 6 22 رقم 7 20 اکل رحمت‌الله اخد رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 خود رقم 6 نه رقم 7 ببین اکل کارمون چهار دور شده سلامتی و زندگی و کار برو همه تینجا که 6 زد بریم و رقم 7 اوبود وشه شده گل از دوام تا کردیم که فوتوفون از تا کردیم گل برمان از زمین عجب گلی نوزنی
دید وجدت و وحمید باز دارم بردمید زنده باش های مبارک شا همراه دومده سپ هفتور تا اکنه شورا سپ هفتور باشا بریم شهر زد رفت من رقمی هفت زنده باشین شیطانگاه هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکنه شورا رکت هم اکنه اکنه شکردین چهار دو سه هزار هشتصد اکنه انا رحمانوف اکنه رحمتالله او اکنه رمز شیطانجان چهار صدر bilgiler اکنه بختیار میمونتن حضور او دیگر اکنه اکنه شورا 500 تا 400 روبل دیگر میمونه اکنه بریم دانشی رقمی هفت اکنه ما 20 رقمی یک 22 رقمی دو 20 رقمی سه 10 رقمی چهار 11 رقمی 5 20 رقمی 6 23 رقمی 6 او شاکر رقمی هفت بریم اکنه رحمتالله پافتور رقمی یک شما رقمی رقمی 6 زد بریم رقمی ما رقمی هفت همه دا برد بولی و همه دا پیشتایی فهمونیم زنده و سرباز بسامش الله زنده و شکر خانمونجون بخدو مدونه بخدو خرطان و شاکر بخدو خیلی اکنه آدمای گنده رو حرکت بریم کلینتو پیش میگه اکنه شما موندگه بخدو اکنه شورت ما بعد یکو پیش که اول بگیم موضوع میکردم اولی که من شیشتم دوستو همونجا بریم دارشی پس ما رقم یک اکنه قهرمان بکش اکنه جون من اکنه قهرمان یک کمه گیر اکنه جون اکنه رحمت مجاب شما اکنه بریم اکنه بختیار رقمی دو نه صد رو میگه اونا بریم دارشی اکنه رمز رقمی هفت رقمی 6 اکنه 400 روشه 800 دیگر ماشینه بریم دارشی اکنه شکردین رقمی 5 رقمی 4 اکنه شکردین 5 4 3600 رو دیگر اونا کرد بریم دارشی اون دو بودی قبل اکنه جانی ما اکنه قهرمان یک همه گیر نباید اختیاز که اکنه تایس همه اکنه نگیرم داخل میتون اکنه شهرات رقمی 3 اکنه شهرات رقمی 3 300 رو دیگر اونا کرد یعنی 3 4 5 6 اکنه قهرمان یک همه گیر اکنه جون کو اکنه جواب تشینه تا اکنه قهرمان یک اختیار شیطانجو رکت هم اکنه قهرمان رقمی 1 من اکنه جو رکت هم اکنه بوزه دوام میتشه اکنه سامن که اکنه پلا پارتیا بوزه شده بکشم تماشا کنم بریم دالشی بولشی میشی همه دا بود بولی و همه دا پیشتری فهمونیم اکنه تحصیجاز میشه فولیش هم آباد اختیار شد نه حالی هاز بار میشه کجا هاز بار میشه اینه هاز جمع تست هم کنیم خول میشه اکنه قهرمانجون به پارتومی رقمی هفت اکنه قهرمان پارتوتر 500 رو 400 اکنه اونا بریم رقمی هفت اکنه قهرمانجون ده رقمی هفت 20 رقمی یک 10 رقمی دو 22 رقمی سه 21 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 شکل ما 22 برادرو مرحمت 300 رفتیم اکوی برادرو برام مدرون 300 رقمی 3 بریم اکجون ما وارجان مدرون شریف پلنگو وارجان گلکی من جان اسلا جان گلکی من اکوی برادرو مرحمت وارا 300 اسلا جان گلکی من یک درومات سه درومات
Akay Kahramonjon 100 rubl دیگر اونا. Akay Şurat o اونا. Akay Şükürdin 4-5 نمیگه Akay Şükürdin. Akay Şükürdin همینجا Akay Şükürdin 4-5 Akay Şükürdin درواده 3000 o Akay میمونا. هفت ماه خلی کی میگیره هفته؟ کتو لگندا کتو گرم سه هفته کی میگیره کلمه هفته وارا خلی مون. نه داش Akay Tyson هفت. تمام Akay Tyson عادی میره که چا. Akay Tyson دوای Akay هم فرقی داره که تا میتونه داشی. ها دا بود بوری با ها دا پیشروی. خواهانه او میگه شیرفرنگو دیدار سربلند خانابا باشه. ها تصف شکل ما. دوست آن باشه که گیره دستی دوست رنگ عروض بردوز گیره دیگری بردوز آباد و شد پرانگاه ها دا بود بوری با ها دا پیشروی خواهانه ای نکنم ها دا بود بوری 1800 آش شکل ما درگیره میگیم من اکجونو ما بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 سه خطی پانتلی هستن اکای انا کی درما اکای شوراجو اوشنی اکای قهرمانجون سادون اکای شکردینجون 3000 اکای تحسینجون کلا که تاچش شیدن بریم اکای تحسین به پارتای میرن دارشه همه دا بود بوری و همه دا پیشروی خونیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وقت تو آلونه گل برآمد بر زمین 4-3 اوکی میگه که 4-3 اوکی شد آن اکملین دالشی بولش میشی اکای تایسین 100 رو دیگه دوید رسما میرین دالشی درگیر اوشا 1800 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 بوشک ما 10 رقمی 2 بوشک جلوی ما 11 رقم 5 گرفت چند رقم 6 میریم او شاکر 1800 بود او میگه شیطانگو همه کسب شدن زنده و سربلند و خانواده‌شون تو در این خونه گرفت شد فقط میریم رقم 6 این نه پروش نه گله دا او کاری که خونه سر کنیم زنده و سربلند و خانواده‌شون همه کسب شدن کرد آره که داشت رقم 3 که شوراجون پاسور کنار تازه رقم 6 میره دارشی همه دا بود بوری و همه دا پیشروی خونیم گله دا او تا کنیم که خونه سر کنیم گل برآمد از زمین عجب گلی نازنین پاسور تا کنیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 ana kimi dars akay qahramonjo olmuşu akay şura rakı tamekini akay şükürdin 4600 نشنا akay anaram 600 bilgan akay baxtyorjon 800 bilgan نشنا nere du megin uhu megin akay şuracı ve partim rakami 6 rakami 6 12 rakami 7 11 rakami 1 20 2 21 akay şurat josh akay şurat بریم رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 وارا 200 10 اما که بریم اکادمی چند 21 اینی میشه پرید بریم 200 وارا تو اکادمی ما وارا میدونم رقمی اینی می اکا 200 مرحله شروع وارا جون میدونیم شیرپرنگو میریم دارشی همون دا بود بوری و همون دا پیشروی خونیم یک هفت شش پنج سوی باش و اکای قهرمانجو مدر و اکای تایسین از کو هفت داخل تو شش اکای سوی باش تون یک پنج اکای قهرمان اکای انا اکای شش تکمل اکای قهرمانجو 200 پاتون شنال اکای انا رامجون 400 رو دیگر نونا اکای شکوریدین 4400 رو دیگر نونا akay Tyson 100 رو دیگه پارتویم akay یحیی 500 پارتویم 400 رو شما میریم وارا 1200 رو بیگش کاس میدن اوش جون شوا بریم دانشی اون علاقه سوزی خوبه که پابلو سلامتیو سوز چیز هم خوب بریم شما در کوه هم هستم
آباد باشن شیرپلنگو رقمی دو نشان داد رقمی سه میره زرگیر آشا 1200 روبل ای او میگه شیرپلنگو همه کسات شده نه زنده و سربلند خانه آباد باشن تو در این خانه مبارک شما ای لبگردیجه بگردی ای من اکه قهرمان 500 پاپ اکه قهرمان 500 پاپ میریم دارش 1200 زرگیر آشکی جان شما جانونا بهاش دست کنی آوی جادو همه اکه تبرجان شیرن به غزل اکده خورش ها شیبان اکده همه که میریم در رفت نشان رقمی 3 4 5 6 7 8 3 4 5 7 8 3 4 5 6 7 8 همه که میریم اکه قهرمانجان 500 پاپتا 300 رو بود گرد ما میریم کو اکه تایسی نپاپتا یا گمسون هیلالا میکروفونیم رفتیم اکه قهرمانجان آمده شیرنه اکه قهرمان آمده اکه میریم کس میده آش جانشان شیرپلنگو توره زرگیر آشان زرگیر یانبو شاید تیگه بروشا اکه قهرمان همینجا که یانبو کفونه موش 1200 آشا کفون رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 21 زد آشا براست تمام ببینم خیلی توره فلان اکش کردن پارک کنیم بافکن رقم 2 زد من اکش کردین سه هزار برا فکر آش 4 21 توری رقم 2 آشا اکم و رقم 3 همه دا برد دوری و همه دا پشتری فونه گل بارم از زمین عجب گل نازنین 1200 اکم آشا میگیم دید که وعدت ها آدمین بود برام از زمین همه اکش پابلو روی کارشون روی تگیست اکش کردین سه هزار برا فکر 2 زد اکم سه گل بخیر همه گرم نیست همه کسات شده کنند آباد و سربلند و خانه آباد نیست او میگه حوز میسه رقم خورشان دوز میکشونن اکه 3 4 5 6 7 1 3 4 5 7 1 3 4 5 6 7 1 اکه داشی اکه قهرمان شیطان 100 روبل دیگه اکه شهرجان شیطان 300 روبل دیگه اکه شکردین 1200 روبل دیگه اکه رند 200 روبل دیگه اکه بختیار 2000 اوی دیگه ای تویست 2000 میشه 1900 اوی دیگه اون کرده خاکی خنگ رقم 3 رقم 4 12 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 31 رقم 2 10 رقم 1 اکه قهرمان آشا رقم 2 بریم درشی بولشی میشه همه کسان شما دیدم زنده و سربلند و شیرپلنگو لایک هم زایی میکنیم و میریم درشی یک زن بریم و کدوم رقم 2 ای آباد بشن کدوم ما هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود تا اون دوستان رو کنه دوستان مهربان رو کنه در جهان به دوست بودن بسیار مشکلات کنه کسان رو کنه برن درش او میگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 انا کمی اکه قهرمانجان شیرپلنجان 700 رو دیگر باشن اکه شورا 200 اکه شکردی هزار آدم اکه آدم اکه انا بختیارجان 1800 رو کنم بریم رقم دومون او میگیم 20 رقم 3 شیردار 20 رقم 4 شیرپلنگو 10 رقم 5 شیردار 20 رقم 6 شیردار 31 رقم 7 شیرپلنگو 21 رقم 1 گوشکوما 21 رقم 6 آشنا رقم 7 رفتیم او میگیم شیردار گل دوباره ما از زمین عجب گلی نازنین دید که وعدت ها آدمین باز نماد بر زمین شش چون گیاز کسان بید ای بیر درچی شما در کار همه کسات شما زنده و سربلند خانه آبادشون تو در این خانه مبارک شد ای لبگردیجه بگردی لو ای باید کشتا بودم کشید اولی کشتا لبگردیجه بگردی لو لبگردی لو رقم 6 زمه و رقم 7 1 2 3 یک تشکری
4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 اکنون اکای قهرمان 750 600 اکای شورا 800 اکای شکردیون 800 اکای رام 400 اکای بختور 1700 بریم دالش باشه رقمی 7 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 1 21 رقمی 2 او نه انا خدمه تو کریم در کنید پاریس 20 4 20 نمیک شد 11 رقم 5 20 رقم 6 20 انا که کدوم 21 خوب باکم مستاد رقم 18 کویم تا میتونم بله مخجون ما زنده باشه رقم 2 زدم در رقم 3 رفتیم همه قصه شما نشونا گلاد او تا کردیم که فوتوفون از تا کردیم گل بارم از زمین عجب گل نازنین ها اکای تاسیس مولا بله 2 در رقم 3 همه قصه شما دیم او بود باشه شیرپانگو اول تا تعالوا سمرا نه دیگه چه بختم والله تفوت مزود بگردم ما اگر یکو چپانه رو یا ما پو خوایت بعد چیزو تو ما در موضوع تو بگردم برای بالا زگا ما در موضوع تو بگردم برای بالا زگا دا ما برهم نشه ممکن او خلاص ری حد جام فوق وقت دیدی شوخی چوا چورنی سال بله چورنی سال پاش من نزدیک نمیگم تا ماشوش دولا اکر بختو به کار داره اکر بختو تلفن کو برات مگاز اکر بختو 1600 اوناکا اتویز 2200 اوناکا اکر رامس 200 اوناکا اکر شکریلیون شرپان 600 اوناکا شورا شرپان او اوناکا قهرمان شرپان 500 اون دیگه اونا بریم داولش رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 2 1 20 رقمی 2 21 انا کمی مکدون ما 21 خوکی خنک رقمی 2 داره رقمی 3 میره همه دا برد بوری و همه دا پیشروی خونه او نگه شیپارانگو همه دا برد بوری همه دا پیشروی ای زنده و سربلند خانه خودشین اکای شوراجو پاسور شده اکای تایجو تا پاوت تمام اکای تایجو از پورا پاوتش میاد اکای شوراجو پاسور شده دو رقم 3 رفت شیپارانگو 3 4 5 6 7 1 2 3 4 واسه کنید اولی میبینم چیه ده اونجا تا انا کمره دالچی بریم اکای بختیار شیپاران نمو تا کجا 2100 رو دیگر اکای رام شیپاران این اکای بختیار دادیم اکای بختیار 2700 رو تویست اکای رام او میشیم اکای انا شو اکای شکردی 400 رو دیگر اونا اکای شورا رقم 5 minus 100 تا 300 همه باید تا تمام اکای قهرمان 500 و 400 رو بیاد اکای 300 رو میکنیم اکایش میکنیم جمع رقم نیست اگر بشم رقم 3 21 زده و شما رقم 4 20 رقم 5 10 اکای بختیار جان 2200 داشت کارت 2700 شکر 2200 داشت 2700 شکر بختیار جان تو روز رقم 6 21 دو بار پادر در رقم 7 20 1 20 2 12
آه که میرم اکنون 21 ایپارید میرم اکنون برای مرحمت 300 روبلی رقمی چون رفتن شد پناهگاه کو اکنون ما برای دروه مرحمت 300 روبلی اکنون تایس نه افتاد رو وارده میرم اکنون ما 4 و 5 دو اکنون 7 دو اکنون شکرین اکنون شکرین جون 200 پارتون اکنون تایسی خیلی چانس پافت دکا بریم خوش اکنون قهرمان جون شرپران جون 100 روبل دیگر اونا شینا اکنون بختیار خوش اکنون اکنون بختیار اونا 2400 روبل دیگرش اکنون قهرمان جون 100 اکنون شکرین جون 200 پارتون اکنون تایسون اکنون تایسون چانس پافت اکنون تایسون 1000 پافت اکنون انختامنا 600 روبل دیگر که 100 مینوس بودی اکنون بختیار 2400 اکنون شکرین جون اکنون تبکرین بریم دانشی بولشی منشی همه دا برد بوری با همه دا پیشتری خونیم او میگه یک درو دا شوکا اکنون همون خوش نرده اکنون قهرمانه سه خدی 500 روبلی اکنون خطاستان شما رقمی سه خدی 500 روبلی شدونه رقمی سه خدی 500 روبلی باشه مرحمت میریم دانشی بولشی منشی زنده و سربلند و خونه و بولشین توی در این خونه مبارک شاره او میگه شما زد از آب پاکده کفون از سر ترین جد بارما از زمین عجب گلی نوزنین هیچ بازد ها آدمی بود دارم بر زمین بریم 3 و 7 اوکیان بگه 3 و 7 رفتن 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 اکنون دارشی کو اکنون شورا جواب شد اکنون شکردین میمان تا 200 روبل دیگر اکنون شکردین 200 روبل اکنون قهرمان 100 اکنون تایت 600 اکنون بخیر 2400 3 و 7 اوکی بدن تمام میرم اکنون ما درگیر اوشا 1800 روبل کس میداره اوش شوا رفتیم راست بی چو چور 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 7 اوشا رقم 1 اکنون تایتون اوشا 1800 روبل میره در چه همه در برد بوری همه در پیشتری خونیم او میگه میریم اما اکنون رام زمینجه اکنون رام زوشا اکنون شکردین اکنون تایسون همون رقم 7 در بیش اکنون ما اکنون پابلو همجه اکنون پابلو 7 زد میریم رقم 1 3 در 500 متر جامعه 3 در 500 متر اکنون پابلو 6 رخیده اکنون تایسون رقم 7 رخیده بریم دارشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اما که میریم دارشی اکنون بختیار 2300 روبل دیگر اکنون رام نست هست اکنون پابلو رقمی 6 200 روبل دیگر اکنون شکردین شیرپرانجون اختم میمون اکنون که باشی اکنون شکردین او میشیم اکنون شورا شیرپرانجون 500 واکتی هست 100 میز 400 بشه اکنون ما خود میرم 300 روبل دیگر اکنون قهرمان او بشن اکنون تایسون 7 تا میگیر اکنون تایسون 7 تا میگیر که جواب اکنون ما اکنون تایسون رقمی 7 اما اکنون تایسون که جواب اکنون ها یا نه اکنون تایسون 1200 جمع 600 1900 1800 روبل دیگر اونم میریم رقمی 1 10 رقمی 2 شرینار 20 رقمی 3 شیرپرانگو 33 رقمی 4 شرینار 10 رقمی 5 شرینار 22 رقمی 6 اکنون ما 10 رقمی 7 شیرپرانگو اوکی خنر رقمی 13 رقمی 4 میریم اکنون شکردین جو 4 و 5 پافتور شرینار 13 میریم رقمی 4 همه کسب شد شرینار زنده و سربلند و خونابو بشین گل از آب کار کنین که فوقها سر کنین گل برما از زمین عجب گلی نوزنین دید که بعد تو از این بود برما در زمین رقمی 4 و 5 اکنون پافتور شده رقمی 4 و 5 یک کنید دیگر تمام یک کنید میبریم 200 پافتور تمام جمع نیست 3 رقمی 4 آفزین زنده و سربلند و خونابو بشین اکنون شکردین تکی افترون کن
بریم یک پاس کرد اکو رقمی مرحله یک پاس کرد 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 آن اکیمون اکی بختیار شپرانجان 2200 دیگر اکی قهرمانجان خوشحال اکجان نما 1000 رحمت اومده بازی کرد اکجان نما زنده باشه اکی پابلو 100 دیگر اکی شکردی 200 پاتیم اکی شورا شپران 200 دیگر اکی قهرمان پاس کرده اکی پابلو تا که بگیره پاس او میشه اکی تایس 1700 دیگر اونکا برن دارش رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 باشه که ما برن در چه خطای سوکنم اکی شکردی خطا 800 میلیون بخشی اکی شهرت رقم 3 22 با باش اکی شهرت خطا 800 میلیون شده بخشیش برادرها مرحبا شریعه 300 روبلی برین شریعه 300 او میگن شیرپلنگو 6 یک خوریای برین 7 درم داورا اکی تایسمون رقم 7 درم 1400 روبلی دیگه شما بریم 7 درم یک اکی بختیار دش میدونی اکی بختیار 1900 روبلی دیگه شما کنه یک 6 4 یک 6 4 آدمای بریم میشه یک 6 خوریای کو اکی شکردین 4 میدونی یا نه اکی یک 6 4 یک 6 4 یک 6 4 او یک 6 4 نباشه خیلی میری اکی شکردین تا 6 4 بگی تا اکی شکردین 6 4 که بینو 600 روبل دیگه بپرتیم یک خولیمون کو اکو یک اکی میگیره یک اکی تایس یک داور بگیرم شینا بریم کاس میده او شاگا یک بدوره گل از او تا کردین که فون فون تا کردین گل بانوات از زمین عجب گل نوزای اکی تایس یک دروانه بگیرش 1800 روبل کاس میده او شا سه قطعه میگه 500 روبل رقم سه قطعه 500 روبل هست اکی میگه بریم داورشه ها دا بود گلش پانگو زنده و سربلند خانواباد شکل او میگه گل بانوات از زمین عجب گل نوزانی دیت که بعد تو همین باز بانوات از زمین اکمل سه یک اوکی میگه سه یک رقم 6 7 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 آن اکمل دالشی اکی تایس جون شیرپلنگ جون 1400 داشتی اکی میمونه 300 روبل دیگر اکی تایس 7 یک دروانه 1300 مون اکی شکردین 6 4 دروانه 600 پاتین اکی بختیار جون تمام 1900 اکی شکردین پولش او بشین او میگیم بریم دالشی تمام به کفن مکدون 1800 او شرفت رقم 6 6 22 رقم 7 7 21 1 1 10 2 2 11 3 3 24 رقم 14 رقم 5 5 22 برای 900 روبلی رقم 6 رقم 5 برای 900 برای جای جنگ جای ننگ جای 900 شیرپلنگو میدونیم اکو در 900 روبلا برای میدونیم کو اکی تایسل اکی بختیار اکی شهرت میدونیم می جنگیم اون شوبر زرگیر آشان از ایران بوشا یک گای بروشا کو اکی تایسل میدونیم اکی بختیار جان میدونیم اکی شهرت جان میدونیم شنا میریم دالشی بولشی میشی می نویسیم شیرپلنگو پاس وارد 7 یک پاس کرد اکی بختیار درو وارد اکی بختیار درو وارد بشه حاضر او اکی میمونه و کو اکی شهرت میدونیم اکی شهرت اکی شهرت سر میدونیم اکی سر پاپ کی میگیره میگه سر پاپ کی میگیره اکی تایسین سر پاپ میدونیم میریم سه پاپ درومات اکی جت خالیتین که اکی تایسین 500 میلیون که 800 میلیون اکی تایسین 50 روبل زیو اکی شهرت تا 400 روبل دیگر اون اکی میریم رقم 1 7 4 خولیمون دواره 900 روبلا بریم اکادیمون ساعت چند شد
ساعت 9:54 شده. حوض وقته برای بچه ها. دقیقا نیم ساعته دیگه بچه ها کار میره. یک کمی یک 7-4 یک 7-4 خولیک میره و کدونه ما رقم یک 7-4 خولیک ویگل 3200 زدگی نه آش شما نزدگی نه یومور شما یک تیر دیگه ای برو شما اکای شورایدو با او اکای شورای هم خالی گپویت میرسه این پوز هم بری بحثا نیست کدونه ما او واتساپ اکا ادمین کانال میخونه و خاکن میتونید در نیستن اومد زیبات کنه بخشو اما ادمین میره شاش میره کدونه گلاد او تا کدین که خودمون سر کردیم او شاش 3200 رقم شاش نشونده رقم 6 نشون رو رقم 7 میریم 7 خوره رقم 2 بریم کدونه ما رفتیم یک خوره 2 3 5 6 2 3 5 6 2 3 5 6 1 2 3 4 5 6 7 8 9 بریم دالشی بولشی اکای وقتی جو 1000 اکای شورا جو 800 اکای شورا 400 میگه اکای تایزن 800 3 و 200 آش رقم 3 رقم 2 20 رقم 3 21 رقم 4 رقم 5 11 رقم 6 10 رقم 3 اوشا 1600 رو لکو میگیم بریم در چه رقم 4 همه دا بول یک 6 خوله ما همه دا بودی پلاستوی بریم او اوشا میگه کورا رقم 1 6 خولی یای گل برامد از زمین عجب گل نوزنین دیست که بعد تو از میره باز برامد بر زمین بریم اکو رقم 1 6 خوله اکای شورالو اکایش کودی پاسا اکایش کودی 4 اکایش کودی 4 پاسا کدیم 13 اکای 4 رفتیم همه دا دور دوری و همه اکای تایزین یک طرف داور 6 کنون اکایش کودی 4 پاسا کدیم جواب میتیم 13 بریم اکای 4 همه فتح شدیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا کیمون داشت اکای تایزین 800 داشت 1600 بشه 2400 2200 اونا اکای قهرمانجو پاس کرده که دکه ادری اکای شورا شپا 400 داشتی 10000 میشه 1900 رو دیگه اونا اکای تایسی در رقم میگیریم 2200 پولی اکای شورا 1900 اکای انا بختیارجون 100 رو دیگه نریم اکای شکولی مفتون 4 5 هم پاس کرده اکو سه رقم خوره 4 5 6 4 5 6 4 5 6 اکای جون ما اکو رقم 4 5 6 خولی یای 4 5 6 اکادون ما چطور 2000 اکای شورات 4 5 6 خولی بریم 4 5 6 4 5 6 خولی اکادون ما بریم دالشی بولشی میشی او میگم اکو 4 5 6 خولی میدونم رقم سه رقم خولی اکو مثلا که ما سلک پارتویل میگذارم شیرنا بریم گل در او تا کدیم کفون سا کدیم گل بارم از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها بازبین بوز دارم بر زمین او میگم اکجونه ما 4 5 6 خوله مرحمت اکوی ما گل در او تا کدیم 4 5 6 میدونیم میگیریم میرم اکجونه ما 4 5 6 4 5 6 4 5 6 اکجونه میرم دارش رقم 4 5 6 کو اکجونه کو اکوی ما میدونیم اکجونه ما زنده و سربلند خانواباد بشین شیپلنگو دوست آن باشه که گیرد دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست برین دارشی رقم 4 رقم 5 رقم 6 میدونیم اکو میگیریم بازی میکنیم 3 رقم خولی بوده 3 رقم خولی مون برین شیرین میدونیم اکو جونیم آباد بشین 4 5 6 4 5 6 اکو جونو میریم 4 5 6 اکای شورا چوک نمروی که اکو جون اکای شورا پاس اکا اکای شورا پاسی چی اکا میریم 4 5 6 4 5 6 میریم اکادون ما 4 5 6 شیرین 4 5 6 همه دا بود بوری و همه دا پیشتری میدونیم اکو رقم میگه اکادون ما نمبر ترای کرده اکادون پاس اکادون نمبر تلفن ترای کرده نمبر کارتا
بریم رقم 4 5 6 اکای با 5 گرفت اکای اون 5 تا 4 6 خوریم و مرحله اکو میدونیم اکو میرسیم حساب میکنیم و پول میشه بوز میکنیم او میگن شیرپلنگو گل دعا تا کردیم که فون از سر کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بینای باز برآمد بر زمین اکای تایسن چند موری 2200 buna zaka pul tane pamakta taysın benim dalış. Benim ako çoru şaş akoyma benim dalışi. Hamada bul boru bu hamada peşleri rakami çoru rakami şaşama gençlerine benim dalışi bolşi menşi zinde o sarbalandı xonobod boşun. Ako medeni çoru şaşama gireyim. Ku ako rakam gir akak batajon sözü kuba akajon salmatı sos tin ama kubaka benim dalışi. میدونم اکو رقم بگیرین 4 6 4 6 میرم اتجونو 4 6 4 6 نه اکا adam blog etti blogeri و تو لایک موندن در کور اکا پول تاروی کنشه نه میرم اکا پول تاروی کنشه نه میریم 4 6 همه دارم اکو رقم بگیرین شده نه اکا تایسن روی کنم دو سرگردم کارتو دا بوده اکا میریم همه دا بوری و همه دا پیشتری خونیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز آمد بر زمین زنده و سربلند خانه آباد بشون اکا جانو ای مرد تو میدونم اکا جانو ما میدونیم رقم 4 رقم 6 ما خوره اکا تایسن روی کنم 202 اکا بریم هر کی ما رو یاد کرد از اونش برخدار آورد تا توانیم دوستان رو دو نکنیم دوستانی مهربان رو دو نکنیم در جهان بدو اکا میدونیم مرحمه رقم 4 6 خولی هست 4 6 خوله اکا اونجا 400 پاس 300 گرم بریم اکا 8 خوده بچه همه تماشا بین دیگه اکا از انجام خاله میشه خودم گیرتر رفتم میرفتم بعد بودیم میخونم بفرم اکا جونی شش گیرتر تمام اکا جونی شش اخر دکت میکنن 4 اکی میگه شی پلنگو میریم دالشی بولشی میشی اکا چی بعد بازی شما اکا از انجام چی حوزی شما اکا جونی رکت میکنه شی نه میریم دالشی شما اکا جونی سازی تو کجا ساماتو سوستین میریم رقم 4 رقم 4 شی پلنگو رقم 4 میریم رقم 4 اکا جونی ما میریم اکا ما اکای وقتا چرا گیر تمام داویریت با میان گیرم داویریت با می اکای چون چی اکای من نفهمم کردم افتا میرم اکای ما اکای چیستانه تاگ میکنیم دالشی بولشی میشی اکای وقتا اکای دو چون گیر تاگ 900 داشتی 800 روزگار ماشینا میرم دالشی اکای تایسن رقمی 7 رقمی 1 اکای تایسن رقم 7 اکای افتاد 200 روزگار کارتو دابوزیای میرم دالشی اکای شهرت رقمی اناسه $1000 کجانی ما میمونه 1900 روزگار 400 داشته که کارتا داشته میریم دارسی آن اکمل اکل حکمت جان اکمی چند اگه تکان 5 اکل حکمت جان 5 اکتا 300 روبل دیگر دارم میریم دارسی اکل جانی اکمی 6 اکل جان اکتا میکنیم میریم دارسی شما آمدین کو اکل جانی جان عدیم اکتا میشه میریم دارسی اکل ادام اگه دو باور نیست اکل جان بازی اکا باوری بازی اکا باوری اکا دوستی شینا میرین دالشی اکا جانی می پارتو اکا جان اکا جانی می پارتو میرین
Akay Johnny Safave 100 rubli دیگه شونا بریم دارشی بولشی منشی Akay adam بیا کم نگم دو خاکم که گرد دافره نزو خاکم می پارته بوزم که سوچه هنم خموشک من بولی کارتون رو رفتیم رقمی سی رقمی 4 23 بکی رقم خطا کشیم نه تو بزار پروت کشیم رقمی 5 21 رقمی 6 10 20 رقم صبح رقمی 4 بشن رقمی 20 رقمی 1 10 رقمی 2 باشد ما 20 رقمی 3 باشد رقمی 4 بچه‌ها کنترل پروت کشیم Akay adamcağım da bu arada ne söylüyor? Kadın hep vardı sen bozuluyor ki o kadın. Yani dedi ki ya soğuk folide o da farklı bu tür göz bir kafama bak diye ne demiş bakalım. Böyle sezar Akay çok oluyor. Ha bak sen çok şey falan. Akay ana Johnny sadece bir tane yaptı da bakalım. Böyle diyorlar da o farklı değil ki kafana zaten Windows tabalandı. Onu o böyle şekilde ama da bu golü var ama da peşleri falan ne yapıyor ya oğlum gel. Gel baba azamin acaba bunu ne oldu? İndi var bu adına gol devam azamin. Ya kardeşim tamam abi Sezar kaç oluyor? Tamam akam ve ders. Çor pan şaş haf yaktı. Se çor pan şaş haf yak. Se çor pan benim dersi. Ama kimin dersi akar baktı o şey pan şaş sadı bilgilerini akar tersin o onu akar şura. 2400 bilgilerini akar matol 200 bilgilerini akar joni o onu akar. Benim dersi akam çor. Benim da بیست رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 32 o رقم 3 رقم 3 farklı 32 رقم bunlar zaten 32 farklı farklı akay tersi akay joni farklı şeyler akay tersi akay joni رقم 3 خله مرحمت akay tersi akay joni رقم 3 خله بریم یک هفت شش کوز رو بود اومدیم شش پات اکای هم سر گرفت تمام یک هفت شش کنیم ما بریم دالشی بولشی میشه اما دا بود بولیم اما دا پشتری کنیم به زنده باشه شیرپرنگو دوز آن باشه دیگه دست دوز یک عروض برفته بیره دیگر بردوز او بولش کنیم ما اکای تایسی یک هفت پافل اکای جونجو شما اکای ما هزار آمد کنید بازی کرد اکون رقم شش هم خوری شد بریم دارچی 4 5 6 7 1 بریم اکا پلاپ دواسا بله 3000 تا بپرتم اکا 3000 داریم 3000 تا بپرتم بریم دارچی بولش میشی اکا بختیار 400 میگم اکا تنسیجو پافتم شد اگه نشد اکا شورا 2400 3000 اول بشه کارتون دو بودستان پل کنه پارت اکا بختیار 100 میگم اکا جونجو فشون اکا اکا انا رقم سه اکا الهام جون گرفته بودم اکا الهام جون رقم سه گرفته تقریبا 700 نیوز بگردیم اس 300 700 و 600 رو بگم اکا خود میدونم اکا جون ما بریم دانش یک هفت شش خونیمون اکا من شیر پلنگون ده بودم بود یک تجربه خانم میگم وقتو یک هفت شش اکا الهام جون 600 رو دوری شیرنا اکا یک تو یک گرفته تقریبا او بشین شیرنا بریم 7 دقیقه 6 اخیر میگیره یک خونه رفت رقمی 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 31 رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 1 او شاید رقم 1 بریم این همین دیگه دقیقا کاز باید کنم بدم ها کجوری ما که باشه میریم درش بولش میشی پلی یکی هم پارتیم 32 داشتن یک 5 7 تا هم جا کوی رقمی مرحمت 3007 رقم یک بریم کجوری ما که باشیم میریم کوی رقمی 7 6 خالی بوده 7 6 خالی بوده بریم کجوری ما زنده و کربلا باشه شیرپرنگو 7 رقم یک میریم همه دا بود بودی همه دا پیشتری کنیم دل دا او پای کنیم کفون اثر کنیم دل برای از زمین عجب گلی نازنین دید که وقت ها ادنه بود درمت بر زمین زنده و سربلند اون آباد و شنشری نه هر که ما رو یاد کرد از اونش برخدار بود بره دارشی رقمی
یک بریم اکا یک دو سه اکا هفت شش خوله مرحمه شیرونه رقمو هفت شش مو خولی یای تو اکا اکانگی میدون رقم اکا بختیار جون 200 روز دیگه دونه اکای انا الهام جون شیپا 500 روز دیگه دونه اکای و جو پورا اکا چش کن بس کس پخیرمون بریم اکا جون ما انا همه دا بود دوری و اکای ما تو 1000 پافته 800 روز دیگه دونه اکا یک سیکل میشه من یک سیکل پافته ماشو دعوت کنم بریم اکا اکانگی باشه هفت شش خوله میریم اکا اکانگی باشه هفت شش مو خولی بودای او میگه من گل برم از زمین عجب گلی نازنین دید که وعدت ها بین بود ظلمت بر زمین میدونم اکا جنون رقم هفت رقم شش مو خولی های گل دا او تا کدین کفون کفون از سا کدین گل برم از زمین عجب گلی نازنین دید که وعدت ها بین بود ظلمت بر زمین هفت شش مو خولی بود میرم اکا جنون زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد این درد کن بینن هفت شش میریم اکا جنون رقم هفت رقم شش آمده بود بوری گل برآمد از زمین عجب گلی نازنین یعنی دو آدم دیگه سلطه پاتون کارتر میکشیم میریم شیران بریم دلشی بولشی میش او میگیم هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود تا توان دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کند و کسان رو گناه کنید مشکل هفت شش هفت شش هفت شش مرحمت احکام رقم هفت شش چی خبر نه ایجاد آشناها تشکیل کرده این خواهد جون بریم هفت شش هفت شش شنیدن رقم هفت رقم شش بریم بازی پرستو اکلا رقم خوب خونشید بریم هفت شش میگیریم میریم درشیم بریم اکلا جون ما رقم هفت شش هفت شش بریم اکلا جون ما رقم هفت رقم شش شنیدن میدورویم بریم اکلا جون ما کو بچه ها پیچوشن شنیدن بریم همه دا بود بولی و همه دا پیشتری خواهونیم گل دا او ترک کدین که خونتخون سر کدین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها باید بگذارند بر زمین زنده و سربلند خانه آباد باشین همه دا بود بولی و همه دا پیشتری او میگیم شیرین او میگیم هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود لایک باشتا بزنید لایک باشتا بگم ادام بود روز لایک هم نداره اگری بود برین دلشی ای زنده باشین شیرین هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانین دوستان رو گناه کیپل پاکتا کدوم 200 پاکتا اکا اسرائیل 200 درگی اکا میگم هفت شش خوله درگی هفت شش خوله اکا اسرائیل هفت شش بریم اکا رقم هفت شش خوله اکا میگید از هفت شش گونشا
7 6 холи яй мерем. Акаҷоно рақами 7 акаи истро 7 6 кадомашро мегирам биги бозӣ кунем. 207 худод. Ку. Мерем ако рақами 7 рақами 6 холи яй. Зинда бошен шерпаланго ҳаммада бурд-бурӣ ва ҳаммада пешравӣ хоҳонем. Дила даъо кардем кафонхона сар кардем. Мерем акаҷоно акаи истрои рақами 7 6 холи ва чакашро мегир ака. Бигирим марҳамат шеринак. 7 6 7 6 акаи шура 6 7 айхтар ракета мекашена. Тамом акаи шорух 6 7 айхтар ракета мекунем мерем ҷамъ. Акаи шорух 6 7 айхтар ракета мекунем мерем далиш. 6 7 ракета мекунем. Хабрам набудем удон таркун. Тари. Хай репка бинем хна та баранг духа бедун набиё охи. تیما برای تمام چیشا بگیریم میارو نه 6 7 айхтар ака 6 7 айхтар. Ракета ака шоруҷо рақами 6 7 айхтар бозӣ кунем. Оли соат ними дер 30 минут пас бозӣ мо сар меша. Бачака май кор бурем. Баъд то соатҳои дира меҷангем. Ма акай ма то газ вақт шавода бозӣ. Акай ма то ҳами шавхи то сара хатма бозӣ кардем пас кардем рақамота. мерем акаҷоно ҳамада бурд-борӣ ва ҳамада пешравӣ хоҳонем. Гил баромад аз замин аҷаб гули нозанин. Замин мегӯм ним соат пас ҷои корӣ мо сар мешавад. Майда майдоди рафтаи сар бинем пур меша пур меҷангем. Гил баромад аз замин аҷаб гули нозанин. Ака 205 ошне мерем. Хай бира ко мекашем. Картара рақами як мекафонем кас меда оши ҷонашро ашарпанаго ҳамада бурд-борӣ ҳамада пешравӣ. Охирон набудум. Охирон ту буди акай масо охари фикрам хати. Берем. Акай шорух 6 7 айхтар картара мекафон кашаги тайёра кас мезана оши ҷонашро ашарпанаго ҳамада бурд-борӣ ва ҳамада пешравӣ. Ау меге мерем. Гила давол така рақами кафонато шакр рақами 1 20 рақами 2 20 рақами 3 20 рақами 4 21 рақами 5 22 рақами 6 10 рақами 7 21 рақами 5 ошат ака рақами 6 мерем. Акаи шоруҷон 6 7 7 шена. Акаи шоруҷон 6 7 7 академа. Берем ҳама каса шоше паланго зинда ва сарбаланд ҳамообод шен 6 рақами 7 берем. Далиш тамом далиш боша ка рақами 15 мерем рақами 6 ҳама каса шо акаҷон зинда ва сарбаланд боша ако ҳамада бурд-борӣ. Алекса ака сака шудиш мака. Любой. Ака Исроил бог бача. Ака Исроил эфир тапеш кети да ким ҷои шерина бахтидо. Тапши. Исроил брат вот ты знаешь какой тот сейчас. Ты бача дерсин ганда зайда ака бахтиёрҷон. Омаш ака тайсин неста ака илҳомҷон 400 рубл ака игатаҷон 1200 ака шорух ака тамекунем. Акаи шоруҷон ракета мекунем. Берем далиши болиши менши. Ака шумо представе ки мен ака кай гуфтум ки чуғотӣ гуфтум ана ҳамин рақама мегирӣ нависаки напушти любой. Акаи шорух 100 рубли дигар дона ака. Берем акаи шорух рақами 7 6 ака 100 рубли дигар дона. Берем далиши болиши менши. Рақами 6 20 рақами 7 21 рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 рақами 4 22 рақами 5 назар пас. Хок каме 22
ورادرو مرحمت 300 روبلی. کارو چه رقم یک هفت رسیده؟ رقم ورادرو مرحمت 300 روبلی. بریم و کجانی ما وارا 300 رقم 3 و رقمی 4 وارا کرد. حسن کرده. او حسن بعد دیوارا رقم خالی شده. بریم و کجانی ما وارا 300 روبلی شده. ورادرو تو سویبو رقمو کی میدونه شه پالانو 3 و 4 وارا کرد. 3 و 4 وارا کرد مرحمت وارا میدونه شده. شش هفت پاس دوباره شش هفت پاس کردن برید درشی 1 2 5 1 2 5 اکای و تجربه میدونید دوباره میاکا میره شیر پلنگو دوست آن باشه فیگیر دست دوست یک عروض با خود گیره دیگری با دوست 1 2 5 شیر 1 2 5 دیگه باشه دوباره درم میشه آخی آدم درم نباشه اکای مثلا ندرم میکشه کارتا یعنی بابا اینجا اکا دو پاس هیچ کنه درمان منی یا یکی 5 دومان و شبکه سایکه 7 6 خوله کدوم شما گیری اکای سایکه شایزده 7 6 دوباره خوله کدوم شما گیری اکا نه اکای سایکه رقمی 7 رقمی 6 مو خوله 300 بالا اکای کدوم 300 بودرو تو بودرو اکا 7 6 دو خوله کدوم 7 درمان 2 6 خولی مهدی شانسه 2 6 اکادون رقم 2 6 مو خولی جای میره اکای سایکه 300 پاسه شده میریم 4 5 7 1 3 4 5 7 1 3 4 5 7 1 3 1 2 3 4 5 6 گل برام از زمین عجب گلی نازنین دید که واسه ها آبی اکای گفتن 600 گشت کو اکای انا سایکه رکت کشه پلنجو اکای سایکه دو رکت میکشه نه اکای سایکه دو رکت میکنیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وسط ها از بین باز درآمد بر زمین ای زنده و سربلند خاناباد و شین همه برد باری همه پیشتری خواهیم او میگیم شروع نه هر کی ما رو یاد کرد از عمر بر خدا بود اکای سایکه کو اکای سایکه کو کلی باش دنگی میرم اکادونم اکای سایکه پولش اومد افتادم او اکای سایکه پولو میکفونیش گل دعوت ها کردیم که خونه سر کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وسط ها از بین باز درآمد بر زمین 1200 oshak kasmedrake sayka mekafumuş خشایکه اما که رفتیم دلشی همه دا بود باری و همه دا پیشنهایی خواهیم او میگین ای زنده باشین شیرای نار زنده و سربلند باشین همه دا بود باری و همه دا پیشنهایی خواهیم اکا همه پارتوستو همه اکا جا آش دکر شیران همه میکفون مگریم زدگیر آش شوا 1200 رو بگریم رقمی 4 22 رقمی 5 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 خوش رقم میگم از سری کارتومه داشت رقمی 5 او میگم اکای انا بختر او شانگه 1200 من دارش همه دا بود بوری و همه بود ای اکای رجب بود شما اکا اکای رجب شما اکا توی خوبی شش هفت دارش همه اکای شروع سر گره کافیم 14 رقم 5 میلیون همه کسات شده شدن زنده و سربلند و خانواده و شکر توی در این خانه و بوره شد اکای رجب جان 4 رقم سلامتی و زندگی و همه خوب اکا جان میشه و همه تا خود بود چه اکا بریم دارشی بولشی میشه همه دا بود بولی و همه دا پیشنهایی خواهیم او میگه بریم اکایش شروع ساعت به پارتون اکای مثلا 400 رو دونا اکای نهجو 300 رو دونا اکای وقتی و شیپان است تا هزار او دونا 2 رقم 3 رقم 5 رقم 7 رقم بریم دارشی بگم دیدم تا خود بود چون رقم 5 شاو 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 21 رقم 3 11 رقم 4 با 21 با وارا 300 روبلی با وارا برای 300 روبلی اکای هونون دست شامل وابشه نیست باخته رقم جا بونم زخطبی میرم اکادون ما وارا میدونی 300 روبلی 7 6 1 3 5 سوی boş
بریم اکادیون ما اکای ما تو یک درو واردای اکای ما تو یک درو واردای بریم دارشی رقم یک درو ماد بریم اکای این حجون چند درو سه چهار اکای حجون سه شم دوریم 7 6 5 شم درو 7 6 5 اکای حجون او میشه که برای درو اکای دیگه 100 روبل دیگه دونا میره 7 6 5 دوباره 300 روبل 7 6 5 دوباره بدون که دوباره اکای شروع 500 دو کدوم بالا بدون شینا نه باشه میره 1 7 6 5 خوری یک میریم 1 7 6 7 6 5 دوشی 7 6 5 میره اکای هونجو درو ورگی تکلیف او شینا 7 6 5 همین کلمه خوره یک کسر دیگه میریم دالشی بولشی میشه گیم اکای هونجو درو ورگی ستا کدیم درگیر اوش مزاگیر یوبوش یا تیگای بولوش او میگه میریم گل تریزا کس هایمون اوتنا خوش بیوشن بریزا زنده و سربلند خونه آبا بشون شینا همه دا دوری با همه دا پیشنوی فهمونه او میگه شینا زنده و شکلی ما رفتیم 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 بریم داشت از اوش از اگر رقم ساکه الهیمو 21 رقم 4 10 رقم 1 20 رقم 2 20 رقم ساکه الهیمو اوش هزار میبینیم داشت رقم 20 او میگه اکر اوش میگیم اما اکر 7 6 دالش اوش یک 50 دالش میریم دالش بوزو میکنیم رقم 3 میریم رقم 4 هفت شش داشتی یک 5 داشتی 3 داشتی 2 4 داشتی همه کسر شما زنده و سربلند و شکل لایک باشه تا بلاغت باموش بزن شده لایک باشه تا بلاغت باموش بزن میریم دارشی بولشی برینشی مرد شده زنده باشید رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 اما که داشت که شروع شد 300 روبل دونها اکای باتو شیرپانجون مینوس 300 بشن اکای هونجون 100 روبل دونا اکای بختور 800 روبل دیگر دونا برین دارش رقم 4 33 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 20 رقم 3 ترینکش که اوش شاکای نو 3 رقم 4 می او میگیم اکای این وقتا پافتور شینا اکای این وقتا پافتور شیر پلنگ میریم همه در بود بوری بود 5 یک پافتور گام میریم 5 یک پافتور میریم دارشیم همه کسک شده 3 زد میریم رقم 4 اثر اوشان میگیم گل برامد از زمین عجب گلی نوزنی دید که عدتو باید میرم باز درامد بر زمین این نرکم میریم 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 شکری الله اکای سرجمال خیلی خوبی شد نکنیم کامکل سوس پیجا و خوب اکای بختیار 600 روبل گرم اکای الهونجون 1400 روبل گرم اکای گفتجون به پارتی اکای شلوک 100 روبل گرم اکا میرین دالشی او میگیم شیرین او میگیم گل برآمد از زمین عجب گلی نوزنی دید که واسه تو باید بین باز برآمد بر زمین زنده و سربلند خونابو بشین همه کسا خوش آمدیم او میگیم اکای اناهیگاتی جان میپارتن بسید آمدیم گل تریزا رزا کس سایمون نوز کنه خوش میگوشم رزا زنده باشین اکادون ما زنده و سربلند خونابو بشین بریم دالشی بولشی میشی همه دا بول دوری و همه دا پیشتایی فهمونیم او میگیم گل برآمد از زمین عجب گلی نوزنی دید که وضعیت ها از بین باز برآمد بر زمین میریم دالشی یا شکتی اکای مطمئن 500 پارس شنر 200 روبل دیگر اکرم مونا بریم دالشی دشاویسی که کتی میشه پارسا میشه چون نمیشه کت رقم 4 زبیربان نمیشه پارسا رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 11 رقم 2 12 رقم 3 بوشه که ما 21 رقم 7 اوشا رقم 1 میریم دالشی بولشی میشی گل تریزا
کس همون نفت نه خوش جوشون برزا ای آباد بشه که همه کسا شما اکادمی ما توتان دوستان رو که دوستانی مهربان رو که یک کلیش میکنم که یک ایزان تو کنیلیش میکنم تورسیک لوچیک پوچیک همه چیزا میکشه میری دارشه همه کسا شده شده زنده و سربلند خونه آباد بشه همه دا بود گریب همه دا پشتایی فهمونه او مگه شد پناهگو رفتیم 1 2 3 4 5 6 7 یک لیج بدون آنها یک لیج آنها کمیل دارش 22 dakika zirajda و متا باید 21 o şavaklara megi akay şoruk şeparan 500 ruble akay gato şeparan o akay ilhon şeparan 1300 ruble digar akay baxtiyor dostana 400 ruble digar akay mere rakami 1 31 rakami 2 21 rakami 3 11 rakami 4 30 rakami 5 20 rakami 6 10 rakami 7 koyma 22 rakami 1 o şarkı rakami demeyin gılı tereza hep tereza kas kayma nokta hoş mu coşun buraya زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شده لبو درجه بگه دو ای با شیشتا بدون داری تیره داره خانه ای لبو درجه بگه دو ای یا ازاد میریم ای رقم میده ای لبو درجه بگه دو لبو درجه بگه دو آن اکمه دارش جو دو سه چهار پنج شش هفت یک دو آشاک هجر من یو میریم دارش یو چه سکو اکی انا شروع 300 روز گردون اکی مثلا جون انا 400 روز گردون اکی الهان جون 1200 روز گردون اکی بختیار جون 200 روز گردون اکی میریم دارش رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 مشکل ما 20 برای درو مرحمت 300 روزی رقم 1 رقم 5 برای میدونیم اکادمی ما 1 به 1 2 5 برای رقم 3 میلی گفتیم 2 5 برای مرحمت شد پرنگو برای میدونیم اکادمی ما برای میدونیم 2 5 برای اصلی رقم کو برای درو صاحب کارتمو 6 7 پاس کرده میریم اکای بختیار جان 4 تا بدونم اکای الهوجو کدو اکای الهام میدونیم اکای الهام برای درو باشه رقم شما داریم اکای بختیار جان بدونم او میشه اکادمی ما اگر دروی اکای حکیمه خبر رقم شما میدونیم نباشه خیر باید اکای میکشه اکای ادیداس شما اکای ساز شما اکای بختیار 4 3 درآمد میریم اکای حکیم جان میدونم اکای بختیار جان او اکای الهام جان شیپان 100 روبل دیگه دونا میریم چیگه اکای مثلا یک کدر وارو اکای مثلا 100 روبل دیگه دونا 7 6 دوباره خولی اکای ادیداس 7 6 دوباره 300 روبل خولی میگیری شینا برای 300 روبل 7 6 خولی یک میریم گل برمات از زمین هیخ شما در کوه ها و کسا شما اکای ادیداس شما 7 6 میگیری اکای ادیداس پاو اکای ادیداس 600 روبل پاپی میریم دارشیم همه دا بود همه دا پیشنوی درو بعد اکای ادیداس 600 پاپی میریم دارشیم زنده و سربلند شدن گل دا او تا کده کنترل ساعت گل برمات از زمین عجب گل نداری دیت که بعد تو از من گل دمار بزنیم او مگه شده نه کنه زنده باشین شیطانگو رفت رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای الهوجو 3 درواگی شینا درواگی اکادمی ما ویگیش 1800 رو اکای الهوجو 100 رو اکای بختیار اوشن اکای الهوجو 900 رو شینا انا اکای ادیداس 600 پرده کسی ها دا اوش جو 600 پرده 1800 رو بود Hey John بیا اکای داریم خود اکای داریم کشینا گل برمات از زمین ای عجب گلی نازنین
بریم اکجانو همه در برد بوری و همه در پشتایی اکر عدیدان که جوشی اکر عدیده است رقم 7-6 اکر عدیده است که جوشی شینا بریم اکر عدیدان به پرتوشه نه او مگیم بریم گل بارمت از زمین اکر عدیده و تو چی شده است که تو رو دیر پرتوشه بریم اکر میرسه اوز رخواه با دیوارا خواهمش موز میکنیم اکر عدیده است که جوشی اکر عدیده است بچه که جوشی اکر گرم نیست اومد نزدم پس گرم نیست رقمی 3 رقمی 3 اکر عدیده است بگه شده 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 6 گیرید چه شما رقمی 7 بریم 1800 اکر دست هم 2 4 خوله اکر دست بگیر چه شده اکر بخش اوجه اخشان اکر جانی ما 1000 آمد که مالی بودی کرده بود در بر رو بشه پلا زینده و سربلند و خانواده باشین همه کسر شده اکر دست 2 4 خوله بگیر تمام 2 4 اکر دست 6 در رقمی 7 بریم حالا اکی بریم بوده دوام بسید او مگه اکر بخش اوجه اخشان شه پلا زینده و شکر سوم شده میره هر چی ما رو یاد کرد از اونج بخش دوام توتان دوستان رو بگردید دوستان مهربان رو بگردید 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 حالا که برید داوری اکر بختیار جون پس اکر دست میتونید اکر دست 2 4 8600 روبل اکر الهام جون 800 روبل اکر یا تا جون 300 بشه اکر شروع 100 روبل گرم اکر برید داوری رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 21 پرید وارا بدون شه پلنگو 300 روبلی بده و کدونه ما وارا 300 روبلا اکو یک نشون رقمی 2 کوچو تاش فکر بریم ای جانانا باهوش داشت کرده پریه دیش ایلیه دیش بری وارا درو او مگیم 2 4 davara git durma. Akar vaxtı do akar das 2 4 durma akar. Bir peş nesem de 2 4 yolda değil. Akar das 2 4 durma başı akar hon selam durma beni. Akar das anahtar ona hazır o. Akar hoca 500 dur bilga. 5 davara pas. 5 davara pas. Hafta 5 holimon. Hafta 5 holimon davara. Hafta 5. Benim akıl bir ay maydan vara duru hiç kanestay. چهار همه نیاز داشتی هفت چهار خوریمون بله مکو هفت چهار خوریمون هفت چهار odamı bir ay maydan var ama rakam çhor mo khori yay ham damız hafta çhor mo khola yay nişon aydınız dese kan hafta çhor khola akozma akay honjo se droğalayı atacağım ha droğalım kenar merim darışı yani şu anda aydım verim 2 3 5 6 yak 2 3 5 6 yak 2 3 5 6 yak yak 2 3 4 5 6 akimini darışı akay ilhomcu okta pansa bu akay dasta hazır bu dergi hazır dusa hoşlanmam darışı rakam 2 rakam yak akım adar düşüyor rakam 2 22 rakam 3 20 rakam 5 20 rakam 6 10 رقمی 1 20 رقمی 2 شاکه آسانه کارتو برین دارش بولش رقمی 3 حالا کاکای مثلا پافتوش رقمی 1 5 دو زد میریم رقمی 3 همه دا برد بوری با همه دا پیشنهادی کنیم گل تیزه او شاکه همه خالو میگیم 5 یک پاس اکای مثلا 5 یک پاس کرد اکای مثلا خوشم رقمی ما هزار ما اومدی بودی کدی شینا دبار میذاریم ابو بوشه هفت شاید اکا هر رقم پافتورای پنجه بگیر اکای دست اکای دست 4 رقم خیلی باز میکنیم که باید 5 تمام
دو پنج اخیر باشن میریم در شکل یک چهار خوری یک بریم درشی بولش میشی اکر دست ده هزار آدمونا اکر الهام جان 400 رو دیگه دونا اکر شاروخ مینوس 300 میشه اکر تایفین بریم اکر رقم یک چهار خوری رقم رقم 3 رقم 3 شریدم 31 رقم 4 10 رقم 5 30 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 باشه که من 12 اکای شروع پافتر اکو رقم 1 4 خوله اکای الهام جان اوش شو رقم 3 بریم دالشی بولشی میشی او میگیم دلا دا او تا بولن روی تو دوشا بریم اکادمی ما اکای 6 7 پافتر 6 7 بریم اکادمی 6 7 پافتر اکادمی ما زینده و سربلند و شرک که تو امام 6 7 دالشی 6 7 دالشی باشه میریم دالشی بولشی میشی یا او میگه یکن حرکت هم میکشیدن 4 خیلی خیلی میگیم 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 تو تبدیل اکن شروع شد پرانجا افتاد می پرتویی اکن الهام 400 شیرین صدر رو دیگر اکن ادیداس یک هم بکنم تکلیف بشه 1700 رو دیگر تو اکن Любой номер Исраиль, брат, номер 4 у тебя. Исраиль, номер 4 у тебя осталось 100 рублей. Мерин дальше. Акай шорух. Сад минус буди, 100 рублей دیگر اوناکا. Мерин дальше. چورا دادم شاکا. Акай جان چورا دادمش. خودت هم یک بازی رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 بخا 20 21 21 فرید ایمون والا 200 روبلی بخا بهروز میره مکو والا 200 مرحمه شپرانگو والا میدونی 200 روبلی 5 درم رفتیم اکاید همجا میدونه میریم اکاجا میدونه شپرانگو مصطفی اکسان بود با اون تاجو بریم اکای انا ادیداس 1500 رو دیگر دونا اکای الهام جان شیرپلنجان 700 رو دیگر دونا رقم 26 کی میگه شیرپلنگو دو پاس باشه بریم ای چون مردم ساعت چند کرده واسه بریم ساعت 8 نیسته اون شما نیستن چشه بدون شیرپلنگو رقم چند 4 نشون رقم 5 26 کنیم بعد بگیریم اکای سینو هر شاکای گامجو پیش اخیر گیر تشینا اکای مثلا اکای سینو پیش اخیر جیتا سیسلی کنی من درما دیده رفتم شابادی کو اوجا خریچا کدوم توقع سوال واردم ها همین گو ها پس دو تا گفته سام سیسلی ها اوه واسه دفعه گیرس آمد در تاکسی بریم 5 6 7 1 2 3 4 اکای سلو اکیداش کو کاکا گیرت شکای حکمت هجوم پیش اکید هر شنای زو کاکا دیم اکای لومجو شپانا خطا کدیم با 700 اکای انا ادیداس 1500 اکای سلو 400 پاتو شده اکای سلو جو اکید هم کشه نه اکای سنجو پارتو کپرنش شده پارتو کپرنش لاچوی کلاکش مرحمت کلامه بریم اکای سنجو من پارتوی بریم دالشی همه تا برد بولی 1200 رو بریم دالشی بولشی میشی همه کساخ شما کو همه کساخ شما ده گل برآمد از زمین عجب گرین نگذارین دید که وضعیت ها باز بین باز درآمد بر زمین او میگه شیرپلنگو میریم دالشی بولشی میشی شریدا هر کی ما رو
یاد کرد از اون با اکای سینو جان که بجون شیرپانی بکفن اون بچه‌هاش داد کسان شینا نه اکای سینو جان بریم او میگیم اکای سینو که جوشی اکای سینو باتون بودیم سوز داشته سریم فقط نمی‌خوام نمی‌دونم ای سهرای یه رو چوی خشم هایرون فقط خدا باش کرد های پارتای پرابلما می‌خوام سیج دار بکی پارتا اکای سینو پولش اومده خیلی میگه که بازیگر که بشینن انا اکای هم کی بود با اکای گفتم سهر کی بود که در رقم شکل بختیار بریم Русский строит брат, у тебя осталось 100 рублей, твой номер стоит, осталось навара, выиграешь 1200 рублей, 260 дер омадем барои ҳамин. Моли оз бачаҳо меоянд, на баъди кош. Акаи Сино омади, акаи Сино. Ай, акаи Сино биё чекиш дар кор нест. Акаи Сино биё чекиш дар кор нест. Акаи Сино омади, рақами 5. Рақами 5, клик дадим. Рақами 6. Акаи Сино омади, акаи Сино 20 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 اوه حکایت از کجا بودی 20 رقمی 3 21 همین اکای الهام رقمی 4 اکای الهام جان 22 رقمی 3 تو نمبر 20 نمبر ویگران نمبر 5 همین اکای الهام جان ببین که رقم خولن بخدا دو من رقم بزنم نذارم تا کانال پیج بوده سایم استیکرش اتومات اکای الهام مرا 500 میرم رقم 6200 او شوا زنده با اکای وطن اکمری 1.5 اکای سینو رقمی داره در موردی پلاتفرم میگیره کنو اکای سینو رقمی داره در موردی پلاتفرم میگیری میره 5 رقمی 6 رقم همه در مورد بولی با همه در پیشروی زنده و سربلند خانواباد باشه 1.5 پفتور همه که 1.5 پفتور شما میتونید برید درشی جلو برام از زمین عجب گلید مدنی دید که عدد ها ادمین باز دارمد بر زمین 5 میره رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای شنا شروع صاحب پارتنر اکای استرویل براد و تبع اصل 0000 الهام اکای الهام جان ما 600 دیگه دونه اکای ادیداس 2500 دیگه اکا 1500 داشتی بریم در شکر رقمگیر مرحمت شیرپلنگو رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 23 رقمی 2 21 رقمی 3 20 20 رقمی 4 نمبر 4 20 نمبر 5 10 میرم اکا بو رقم 1 داش میرم رقمی 2 اکای شروع پفتور اکای شروع میریم اکا جلوی ما شیرپلنگو بیایی کار میشم تحمیل پرواد شش هفت پس های پس ها اکا سه رقمی خوله 6 7 2 6 7 2 میشم که 6 7 2 خوله اسرائیل براد نمبر 4 پفتور اسرائیل براد نمبر 4 پفتور اکا میسه رقمه پر کنیم اکای سینو یک پس بشن تا اکای سینو تورا کنترو اکای سینو 6 7 8 میرین دارشی اکا میخدم زمین دلار میشه پام تاگ میشم میشه کنم کام خمازش کام رسیدا میرین رقمی 2 3 4 5 6 اکای سینو رکت میکنیم نو رقمی 2 4 خوله شویدار میرین اکا رقمی 2 4 خوله مرحمت اکای سینو جو رکت میکنیم اکای آدیداس در اکا صفحه رقم 1.5 2500 و 2900 بریم درش اکای الهام جان ما در اکا جان بخدا بهترین انسان اکا اکای الهام جان شیرپلنگ گفتم 500 دیگه رقم 3 بریم درشی یه من سر خراب جو خطور میتونم باور کن اکای سینو رقم 6 7 رکت میکنه شیدار بریم نفس کنیم فردا دوستان 2 5 2 4 نمبر 2 4 نمبر 2 4 پوستو اکای سینو می پارتنر میرین دالشی بولشی میشی همه دا بورد گوری و همه دا پیشروی سامازه گذاشتی سه تاگی سادم دو خودم بیان پاری گذاشتیم ها چیکار باید من نمیشه نمیشه کوز بزنه کوب خوب باشه کوب باید از من چیزا میخوام او پدر ندم دشمن چیزاش تو بخری اکای سینو 600 تا 400 رو دیگه میاد شکر زایباش دیگه میریم اکو 6 4 6 2 4 خوره ای خود خوره این چی خوده کردن در مورد بروشتن
دو چور اکو اکای سینو 600 پارتوتی 400 رو دیگه بمونا رقمی 2 4 سیاز کشای توری کسی یاده بریم اکو 2 4 کدام خواهی بود 2 4 شروع نره اکادونا مرحمت رقمی 2 4 خیلی افتاد شما بزن خیلی بیت بودم یادازی بریم 2 4 اکو خواه مگیریم رقمی 2 سی رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 ترینکا رقمی 7 20 رقمی 1 21 من میدونم 12 رقمی 3 رقمی 16 رقمی 7 بریم رقمی 7 بریم اکادومی اکو 2 4 خوله مرحمت شده من اکو رقمی 2 4 ما خوری بودن اکای سینو را او شاگه من دلچی کجا؟ خودش رو کجا تگم؟ نمیدونم من گاو خودش رو داشت کجا بود؟ گفت من هرچه بسیار گاو زنتون گفتم خیلی بودن از خیلی بود بخشیده نمیدونم چی شد اکای سویت نمبر 2 اتباق سکین دنگی پابراس من دلچی سکین دنگی برا سکین نه اکی من دلچی جو اکای دست دادو 700 رو دیگه بودم اکای هم 500 رو شکر من 400 رو دیگه بودم اکای سینو 800 رو دیگه بودم اسرائیل براد نمبر 2 اتباق سکین براد بریم اکادومی ما اکادومی بایتنم بعد فرزده زن بزبالتم بزباله بریم اکو بدون اکای سردون اکت همه کشه نه دو چور بریم اکادومی بدون اکام میگن شروع نه آه جمله نکتی بریم اکو رقمی 2 4 شروع نه رقمی 2 اکای سلوجون سکین دنگی رقمی 4 اکای دیدی اکای بافکنه پردازی بریم دال شکر رقمی که جوشن موزی دارم روز بریم دالشی بولشی میشه همه کسا شما نکنیم همه کسا شما گلا داو تا کردیم که خون کفون از تا کردیم چی؟ کساش نیست دینا الحمدلله بریم او مگه شهر پرانگو دینا گدار سرطان چند سال از دیده بریم اکادومی ما نت دو نت شتو نت برا نت که باشه نمبر 2 4 پوستوی بریم دالشی به نت тут без деньги не дают брат номер 2 4 пустой ако аксаб мекен сабач ако бионе шерно ака даджо ака синоджо ака мало ака беми может ака беми шарис ака дас мегин ча дино пост араҷа мичу акимон буд махчу ака вақто отпас ем не умас сам сам ва диге немоям бузугем номра мешнусу хоби بریم اکو 2 4 و کم مورد خوزیده نیست کی نیست کاتو ساها بوزی کنم هم میزنم بگیرید اکا داد صد درا بگی خاک من هم چورا بخون گفتم یه وقت بود سیلکا من به کارم بود بونا گم به کار بودم چاق چاق از سیلکا پارسا بکا گارنز سیلکا پارسا بریم گل بارمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بینای بوز درآمد بر زمین ای آباد دشمن شیرپرنگو همه کسا خشمانی
Vereyim bak o. Bu zırhlı. O tamam. Zil bu. Bari o. Katıyla yazılsa şey olmuş mu? Kadam. Kasam bu. Hamd ba çekmiyorum adam. Ne te harba katat bıktırıyor adam. Nos katam kalsa. Nos. İşte harbi. Daha önce nos. Hatta. Dersimizde zaten Kineş oldu da. Yanlış oldu da. Ne yılda mı konuşuyor oldu şu an? Verin de şeyi ve o kadar. O kadar kıymetli. Ya şöyle bu. O kadar kadar akşam o kolay kadar lazım. Akşam da zor şartlar mı falan. Verin akşam haft. Da. Akşam yak. Biz çubuk. Akşam dö. Si. Akşam ise yozda. Çor. Sivse. Panj. Bistiyak. Şarj. Pot kını. Akşam çor o şar. Akşam pamir dalşı. Çor akşam pamir. Hamada bul. Doğru hamada peşen daha hızlı daha da peşin. Evet, hamada bul. Doğru hamada peşleri iki kadimi bağladı. Belki kadimi konuşalım hamidi. Boşun. Valla bak ya tabii orada gelmiş. Evet bak canım var. Oo kuna bak hadi bakına gel. Oo bak şimdi. Akala cavdan çor fola megi şeyler. Şu an akademi var. Akala cav rakam çor mon foli ya megi şeyler. Baklo. Akala daz daha doğru şaşta daha doğru sesler rüzgar. Akala honjon sesler rüzgar. Akala sino şaşta rüzgar. Men rakam çor fola var ha. رقم 5 11 رقم 6 11 رقم 7 تمام 21 4 اختر که جواب 3 کنه اختر رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 32 اوش چاکای رجبویون او میگه بریم گل ده او تا کردن که فوتبال سر کردیم گل بالا از زمین عجب گل نوزنی لیک تواره تو از این بود ما زمین ایده یا طرفا که ما ادمی توشه با همه جمعی طرفا نشونده سیم وقت دو ایده یا طرفا که میمون نشونده گیرمیش تا رفته سوید که چی کنم رفته بریم اکاجونه ما همه تصف شون که فرانگو همه دا بود دوری بود همه دا پشتوی خوهانه او میگیم بیو کمل بیو کن دست نکنه سسانی همون شدید نکنه بریم رقمی چور رقمی پرمه مکو همه تصف شده 5 6 7 1 بریم دارشید آباد باشین روز بیاید نکه آزیده بشید روز من خودم آره خونجا خونم منیم میشه اکر عدیده از 10,000 آدون اکر 1 5 10 فهمیدی آدم شد را پس کن اکر الهانجان 200 روبل دیگر دون اکر سینا 6 7 400 روبل دیگر دون اکر عجب رقم 4 شپان 400 روبل دیگر دون آه تمام اونجا خونم میره اکر میکنیم Ahmada salam aleyküm. Ahmadonda bul peşe rakam pay benim ako şoma devam akasa rakami 5. Akar acaba sozi خوبی rakam بیتون ساخت rakam 5 da rakami 6 12 rakami 7 11 rakami 8 اومد 300 میگه که روز میبینیم 11 رقمی 2 روز میبینیم اکر acaba 11 رقمی 3 20 رقمی 4 20 اکوی برادرو مرحمه 300 روبلی برا یا میگیریم یا میگیریم اکر عجب بو رقم میگیر شیر پنان 20 وارا 300 روبلی شیر پنانگو 3 و 4 با 20 وارا کده اکوی برادرو مرحمه سوی بو رقمو شیرپلنگو می نویسیم شاشا بارا 1 سویبو رقم اکه سینو شیرپلنگو تمام اکه اومدن 300 اکه رجبو دقیقش که نام کنم 400 700 شما کسی اکه رجبو 700 داری اکه جدی ما دادستیمو دو پاس فونی اکه ادیداس اکه تایسن بودلو
Akay Tyson rakami 5 erkek. Panca kay. Yak bara Akay Adidas. Akay desak panca. Pırsana dur ayak panca. Kay Akay Adidas 5 adamı dururi. yak pan. Yak 5. Yak 5 Akay Adidas rakami 2 kholiya sherpalango rakami 2. Rakami 2. Akay Tyson rakami 2 adamı dururi varada. 300 rubli vara. Rakami 2 kholiya. رقم دو خلیه شیرپانگو 300 روبل 800 1500 روبل اگر دو نداره تمام اکای ادیداس رقم اکای تایسون رقم دو اکای تایسون رقم دو راکت هم کنه شیرپانگو رقم 4 نشان داد 5 رقم 3 نشان داد 5 متر 4 میدیم همتون دا بوری پیش روی شیرپانگو اون میگه میریم اکای تایسون نداره اکای تایسون راکت هم میتونه شیرپانگو کدوم میزنه 1800 روبل اوشا که جون شما همتون دا بوری پیش روی همتون دا بوری پیش روی شیرپانگو اون میگه میریم نرتون بینیم اکای ما زیده باشه همتون دا پیش روی بوری شیرپانگو همتون دا پیش روی بوری کدوم میزنه 1800 روبل اوشا که جون شما نرتون بینیم اکای ما Akay Tyson da bu kaldı üstüne. باز به اوکی رقمی 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 7 1 2 Tak karta net böyle seni umdu bu kartara. یا کارتا نیست Tak kadar 3 ortam ondaki. 3 تا 3 تا 3 تا 3 تا 3 تا همونش 3 تا یه جور اوه تموم خوب اصلا میتونیم شیرپانگو تموم خیلی این اینجا غاب شده ندیدیم شیرپانگو همتون دا اکای تایسون جو میگه را او اکجانی ما اوما تمام اکو یفتمش دادمی قاده ندیمش هزار رحمت که میگه شیرپانگو هزار رحمت میریم اکجانو یا بار دیگه مشوریمش کمی 4 میریم شیرپانگو اون میگه میریم این نتون اکای تایسون جو 300 اومدگی اکجانی ما او شدگی رقمی 2 خولیه دا بازی پراستو اکجانی که جلانتر باشه میریم اکای رجب ای مایلی اکا بیتون ساخشی بیتون گرفتن در اکای رجب بیتون 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم اکای تایسون جو او شده اکای ادیداس جو 2000 داشت اکجانی ما 1400 میمونه اکای شش هفت اکای سینو جون 100 روبل میمونه بیتون خوخی تمام اکای تمام شیرپلنگ اکای ادیداس جون میکفونم شیرپلنگو رقمی 4 کدوم میزنه 1800 سو موشک جون شما رقمی 4 و 20 رقمی 5 شیرپلنگو و 10 رقمی 6 تمام اکای دست بیو خودت بشی 20 رقمی 7 شیرپلنگو 21 رقمی 1 21 رقمی 1 رقمی 2 اکای سینو جان چیزی نرسوندی نتونستیم خونده 10 رقمی 3 که باشه اکای ما خوک خنک 12 یک هفت ورق کده 900 روبلی اکای ما 21 یک هفت شیرپلنگو 900 روبلی اگم اکاسته برای 900 روبلا اکای ما 900 روبلی برا 900 روبلی برا نه کارتو همشون Değil mi? Oo var usta. Oo bunlar da çok güzel. Ya varmış abi. Hadi var abi. بعد دیواره اکا کارتو رو علیش میکنه اکا 900 روبلی نباشه اشکا ده هر ده اکا یک هفت کیا یک هفت تقسیم کنم اکا ده جان گفته رقمی 5 بگی شیرپلنگ رقمی 7 شنشون داده رقمی 1 میده اکا ادیداس رقمی تمام اکا میکفون میش که نباشه میریم شیرپلنگ بگیش 2400 شیرپلنگو اکا ادیداس رقمی 5
رقم 5 اکه دست میریم شیرپلنگو 2400 اوشک جانتون شوا اینجا پناه گفتی میتونم بچه دفعه بزنم همیتا میریم شیرپلنگو 2000 تمام اکه جان اکه سینو جان گفته نو شایسته اکه سینو جان اومدگی اکو پاپ کی میگیره شیرپلنگو پاپ کی میگیره قطعی اکه تایسن یگان رقم 3 4 6 2 3 4 6 پاپ میگیره قطعی اکه اکه تمام نمیگیرم نه بوشو همه هر در کود همه کشو میریم شیرپلنگو پاپ هیچ که نمیگیره قطعی اکه تایسن پاپ هیچ که نمیگیره قطعی اکه تایسن پاپ هیچ که قطعی اکه تایسن نمیگیره نگیره در هر در کومه کشو میریم اکه اکه تایسن گفته 5 پاپ کی میگیره اکه رجب 5 میگیری اکه رجب تمام اکو میریم اکه تایسنش اکه 5 پاپ میگیری توقع میگیری 900 روبلی برا و علیکم سلام اکه اکه دست یا لحظه صبر که اکه جان نو میگی مون پر شبا بو میگی کفون هرد مونده هیچ که ندرومد اکه جان سویبوی رقمو هیچ که ندرومد اوخی اکه یا تاد میگه کفون یا تاد میگه بیس اکه این اکه اوخی هیچ که نمیدروی اکه اکه مگه ای رقم 1 میرم اکه جان ای رقم 1 میرم اکه سویبوی رقمو هیچ که ندرومد یا گفت همه کشم یک هفتم باشم یک هفتم اکو اکای تایس میگه رقم داره پاپ کی میگیره اکای تایس میگه پاپ کی میگیره رقم داره اکای میگه 5 داره پاپ میگیره که اکای تایس اکای میگه 450 روبل میگه رقم داره پاپ میگیری شیر نه اگر تو خواهی گلتر باشه اگر رقم میگه اکای تایس ادیداس رقم شما میدونه گیر 5 دو پاپ درومات میریم دو 5 دو نه 5 نه درا 5 که اگر کو سو بشه میگه درا دو پاپ اکای ادیداس رقم 5 تاخد میدونه شیر نه اکای ادیداس 5 میدونه یا نه اکا جون 5 بگی انا که میگه اکو راکت میکنیم بکش کارت راکت اکای ادیداس 1400 شیر نه 500 رو دیگه اون اکا جون ما بریم اکای تایس 450 پاپ اکای مگاجون 450 پاپ دو هفت یک دم کش کارت تمام 450 اکای تایس 450 خود پارتو اکای مگاجون 450 خود پارتو شینا بریم شیرپلنگو 3200 اوشا یا دو 5 میریم شیرپلنگو میریم او میگه میریم یک کدو میزنه اوشکی جان شوا میریم 1 2 5 7 1 2 5 7 1 5 7 داشتی رقمایی که در بازی نیست شیرپلنگو اینا میمونیمش میریم 450 شما 3200 بگیرش 3200 بگیرش اولی راکت کدا نه این اکای تایس نه میدونه اکای میدونه اکای مگه چی اولی بیو خاکه ادیداس جان یا لحظه اکای ادیداس همینش کردی هم امروز کنم اکا پاکت هم میگه اوما بیدو یا شما خانم سه اکای مگا پافگای اوما دکمه کفونو ما رقم یک کدوی میزنه اوشکی جانو شما اکای سروجا تایس دارم سری بیاد اوما دکوی ما کفونو ما اکای تایسن اکای مگا اکای تایسن کفونو شیرپلنگ 3200 می کفونو شیرپلنگو 3200 اوشکی جان شما رقم 1 22 رقم 2 شیرپلنگو 11 رقم 5 شیرپلنگو 10 رقم 6 شیرپلنگو رقم 7 خاک خنک ده برد رقم 1 اکا با
22 زده اکر او شوا میگه میریم رقم دو او شوا اکر با 22 3200 روبل این اک شیر پلنگو کارتو را میگیریم کارتای نام میکشیم او شوا اکر رقم یک او شوا زنده باشه اکر تایسن جای خالی هست جای خالی هست اکر رقم دو اکر جان جای خالی هست دو پاس دو رقم خالی هست رقم خالی دو اکر مگه جان میگیری دو رقم اکر تایسن دو پاس اکر دست دو پاس کدا اکر تایسن نگیسته اکر مگه جان اکر تایسن رقم دو اکر مگه اکر سمیلا یا لحظه را صبر میکنم اکر او رقم خالی میشه یا لحظه میسیم اکر جانو خالی میشه شیر پلنگو یا لحظه میسیم اکر مگه جان اکر سمیلا یا لحظه میسیم اکر خالی میشه اکر تایسن مقصد خیلی اشید همینجا در رو ای همه بالا نبینی اکر جای خالی هست نیستون به اکر ما یا لحظه میسیم اکر جانو اکر تایسن جان راکت همه کنی میریم شیر پلنگو میریم شیر پلنگو رقم دی کدو میزنه اوشا گیجانو شو او میگه میره نارتون بینیم اکر ما نارتون بینیم هوا تونده پیش روی بود بودی زنده و سربلند و خانوباد و تنسیت باشه میریم اکر رجب فهم اکر تایسن راکت هم میکنیم اکر رجب جون 300 نمونه اکر جونی ما اکر سینای هم اکر رجب 400 بکن پرفکون دوباره دوباره 700 اول وای کپش دوباره دخدش بارا دا 600 زون اکر اکر رجب جون 600 نمونه اکر تایسن جون اومد سومد رقم ده اختر 200 روبل میمونه اکر جون ما اکر رجب جون اکر سینو 67 100 دیگه راکت هم میکنی اکر ما 100 دیگه راکت هم میکنی اکر سینو اکر تایسن جون اومد اکر سینو جون راکت هم میکنه و علیکم سلام اکر جون و علیکم سلام اکر تاج نه اکر همجا روز میشنه اکر سه چند رقمش سه رقم سه اکر الهام اکر الهام جون 100 میمونه اکر عدیداس جون یک 5 3200 زدی 3700 میشه در رقم تمام درور مکه 3500 میمونه او میریم اکوی ما میریم شیر پلنگو یا لحظه میسه رقم خالی میشه رقم 2 11 و علیکم اکر دلیل خوش اومدی رقم 3 23 رقم 4 21 رقم 5 11 رقم 6 شیر پلنگو اکر جون یا لحظه میسه میشه و رقم 6 21 رقم 7 20 رقم 1 باشه اکوی ما خوک خنک 20 رقم 3 با 23 اوز شوا میگه میریم اکر 3 با 23 اوزی میشه و اکوی یا لحظه میسه اوزی میشه خوش آمدین بریم درش رقم 3 از من یک کارت نو بگیرم تو کارت ما خدا اما میشه رقم 3 رقم 4 اکر سینو جون پافتور شناد بریم 4 گلی او اکر دلال عبدالله شما اکر جون سوزی توی شیطانا اکر تایسن یک اکر دست اکر جون دو اکر شناد گام از لیچ میکنیم اکر سینو جون پافتور اکر بریم دالشی اکر سینو جون پافتور شناد رقم 2 زن میرم رقم 3 رقم 3 رقم 4 بریم همه دا بود گلی و همه دا پیشنهاد یوسف دموش نگیم نکشم او میگه میرم اکو همه کسا خشون شده زنده و سربلند باشین بریم 400 مونده بود 600 اکتو بردم 600 میگه کردم تمام روی کردم تو گرد اکر عدیدازون شیرپران 3500 داشت 3300 اکر الهام جون شیرپران جون انا 100 داشت اکر جون 700 رو دیگه شیناد اکر سینو جون 200 رو دیگه شیناد اکر رجب شیرپران جون 600 داشت اکر جون ما 500 رو دیگه شیناد اکر تایسن جون رقم میده اکر 100 رو دیگه بریم اکو هم کسا خشونده حوز رقم خورو میشم بازی نکنیم میریم اکو رقم 4 11 رقم 5 شیریناد 22 رقم 6 22 رقم 7 20 اکر تام چیکار نکرد رقم 1 ده حوز همین شیر نقص مگی خیما میخونم رقم 2
20 رقمی 3 باشه که ما پاکی کنیم ورادرو ما همه شرقه ما میدونیم 300 روبلی میریم اکوی ورادرو رفتیم بوی برای اوجه برای تشکیلش کردیم اکو بوی برای باشه برای تشکیل کردیم برای میدونیم 303 اکای هم میدونیم میریم یک هم میدونیم 4 هم میدونیم میریم کو اکو اکای هم جون 400 اکای انا رجب جون 200 اکای عدیدر جون 3000 او اکای تایسون جون 200 رکت هم میکنیم آن اکای رقمی 7 اکای سینو جون میگیر اکای سینو اکای سینو جون 7 دوباره میگیر شیر پلان جون 5 شون رقم 6 میدم 5 6 برکت اکای تایسون جون 200 میپاسه اکای مگا جون اگر جواب نیست داخل میتون همین خولش هم بودی دن آباد اختار این اونا شد کارت اون اکای برای گفتم یک کارت نوچه کنم اکای سینو جون 7 میگیر شیر اکای سینو نگید اکای مگا بتیم ببرم همین شعر نظمه گفت سرگرمی تو شده بازی با این دل غمگین و خسته یادش نمیاد این همه کور قرار کی با تو بستم با این همه زار تو ببین با چه دوری پای این همه کور و قرار من نشستم نشکن دیلم و با خدا آقل میگیره دومان تو آفیمتی روز ندادی خبری انا كمل ما كجول ما اكاد جاجون 3000 اكاد هجون 400 اكاد رجب جون 200 اون اكاد تاجون می پارتوی اكاد سینوجون 7 میگیره اكاد ما اكاد انا تاجون 400 دیگه اونا نباشه اكاد سینوجون ما که باشه سال دیگه همه پارتو به کارتر به کفول با پارتو اكاد سینو 400 دیگه داری 1800 زدگیر او شاشه رقم 6 دا رقم 7 ترینکا رقم 1 11 رقمی 2 21 رقمی 3 33 رقمی 4 20 رقمی 5 30 رقمی 7 دفعه بجو شامگم میره درش رقمی 1 اکایی سینو را میگیم میرین درشی بولش ها رقم مگنجا میبین خودش ها رقم توشه پنجم میرین درشی بولش زینده و سربران موشه کوی ما همه دا بود بوری و همه دا پیشنهایی فهمونیم گل دا او تا کردیم کفون از سا کردیم گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که واسه تو باید بود برمان بر زمین اکای سینو 7 درو وارگی و دکه 7000 افیکت پیش کشه نه 7 درصد اون داو برون نمیسن دادم متکا اوش چواکجو من درجه به 1800 سال میده 1700 میرم اکای سینو افیکت پیش کشه اکای سینو جو افیکت پیش میکنه میرن دالشی بولشی میشی زنده باشن شیطانگو همه کسان شما دین گل برمان از زمین عجب گلی نوزنین دید که مدفع بازونه بود برمان بر زمین او میگه میریم اکادیون آباد باشن شرینا زنده باشین میریم اکو هم کسان شما دین رقم 1000 رفت و رقم 1 آبادی باشین میریم 17 میریم رقم 1 همه کسان شرینا زنده باشین اکو لایک میبینیم میریم دالشی لایک رو فراموش نمیکنید شرینا لایک رو فراموش نمیکنید میرین دالشی بولشی میشی انا ها 1 2 3 4 5 6 7 جاب بگید لوشته شرینا میرین اکای تایتیو شیرپان 300 روبل اکای رجابیون 100 روبل اکای سینو 1700 دو شکل دو زدی 1500 روبل دیگر اون اکای هونجون 300 روبل دیگر اون اکای عدیداجو شیرپان 2800 روبل دیگر اون اکا میرین دالش اکای مگادو پول دو دست رقم 1 21 رقم 2 11 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 شرینا رقم 6 10 رقم 7 رقم 7 باشه که ما 22 رقم 7 اکای سینوجو او شاشرنار برین دالش رقم 1 همه دا برد بوری و همه دا پیشنهایی فهمونیم گله دا او پاکه برین که فهمونه سا کنیم زنده و سربران دو خانوما باشین او میگه مکدونو زنده باشه دالشی گله ترزا کار سایمون نوستنا خوش جوشون برزا من نار تومینو آباد باشه شیطانگو دلیش گابرز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا کمیل دالش اکای تایسیجو 200 روبل دیگر اون اکای جابلو او میشه اکای سینجون 1900 اون اکای هونجون 200 روبل اون اکای عدیداز 1600 روبل اون ولی دالشی بولش رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5
11 رقمی 6 20 رقمی 7 با 22 نره اوش چواکا بریم دارش رقمی 7 بغوز بدای رقمی 7 بغوز بدای 7 زد میرم رقمی 1 عبود و شش پلنگا اوش شامگیم گلی автомат я намуд мепарад так акай таж ҳамига акай таж зинда боше шерона зинда бошин ҳар ки моро ёд кард чӣ шуд акай раҷабҷон мин кинаши хид ош якадона чалиш кар акай раҷабҷон бози табарма акай таж зинда боши мерем далаши ҳама каса хуш акай раҷабҷон бози табарм 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 بریم دارش اکای تایسون شیرپرنجام 100 نمونه اکای رجابجام مینوسی 100 بشه شیرنا اکای سینو 2300 نمونه اکای الهامجام 100 نمونه اکای دیدارجام 2400 آب نمونه بریم دارش رقمی 1 21 بو رقمی 2 بو 21 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 خاک خنه اکای الهامجان اوشاگین مرین دارش اکای انا رجابجان شریکم که حتی پافتور شیدن اکای رجابجان جواب بتن شیرپرنجام رقمی 3 رقمی 4 پافتور قدم بگی شیرپرنجام برین دالشی بولشی میشه ای او میگیم 3 زد میرم رقمی 4 شما در کوه ها وقتا او بود و شیرپرنجام گل تریزر کس همون نوسنا خوش وجود بدن اکای رجابجان جواب بتن شیدن مینوسی 100 رقمی دو کنید شما گام میدم میریم همه تصاف شون شده او بود و شک کوبه رقمی 4 5 6 7 1 2 گل این اکجون ما گلی باشه ایزوشش میکشه میره دارسی او بود باشه شده اما که من اکای ترتیجو او ماشم اکای جابجو مینوسی 200 باشه شده اکای سنجو 2200 نمو اکای الهوجو 600 نمو اکای دازجو 2200 او نماکا میریم دارسی بولشی میشه رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 شرینال 22 بعد نیست رقمی 6 رقمی 6 31 میوت نشکست رقمی 7 20 رقمی 1 کو 21 خاکی خنگ رقمی 2 20 رقمی 3 باشه همچنین 12 رقمی 6 زن رقمی 7 رفتیم شما در کو همه کسخشون شیرپرنجام زنده و سربلند اونو عبود و شیر رقمی 6 زن میرم رقمی 7 اکای تایسینجون پافتور شینال اکای تایسینجون پافتور رقمی 2 میریم دالشی کو اکای تایسینجون پافتور باشید شیر نمیرسه پافتور میریم شما در کدوم گل برمان از زمین عجب گلی نوزنی دید که وجه ها وقتی گل برمان بر زمین او میگه میریم رقمی 2 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم دالش اکای تایسینجون پافتور کدوم ما جواب میتیشینن اکای رجابجون مینوسی 300 میشه کدوم ما اکای سینوجون 2500 اکای الهوجون 500 اکای اددالجون 2000 او دیگر اکای تایسینجون پافتور باشید اکای میرسید نباشید اکای میرالی بتیم بریم دالش بازی کنیم اکا کو اکای رجابجون 300 پارتوفی او میشه اکا اکای میرالی همجا اکای میرالی همجا اکاجون اکای ماگا همجا اکای ماگا مینه ماگا زاوتی زیز برات اکای ماگا رقم درامتون تاکا اکای ماگا رقمی 2 500 400 رو دیگه اکای پلس نما بریم داشت جواب ما رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 والا درو مرحمت سالی خولش ها اکای ترجمه دو نوبت اختشید فنجو همین دو خولش ها نوبت اختشیدن میره مکتوب والا درو رفتن شروع والا درو ها مرحمت بالا بدره والا درو ها 300 روبلی رفتن اکای ادیداس یک 5 درو وارد تو اکای ادیداس همین شیپلاگ 1400 روبلی دیگه میریم اکای ماگا اکای سینو اکای رجابجون اوش اگه مکجو کارت دا بوده اکجو 500 مگر ات اکای سینو 2200 اکای مکجون 100 روبلی دیگه اکای الهوجون یک شما درو 200 300 200 روبلی دیگه شما میره خیز دیگه اوش جون شاشه پرندو 1800 چون نشون اکای پنل همه کسا شما در کو گل برام از زمین عجب گلی نوزنی دید که واجب تو باید باز برام بر زمین ای اون میگیم
جانانه بهار شده است کرکت یدیش آنها ای آباد و شنگهای من آباد و شین همه کسا شاد شیرونه آنها سمیر داشت او میگیم اکر اوش شاد دیگر 1800 روبل کو در نصیب کی باشه 4 خدی 500 روبل اگه قسمت شده رقمی 4 خدی 500 روبلی کو رقمی 4 خدی 500 باشه مرحمت و کو میگیم داشت 4 خدی 500 باشه مرحمت نباشه کارتر کفونیم برین شرینا میگم اکر جواب اکر میتیم او میگیم من دانش او میگیم نصف هیچکا همه کفایم 1800 اگر او شما رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 خاکی کنه رقم 1 گرفت اوش شبکه از دست میگم رقم 2 اکه از دست اوش شاشه اون میگم 1800 اکه از دست گل بانم از زمین عجب گلی نوزنین 6 گل گام نیست 11 رقم دمری همه کسا شما 4 گلی کنید همه کسا شما زنده و شش پلنگو گل دا اوتا کرده که فون سر نظر پاس گام نیست میریم دالش شاکه جونیم میریم دالشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آره زداش نازمین اکمی 4 6 اوش شما اکه ادیداس 2000 اس 1000 او 1400 داشتی اکه الهونجو صادشون اکه سینور 2000 او اوش میمونه اکه انا ماگازین او من اکه 2300 برین دالشی رقمی 2 22 رقمی 3 خاک خنگ رقمی 4 3 تا 3 دانگرا 5 10 رقمی 6 22 اکه ماگازین پافتوی رقمی 7 20 رقمی 1 خاک خنگ 21 بود رقمی 14 رقمی 5 بریم او بگه اکه عدد های وارد ازدانش نازمین تمام اکه مگنجا پافتو باشه که جام سراد بود اکه میکنیم بریم بوزه دوام بکنیم 14 رفتم رقم 5 همه کسا شونه شده او میگه عبود و شیر پناهو عبود و شیر گل از او سا کردیم که کنترل سا کردیم گل بارما از زمین عجب گلی نوزنی دیپ سال تو از نش بود از زمین از زینه و شیر هر شما رو یاد کرد از اون دست دو تو همون دوستان رو گناه کنید او میگیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 بریم اما اکه عدیداس 3000 داشت 2800 اکه الهونجون او اکه سینوجون 1800 شده اکه رجاوجون 400 شده اکه مگاجون اکه تمکن میری دانشی کو اکه مگاجون مال اکه تمکن شده پلنجون اکه مگا 500 رفت نیومد از اکادمی من خواهد میدونیم زجز به موضوع دارین مو مستان شده بود بریم که میدونیم دیگه جا اکه مگاجون پول نمیده شینا اکه مگاجون پول نمیده اکه مگاجون پول که آنا اکه مگا اومدم اکه مگاجون 500 پارتی 400 روبل دیگه دونه شینا نه اون اکه جون میره رقم 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 خاکی خنگ رقمی 6 او شما رقمی 7 بریم دارشی بولشی منشی آنا اکه جونو مکی باشه اکه الهونجون همینجا اکه الهونجون رقمی 3 همینجا شینا بریم دارش زنده و سربالا و شکل ما 6 تا پاس اکه الهونجون ما پاس گام اکه الهونجون چه لاخ شو اکه جون هزار امات اومدید بازی کردیم دبار و روز بخشیدون کپ نداره اکه تاج همینجا اکه تاج بریم شارژ داره کمی هافت اکه تاج همینجا اکه تاج سه اخید اکه تاج گام اکه الهونجون زنده و شکل ما اکه تاج سه اخید اکه جون اکه تاج بریم دارشی آن سه اخید اکه تاج هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 4 5 6 هاف 1 2 3 4 5 6
برین دارش اکای مکاجون 300 روبل دیگر اکای رجب جون 300 روبل دیگر اکای سینو جون 2200 روبل دیگر اکای رونجون مثلا اکای تاج منس اکای تاج رقم سه رکت اکای ادیداس جون 2600 روبل او برین دارش اکای تاج جون رکت میتونید او بگین گل автомат olan tak برید او بگیم زنده و سربلند خانواد و شین کو اکلیون ما رکت چه میکنیم برید دارشی اکای تاجانی ما او اکای تاج پولش اومدن اکای تاج پولش اومدن بریم دارشی مویشیم منشی اکای تاج 500 پارتوسی 400 او نمونه بریم رقمی هفت اکوی ما 10 رقمی یک اکوی ما 21 رقمی 2 20 رقمی 3 اکای تاج رقمی تاج اکای 20 رقمی 4 22 بعد نیست رقمی 5 22 برای درو مرحمت رقمی 6 20 برای میدونه 300 روبلی شرینار میریم تو اکوی برای درو یا برای درو هم اکسا پر کنیم بجنگیم چیگم بشوان بریم 2 درومات 1 درومات 3 درومات اکای ادیداس شیرپانانجون 2300 اکای مگاجون شیرپانان او اکای تاجون 100 روبل دیگر اونا اکای سینوجون 1600 روبل دیگر اونا کا بریم 1800 اوشان 4 نشونه اکای 5 رفتیم گل دا اوتا کردیم کفون سر کردیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد از خود پای بول برام با زمین 1800 کس در اوشا برای نگون توی شیرپانانجون که بعد از او اکای قهرمانجون هم از ماشینا شما در کجای ما اکای قهرمانجون از دو خوریش از شیرپانان هم در بازی پلاتفرم محبت نتون چند خیاکای قهرمانجون مثلا دو بازی کشی تو شیرپانان میریم 1800 زدگیر اوشان از دیگه اوشان یا دیگه ای بولوشا او میگه من 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 بریم کو هیچ خطیش کنار رفتم میکفون 1800 اوشا نباشه رفتیم رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 1 ترینکا رقم 2 نره 11 رقم 3 11 رقم 4 رقم 1 گرفتش 11 رقم 1 اوش شوا هیچ چاکر جوجون خود 300 شیرپانانجون برای شد 300 رقم جو کارتات برای کاشینا ناریدا گابل اوش چاکر یک زمین رقم 2 او باز دوشن شیرپانانجون هم کسا شما کده جو اویا اکای مگاجون تافتوی شینا یا از رقم 2 زنده و سربلند و خانوبو بشه هم از بول بولی هم از پیشروی فهمیه او میگه میریم یا از رقم درات ایدا سگ بس پاس کردن یا از رقم 2 او میگه شیرپانانجون یلا دا او تا کدیم کفون از تا کدیم انا کمی اکای مگاجون اکای میکن اکای رجبیون 200 روبل اکای سینوجون 1400 روبل اکای تاجون اودونو ادیداس 2300 داشت میشه 4100 اکای ما 3900 روبل دیگر دوناکا من اکای ادیدانا مگاجون کجاش اکای یا خود کوردان گرمون رقمی 2 10 21 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 گوشکوی ما 20 21 ای پارید برای دروها مرحمت 200 روبلی یا در دموز اکای مگاجون boş güzel şey konuşuyor. برای درو مرحمت 200 روبلی برای اکای مگاجون 400 رو شینا میریم دارشی 200 می درویم اکای ادیداس درومات میریم اکای ادیداس 3700 روبلی دیگه دونات میریم اکای سینوجون 1200 روبلی دیگه دونات اکای مگاجون 200 روبلی دیگه دونات اکای رجب فچور شما درویم او مشوا اکای رجب 4 تمام دروم اکای او مشی سه نشون دو رقم 4 میریم نه یکی خود دو نشون رقم 3 میریم او میگن دو نشون رقم 3 میریم زنگیر اوش شوان از زیده یا موش شوان یا تیگای بروش شوان دو نشون دو سه نشون رقم 4 میریم
سه نشون رو رقم 4 بریم. او میگیم ما با شما به پرفنشل پلاگو هم طرفا هم روحان هم جسمان او میگیم شرینا گل автомат بکنن تق اکا گفتن که یک میگیره ها سه نشون رقم 4 بریم اکا گفتن که یک میگیره کاس میزنن او شاکو با خودو دوست هم را که میزنن کلان داول موشه تمام میریم دارشی زدگی دا اوش زدگی دا یوموش بریم رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 ما میگم یا وارم بشه یا 6 میزنم 21 دو توز بنادوش رقمی 7 رقمی 1 20 رقمی 1 دو تویست 22 رقمی 3 30 رقمی 3200 اوشی چواکای تاج برای گای دینکی او اکای تیگو جون سلام علیکم شما اکای تیگو جون شما رقمی 3 میرم رقمی 4 همه کسان شما شد پلنگو زنده و سربلند و خونه آبا باشه همه دا بود گوری و همه دا فشتایی خونه گل برای او تیگو گل دا او تا کرده کفون از سر کرده میره دارشید شما زنده باشید که 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 میره دو را کشتیم اکا میره دارش اکا ادجام 3500 روبلی دیگر اکا تاج 1100 روبلی دیگر اکا سینوجون 1000 او نون اکا ادجام شیپانجون هفتاد اکا جون اکا مگاجون شیپان 100 روبلی دیگر نون میره اکا ادجام میروسی سالش اکا رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 23 رقمی 7 10 حال رقمی توش اکا رقمی 1 11 4 همه توش بازی کنه رقمی 2 20 رقمی 3 باشه کویما 20 رقمی 6 اوشما رقمی 7 اکا ادجام بافکن پاس بکنه اکا تیگ رقمی 4 هم بگیری اکا ادجام بکنه اکا پروسس پاس بکنه یا پاس اکا ادجام تو اکا جون من جواب چه شیر فرانجون رقمی 6 رقمی 7 بریم پاس برای که دو کابلی اخیرش برای می تمام اکا تیگ جون چون اخیده اکا ادجام شما اکا ادجام به چخشا کنم میشه هم دکتور اخیر هم جا میشه چخشا کنم اکا تیگ جون چون اخیده شینا اکا ادجام اوی نمی‌نویسین اگه چخشا جون توله بریم او مگه شیر فرانگو هم دا بود بولی بود هم دا پشتری سوونه من اکا تیگ جون بودم میگم خرجلی پلوز نکن دادی میرس کلام میگم اخیر اکا ادجام 3300 اکا تاج 1000 او اکا سینو 1400 اکا انا تیگر رقمی 4 مینوسی 100 بشه مکانم اکا مگاجون او میشه مکان بریم دالشی رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 تورا کجون 2 21 رقمی 3 10 رقمی 4 12 برادرو مرحمت با فکر رقمی 5 20 نه 6 برای جزیر که رقمی 6 با 22 6 اوش شواکه رقمی 7 بریم دالشی او مگه اکای انا دجون اکای مگاجون شیرپلنگ اکاجونی دادا اکاجونی ما برادر ما رقمی 2 پافراش نه 6 رقمی 7 بریم همه کسا شما ده پافور همه اکای مگاجون پافراش بریم دالشی او مگه شرینا زنده و سربلند و خانابو بشه همه دا بود بولی همه دا فشتایی خونه او مگه گل برما از زمین عجب گل نودنی دیت که وزدت ما ادمین بود درمات بر زمین میرم رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 برید دارشی بولشی میشی اکا ادیداجون 3100 روبل دیگر اکا تاجون 100 روبل دیگر اکا سینوجون 1800 روبل دیگر اکا تیگو جون منوسی 200 روبل دیگر اکا مکاجون رقمی میشی بریم دارشی او رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 حالی نه در اکاجون روی که باشی برمی آشه نه اکا مکاجون 5 او میشه مکاجون ما بریم دارشی رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 انا رقمی 6 میشه کوی ما 20 رقمی 3 گرفتی شده رقمی 4 میریم
او میگه پاس تو چی شده؟ سزار رقم 4 رقم ما پاسور پاس کردیم. سزار میره من رقم 4. گلک برام از زمین عجب ببین دوزنی دید که بعد ها از من باز از زمین. او میگه میره. زنده باشه اکای هم هزار اکای تیگر 1000 پای. اکای تیگر دو خود را سیو خود شد. اوش شما می آوارش های خشیر خدا هم بگیریم موت خودمون جان شدن. اکای مگه امی کنتامل مگه پارتی او اکای بمیرد سوز مگه ما برین دالشی سه کناکای خیلی جمع نمیشه مگه ما همین میرم نه پارتی هیچ اکا برین دالش اکای دست 1000 داشت 1900 روبل دیگه اکای تاج 1400 روبل دیگه اکای سینو 1600 روبل دیگه اکای تیگر 700 روبل دیگه اکای مگه اکای تیگر جون 700 روبل ماشینا اکای مگه جون مینوس 150 روبل شکل مینوس 100 روبل اکای 6 12 رقمی 7 11 رقمی 6 11 رقمی 21 رقمی 6 رقمی 7 باشه 20 کویما رقمی 1 خاکی کنه 10 رقمی 2 20 رقمی 3 باشه کویما 11 اکاجون ما 21 گرفتیش اوش شواکم میگه داش رقمی 6 رقمی 2 پاس بکنه اکای انا اکای مگاجون پافتور اکاجون ما 16 رقمی 7 میری همه حساب شون شفانگو اکای مگاجون نمیشه اکای ما شینا بخشیده کمی اون جاست 50 توبره افتاد او ده خاص بری شتا داره دالشی بولش میشه اکو رقم درا بگیریم اکای مگاجون خفاش داد اکو خو مینوس نه برا کجا ما بره دالشی بولش میشه اینا همه گفتم مینوس میشه اکای مگاجون او چیستا ادوشای توبره خای برافته اوز همینجا با اکای مگاجون مو هیچ جا فهمید تو سهار همینجا درا کی میگه شه پلنگو درا ما تو سهار اکای مگاجون تو دی سهار دایجه خاطر بچو اکای ادیداس 2700 اکای تاج 1300 اکای سینو 2000 اکای تیگرجون 600 کدرا کسبنا سمت شوفی نه اکای مگاجون جون تاگاد بیو شه بعد خالا کامت تو همین باجو رحمت و زایو بداس میته اونجا با خودم خبر دیگه سر نمیته درا کی میگه کو درا odamlar beri aymayda dura iş kana میگیرم تاج را گیری تاج اکای تاج 1200 روبل دیگه دوناتا برین دالش رقمی 7 11 اکای مگاجو حساب او مینوس رقم 1 12 رقمی 2 20 رقمی 3 21 انا ها عدد میشه بخش اکای تیجو مخفی عدد میشه تا انا ها عدد بر رقمی 4 21 رقمی 5 20 ورادرو مرحمه 300 روبلی رقم 6 20 ورام بزن شرپالانگو 300 روبلی او میگن سه رقم 4 بریم دالشی بولشی میشی بریم کوس سراز مدل نمیدونیم او اکای سپیدی شمال شیرنا اکای ادیداس 2100 روبلی اونا بریم اکای سینو شاشاب اکای سینو ختمه 1400 روبل دیگه رقم میده اکای کی میدونه اکای تاج میدونه رقم میده سه رقم 4 می الکس سلام اکای ببینید الکس شونا اکای سه دومو خلی مو سکو دو رقم میگه شه پلنگو اکای تاج داره دوباره سر دومو رقم میگه شه پلنگو دوباره 300 روبل نه رقم دو خلی اگه هم رقم دو زنده باشه شه پلنگو اکای دست داره ما داویگی تمام اکا 1800 زاگیر اوشا اکای ببینید اومدی اکای میشای که دارم میگیره داده اون جرا فقط بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 تش تمام اکای میرشای دو اخیر داخل کاکا ما بریم اکای میرشای داخل کاکا جون دو اخیر بریم 3 سال پار کاکا جون اکای میرشای جون داخل رقم میده اکثر شلبارم 1800 وی ایگرش جون 1800 وی ایگرش جون کسی زد اوش جون نظریه دو آخوده نمیشه کو اکاجون میرشای جون داخل شلنا بریم دارش همه کساق شما نشونه اکل میرشای خای میرشو دو اکای میرشو خای خطا گفته خطا آدمی به خطا نمیشه اکا پل پاس تو شیر پانجون با خوندن شاید میگیره موزی
Akay tak 1240 tamam akay میشونم جمعه بوزی نه میگم گار کنم اختم خونه میگم راکت چا میکنم میرم 1800 شو ای akay دیگه جو او میگم نه پام بینم چی بریم آباد باشه شروع نه akay کلانکاش مرحمت کلام ده بریم akay میشونم می پارتیم در اکون ساعت ما دینا می akay دوشای درست میشاید بتگی مخدوم شد ده نه میری بخونی گفتی واسه اونا شما در کالیدار خونده موخی همین سین فیتنه 10 11 وقتا و بگین سین خدا دا نخوندین اونا شعبه نخوندین بکاکو کاردا و تیبا کلاوه از نخود دیپلومگا یک پدرش لعنت نخونده خی کلاوه یک جو پایدو میشود شعبه را بریم akay میشوجون akay میشود چی میشود akay میشوجون خیر راکت چکو هم وقتاش نداره شینا همه akay دست از میگیری دامو کفونه دو بوزما بوده ساختم همه میخواد وقت کارتر پاس میکنی اگه داد akay از دست جو کافونش کنه کافون میگه شب یک روز توی akay akay میگی تابوشان بالات میگیری توای akay میشوجون پلوت آماده کا میریم میگیری akay تیگرجون میریم رقم 4 در اوید و رقم 4 21 اوید رقم 5 21 رقم 6 11 همون 6 از رول کورش همه کنده رقم 7 10 باره که خلونا برماده رقم 1 10 نگفتم رقم 2 21 رقم 3 22 رقم 3 دا رقم 4 میرم همه کسا شماده برای جزیری که رقم 3 اوش شواکه 1800 رو بود برین دلش اوش شوا akay انا میشو بگونه که نبودی پرافته شینا 3 رقم 4 میرم همه کسا شما شیطانگو زنده و سربلند باشه اوش چاشینا رقم 3 رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 akay همه شیطان هستم akay دیگه جو 500 رو دیگر akay سینو 1400 و 1200 رو دیگر akay تاج 2200 رو دیگر akay ادیداس 2200 و 1900 برین دامشی ببین akay تاج 1200 و 2800 رقم داریم 2800 رو بخشش بریم رقم 4 10 رقم 5 شرینا 11 رقم 6 شرینا 20 رقم 7 شرپلنگو 11 رقم 1 اکجونه ما شما همه کسا 20 رقم 2 شرینا 22 رقم 3 مشاکوی ما 22 برای درام مرحمت موفق سلام یا برای 300 دیگه 2 رقم 3 میلیون akay دست بگم من نازمی خبر شما کو چهار دنما akay تیگو جون 200 رو دیگه شینا akay داجون کو یک 5 سمیلا یک 5 سمیلا که باشه 2900 1300 رو دیگه دونا akay سنجو 6 7 که سمیلا دروری 600 رو دیگه دونا زدگیرم اوشا 1800 دو نشون در رقم 3 میریم هر هندو akay تاجون شینا بریم گلت رزا کس هایمونوز کنه پاشون جوشون برزا زینده و سربلند خونه عبود بشین 1800 رو زگیرم اوش جون شد گل در ها کار کردیم کفون سا کنیم گل برامد از زمین عجب گل نودنی دید که وزدها و وین بود درمد بر زمین اون میریم هر کی ما رو یاد کرد از اون برخدار بود خواستان دوستان رو دونه کنه دوستانی مهربان رو دونه کنه در جهان بیدوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو کنه 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 انا شده انا که میریم داویسی akay ادیداجون شیپانانجون 1300 اونگه akay انا سیناجون 600 اونگه akay تیگو جون 200 اونگه کارترا میکفونم رقم 3 اوش چاسی دیگه میگن سی نمره داره رقم 4 20 رقم 5
11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 31 رقم 2 خاکی کنه رقم 11 رقم 2 میریم اوش شبکه میگه من گفتم که 30 نمره داشت 2 نمره 30 در 20 غلط میزنن شا اوش شبکه انا ادیداس هم میگیم انا که میره دارچی 11 رقم 2 رفتیم 1800 اوش گل برام از زمین عجب گلی نوزنی دید که از تو از من گل برام از زمین تیگر پریوت میتونه آکاش بدین که تیگر پریوت میره میون ششکا خوش بعد یک میون شکن از انا ها اور رقم 2 سر نانگ اوارسین شما 2 سر نانگ اوارسین اکای ادیداس 2900 میون اکای تاج شرپان 2600 روبل اکای سیجون 400 روبل اکای تیگجون 100 روبل دیگه مثلا من دارش رقم 2 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 اوش شواکه میگیم 11 رقم 1 گوشه کوی ما خاکی خنک رقم 6 با 3 تا توپ اوش شواکه میگیم گل برآمد از زمین عجب گلی نوزنی دیپ که بعد از تو از زمین باز برآمد از زمین زنده و سربلند و خونابایشین 6 در میره رقم 7 او قربان جان برادر سلام علیکم صادقی برات سلامتی و سوستین چیزی نرسی بچه‌ها اوچا دارید میزن خوندم شد اما چمو ای ارکای ای ارکای دختیامون اگر قربان جان 1,50,000 بود بولو یک گله دیگه یا 780,000 مونگه در قربان جان بله 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 بریم داوش اکای ادیداس شیپران 2700 اکای تاج 2400 اکای سینو 400,000 آقا دونا 200 پد اکای تیگجون آمشیم بریم داوشی 10 رقم 1 11 اکای سوبیدین شد دامه تو توره و چه رقم 10 من تو را گفتم که آدم پولاتی که رقم 3 11 بخدا خانه که خفا میشم رقم 4 22 باشم میتونه باشه هیچ گاله وجدت میتونه 12 رقم 6 20 رقم 4 اوشم رقم 5 میره دارشی او مگه میره روز فقط خورمون تو کایمر از زاک تو مرا نیفتاد بچه‌ها چا سای سحر خولو بلا بجا درک از گبر رو داد گله سویر کنم چور زمین رقم 5 چور اوشا میگیم او میگه اوشا زنده و سربلند و خوناباد باشین یلا دعا فرا کردین که خون از ساعت هر قربان جان دیگه اسم روز دارش تگی این وقتو همین ابتیا بکو بشه گوش میخوام سر اون خوم نمیاد اسوات یا بحثا و تمام چیز میفید من تا قربان جان هازی سلام برات آخری ماه دیگه تا ساعت 5 بکن تو 5 مسئله تو 5 بکن شما دیگه شاید تو برای شما فرق تو 5 مسئله بکن و درش با کور و برای علیش میکنیم اکای 10700 شده 1500 اکای تاج 1200 اکای سینو میمونه 800 اکای تیگوجو میمونه 500 میریم درشی گلشی میشی رقم 5 21 دیگه روز دراز چخچخ رقم 6 10 رقم 7 واز 22 قربای از صورت رو میکنیم ببین چقدر رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 برادران مرحمت موافق طلب قربان جان در واتساپ دیدم صورت رو میکنیم ببین چقدر من مشنم میریم دالش کدوم ما یاد برام از زمین عجب گلی نازنی برادران مرحمت کو آرام درویم مویت ناوشگی دائمی حسات نرو مدام مردگی 1 5 6 4 میریم دو رقم میگه دو پاس اکای ادیداس شیرپران 2500 1900 اکای تیگرجون شیرپران جون 3200 اکای سینوجون 500 دو رقم میگیرم مرحمت درا چی میگه شیرینار میره مکو درا گلت ترزا کس همون نوست نه خوش بجوش برزا او میگه میره دلشی میریم روی خدمی اکای تیگر بتای درا مادا بگی تمام اکادیون درا اخیر آن اکر رقم چند برکا
رقمی 3 و رقمی 7 حرکت 3 و 7 حرکت رقمی 7 نشون داد رقمی 1 میریم آومه میریم دانشی ماشین اوخی میریم اکوی ما همه کساس کنه شیفانگو زینده و سربلند اونا بودشین زینده و شین آوم میگیم گل لده او تا کریم تفون کفان سا کریم آوم میگیم میریم اکجونه ما زینده و سربلند اونا بود 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 اکای تیگجون سر میپرتو شیده میریم اکجونه ما همه کساس شون شیفانگو میریم اکجونه ما شیرین همه کفونیموش او اکای شکردینجا شما اکای تیگجون کفون من پرتا کرد رقم 1 22 رقم 2 اکای شکردین شما که 21 رقم 3 رقم 3 22 برادروی 9 ساله تغییر میشه رقم 4 ترینکا اوشا اکای میگه رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 4 اوشک چوارکا ای او میگن شیرینه گل برام از زمین عجب گلیم بچه گفت میگه کیلو کارون بین و کیلوی کارون تا کیلو کارگیان میره 4 رقم 5 رفتیم اکای تیگر گفتی کار بزنه این از در کجون ما اوشا 14 رقم 5 میره همه کساف شده فرانگو زینده و سربلند خانوبال و شین او میگه شیرفرانگو گل دا او سا کردیم کفون از سا کردیم میریم دارشی بولشی 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم دارشی انا که میریم دارشی اکای ادراجون 1700 اکای تاجون شیرپرانجون 2000 او اکای سینو شیرپران 300 اکای تیگرجون 1600 سال میز دکتر ما بریم دانشی اوش شما اکای میگیم رقمی 5 11 خرمانجون برد همجای شنا رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 ترینکا دیدی اوخی رقمی 2 20 شخالیا رقمی 3 11 رقمی 4 22 رقمی 1000 رقمی 2 میریم با جلال خو میگم موشی مازور راه قربان موشی شروع میکنه رقم 1000 میریم رقم 2 همه دا بود گوری و همه دا پیشروی خونیم گل دا او تا کرده که فوتبال ساکن پاس کرد 2 3 خولی شد اکای شکریدین 2 3 خوله اکای شکریدین رقم میگی شنا اکای شکریدین 2 3 خوله 2 3 پاس هم اکای تاج دا دو برنز بپارتون میریم اکو 2 3 او میگیم زنده باشه شیرپلنگو میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم دالش تا اکای شکردین سه اخیر شینا میریم اکوی ما آن اکای داجون 1700 داشت دو را که میگیرم تان گامز اکای داجون 1700 داشت اکادین ما 2100 رو دیگر دارم اکای تا شیرپلنجون 2002 برس پارتون تا اکای سینوجون 100 رو دیگر دارم اکای تیگرجون 1500 دارم اکای شکریدین رقمی 3 رکت همه کنه شیرینن رقمی 2 نه موشین زرگه نیست موشین زرگه نیست اخور بونجو ما چوچا میره مکو رکت همه کنه 2 رکت میگه شیرینن میره مکجونوی ما میره مکجونوی ما 2 او میگه نباشه خیلی رگی سه رفته اکجون برایت پول تایپ اکش شکردین یه پول اکش شکردین نزدونیم اکش شکردین کو پارتو شینا اکای تاج تان دا واتساپ برایت پول تا پارتون
او اکو میری اکای شکودی 600 پافتا 500 روبل اکا میمونا بریم اکای ترتاجون نمو تمره پیشینا بریم اکای شکودی جو 500 روبل دیگر میمونا رقمی صاف ریدگی های رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 10 و درو مار همه شهر پلنگو 300 روبلی دو نشون ده رقمی 3 برام میشه شهر پلنگو و درو مار همه کو کجوری ما 300 برام میشه نه میرم اکوی و درو غیر جمع خون فقط ویمه بریم صوف کارساک میرم کجوری ما 3 1 6 5 4 کو اکای تیگجون 4 درو اکای داجا 5 درو اکای شکردین 3 درو نه اکای شکردین جون 200 درو اکای داجون 2 درو 12500 روبل دیگه اکای تیگجون 1200 روبل دیگه نه اکای سینو شش همگی اکای سینو اکای سینو شش میگه 200 روبل اکای تنکشه نه او میگه شیل پلنگو گلا دا او تا کردین که خون خون تا کردین وی گرش 1800 روبل او میگه میریم اکای سینو جون 204 اکای تنکشه نه شما ده اکو همه کسا زنده و سربلند باشین گل دا بوله رزا کس همون نصمه خوش نجاتون برزن زنده و سربلند خانواده باشین همه دا بود بولو همه دا پیشتری خونون او میگه شرنا زنده باشین شیطانگو دوست آن باشه که گیر دست دوست یک هنو فرانسه گیر دیگر بخوش در اگر آشا 1800 روبل شرنا برین دانشی بولش میشی آنها که پول ما که یک هستن حق شرنا اکای تیگر دو چور میره 500 روبلی اکای تیگر دو چور پاب میره شینا اکای تیگر دو چور پاب میره شیپانا میریم 3 4 5 6 7 دو چور پاب تمام اکای تیگر دو چور اکا پاب پشینا میریم زدگیر اوش رفتیم اکای سینو همجا اکای سینو همجا شینا او رفتیم اما چه پرابلمه بطرم یون رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 23 اوش شوا رقمی درم میگه اکای تیگجون مثال اوش چواشه نه دو زد میره من رقمی 3 زنده و سربلند باشه شیرپلنگو اوش اکای تیگجون مثال شواشه نه میریم دو زد رقمی 3 میریم همه در بود بولی و همه تفید دو اکای در موجود پراسور شاید بگیرم اکای سینو پافتای شینا اکای سینو پافتای که او میگه شرنا زنده و سربلند باشین 3 میره 6 7 پاس اکای سینو جون 250 6 7 2 خوله مرحبا اکل رقمگی 6 7 2 کدوم گلوسه بچه چا قربانی کدوم گلوسه اکل ما میدونه رقم 6 7 خولی های تمام اکای شکریدین رقمی 3 و رقمی 6 اکای ما 200 او میشین برین دانشی اکای تیگر رقمی 4 اکای ما 1200 شیرنا جمع نه 2000 دیگه ما کاتا دا بوزاکا اکای ادیداس رقمی 1 رقمی 5 اکای ادیداس 1300 روبل دیگه ما شیرنا برین دانشی او شش 72 اکو 72 برین دانش بریم اکو 72 شرنا
Akay Şükürdin çandı ama gir akay. Serak ama gir şeyna. Simela numara arkami haf ayxıdır. Simela. Simela kişi ne olacak? Bio Simela. Simela buzam. Akay arkami haf. Raket ama gir şeyna. Böyle akay neyma. Ne şeyna. Böyle akay rakami haf şeyna. Rakami haf. Au مگه شرپلنگو همه دا بود بولی و همه دا پیشروی خونیم میرین اکا اسم راجون اکا تا میکنیم شینان اکا شکوریدی جون در سرق همه گیر شرپلنگو جواب تکا جون ما اکا اسم راکت شرپلنگو اکا جون راکت میکنیم بوزه میرین شینان او میرین اکا همه کساق شون شینان Akay Şükürdin hazır pahsa koyma akay serak nakati boz mekanım şu. Akay Şükürdin pahsa akay ismi rakur akıta mekinin. Benim akay ismi la. Haf akay Şükürdin serak nakati boz mekanım şeyna cevap takacağım. Akay fahmedun serak ama giri şaş dı serak acım. Benim. O akay aziz biyo akay jol rakamı tutayım. Akay aziz rakamı tutayım boz mekanı. Akay aziz rakamı tutayım boz mekanı akay Şükürdin şerpana akıta значит نه 100 روبل دیگه دون اکا میریم اکادیون ما شیپالانگو تمام اکا از جان بعد همین خود رقم تو شینا میریم رقمی 3 ترینکه اوشو چاکا رقمی 4 3 تا 10 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 خاکی خنک رقمی 13 رقمی 4 من دانشی بیا اکای سیمل دو صاف هفت رقمی 13 من رقمی 4 او شاد صاد رو پراکا درا اکای از جوز بیام تا حساب کار کنیم ما 13 من رقمی 4 هم در مول بولیم هم در پیشنهاد کنیم بلا در او تا کنیم کفون از سر کنیم ای سر گرمی تو شرای قربان بچه اوچا زنده باشه برادر ما زنده باشه شیطان من اکادونو او میگیم 3 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 بریم دالش اکای شکردین جون 900 دوشی جمع 800 بهش 1700 سه رقم داره 1400 رو بکن اکای تیگر جون 1900 اکای ادیداس جون 1100 اکای سیمل 100 روبل دیگه دوناکا سیمل اد 100 پارت 100 روبل دیگه دوناکا من رقم 4 22 رقم 5 21 رقمی 6 او میگم 21 رقم یا یک قربانی زنده باشه 7 21 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 خاطی کنه رقمی 14 رقمی 5 رقمی دالشی بولشی منشی او میگه شرنا گلا دا اوتا کدیم کپون سا کدیم گل برما از زمین عجب گلی نوزنی دید کی واسه تو باید بول برما بازمی بریم همه کسا شما ایشون افراد پرس میکنیم بریم دالشی بولشی منشی نه او میگیم هر کی ما رو یاد کرد از اون رفتدا بود بریم دالشی او کسیمر 100 رو دیگه دوناتا هافلیش 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم 21 داد ایش اگه بوده 31 داد 21 اینا هیچ چیزی نبوده که اکای سیمل او اکای ادیداس شیپان 100 رو دیگه اکای تیگر 2400 1900 اکای شکلی 1100 رو دیگه بریم دالش اکای ادیداس همیشه شینا رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 شرینا 31 رقم 2 شرینا 20 رقم 3 شرینا 21 رقم 4 باشه کلمه خاکی کنه رقم 1 اوشا اکای سیمل رقم 7 پافتور موز 7 پاس کرد رقم تنکا سیمل رقم 7 پافتور کا ایو میگه میره دلشی بولشی میشی زنده باشه شیپالانگو همه دا برد بوری همه دا پیشنهاد قانون گلا دا او تا کردیم کفون سا کردیم گل برمان از زمین عجب گلی نوزنی دید که واسه تو و بی گل درآمد بازی زنده و سربلند خونابه و شکلگر هر کی ما رو یاد کرد از پافتور باشه 100 پافتور 100 رو دیگه اونا بریم دالشی بولشی میشی ای نرد کنکوی ما نرد کنیدون
بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 انا كمان دارشي اكاي سمير اسد دونا اكاي انا اديداس 1400 دونا شينا اكاي تيجر شيبان ده 1200 روبل دیگه دونا اكاي شكودين انا 800 روبل دیگه دونا اكا بریم دارشي رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 23 او شاکا رقمی 1 11 رقمی 7 او شاکا اسم بدم رقمی 1 اکای شکلی اگه رقم تا پاس که بچه‌ها اکا اصلا مطلب بودیم خاتم و موزیک نه 7 رقمی 1 میریم 7 اصلا شنال زنده و سربلند و خانوبه باشیم توی در این خانه مبارک توی لبگریگه ای خولای از رمضان و نوری شهر رمضان لبگریگه لو ای یک زده بری من رقمی 7 بری من رقمی 1 لبگریگه بری داشت او شاکر میگه من داشت رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 من داشت آکش کلی شپارا 800 داشتیم دیگه 800 داشتی 500 رو دیگر اکای تیگر 10000 او دونه اکای ادیداس 1200 رو دیگر دونه اکای سمیرا 100 داشتی 600 رو دیگر ماکا کارت داشتی رقم 1 20 نمیدونم اومد برات رقم 2 10 رقم 3 10 رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 رقم 7 31 7 نمیدونم داشت رقم 1 او مگه شیرپرنگو گلی تریزر کس همون اصلا خوش میگه شون برد از زنده باشن شیرگار ها کسخ شما دی او مگه بله مطور ما ها کسخ شما شیرگار روز اون باشه تگیر دست روز یک روز برای خود گیره دیگری بر روز هفت کلیک شدیم یک گولی یک ساعت تیگی کرده کده ها مکه تیگو جون در واسه بریم حوض پول تقدیم پاتو شیران بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 فقط تیگو جون حوض میپاته که شکودی 500 دوش ای اکای شکودی ها در خونتا هر سه رقم شیران اکای تیگو جون 1800 رو دیگه 1000 بلی اینجا که تیگو من خطوش بودم اکای تیگو جون بخشیش بیاکا خطا 2100 رو دیگه نکا بهتر 2000 دیگه نکا تیگو جون اکای ادیداس انا خطا 1000 اول نکا اکای سمیلا 600 و 1100 رو دیگه نکا اکای شکودین 300 رو دیگه نکا اکای عزیز درامگیر اکا جون اکای عزیز درامگیر شینار اکای عزیز همینجا اکای عزیز همه اکای نموشن خب اکای عزیز رقم 2 اکای شینار سراز رکتا میکنیم بوزه ادامه میتیم اکای تیگی جون تو در واتساپ برس همه اخواه پول تا پارتو ماسا تو پول اما اکای مداشا اکای عزیز جون اکای تمکنیم به اکای عزیز جون اکای تمکنیم شینار میرین دارشی زنده باشین شیرپرنگا زنده باشین گل دعا تا کردیم که فانتوفون سر کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از بید بود برآمد بر زمین میرم اکای عزیز جون پارتو اکای تیگی جون در واتساپ شیرپرنگا مینویسی پول تا میپرتو شیدار او مگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از بید میریم دالشی باش بریم اکای جون کجا شد اکای عزیز جون اکای عزیز 600 پاف تا شیدار 500 رو دیگه شمونا بریم دالشی بریم
او عقل نداره که زنگ بزنه. بریم اکای ما زنده و سربلند باشه رفتیم. 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 ترینکر رقم 5 21 رقم 6 شیرنر 11 رقم 7 21 رقم 14 رقم 5 بریم. او میگن شیرنر گل از آب سر کردین کپون از سر کردین گل در بالای تریزر کس فرمون اسمان آنها خوشون جا و درجه. او میگن 14 رقم 5 بریم برشید. چون آشنا شده زنده و سربلند و خونابه باشین گل از آب سر کردین کپون از سر کردین 14 رقم 5 اکر تیگر نرسه که پلا فرمون تمام اکر تیگر رو پلت مگذاره شیرنر اکر تیگر رو پلت مگذاره از اول ای او دالشو لا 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 بریم اکای شکردیجون شیپران 100 روبل دیگر دو نکردیم ما اکای تیگرجون شیپران 1000 تایم پردم 1500 روبل دیگر نکرد اکای عدیداس شیپران جون آنخته اونا 800 روبل دیگر اکای سیمل شیپران 1000 اوی دیگر اکای عزیز 400 روبل دیگر شیدا بریم دالش همه دا برد بوری و همه دا پیشروی فهمونیم پلاکت تیگر 1000 پیش پارتون شد من کیش من اکو بوبرم دام پول پارتون من پولش پارتون بوزه با 1000 بدونیم اکای تیگر جون پول برا فکر جون ما اوش چاشن بریم رقم 5 11 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 شرینا 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 زنده باشه کجون 10 رقم 3 رقم 3 22 رقم 4 باشه کوی ما پاکی خنک 20 رقم 3 اوش رقم 4 میریم اکای تیگر جون پول در رقم 3 بازار انا ها گل برام از زمین عجب گلی نوزنی یک بازار تو طرف ایدینا از باز از اون وقت دور بکنه دوستان گمناکنه دوستان مهربان و گمناکنه نه ببینیم بره 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بره اکه از جو شیطان 300 روبل دیگر اکه سیمل 100 روبل دیگر اکه عددجون 600 روبل دیگر اکه تیگه جون 1400 روبل دیگر اکه شکلی جو انا 100 شیطان 500 روبل دیگر اکه من در رقم داری رقم 4 10 رقم 5 ترینکار رقم 6 11 رقم 7 21 رقم 1 23 رقم 2 11 رقم 3 باشه کوی ما خوکی خنک رقم 15 رقم 6 رفتیم میونیم 23 شکست قربان جان بچه ها چون همجای شیرنر میره 15 رقم 6 رفتیم زنده باشین شیرنر گل دا آو سر کردیم کنترل از سر کردیم گل تریزر کس همون رو که خوش بیجاشون بریدم زنده و سربلند کنترل باشین این نه تویون همه کسا شما دا کوی ما او بگه میریم درشید آباد باشین شیرنر آباد باشین همه دا بود بوری و همه دا پیشروی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 بریم درش اکه عدیجون 200 روبل دیگر دونم اکه سیمیلا 800 روبل دیگر دونم اکه عدیجون 1000 روبل دیگر دونم اکه تیگه جون 1300 روبل دیگر دونم اکه شکردین 300 روبل دیگر دونم بریم درش رقم 6 11 رقم 7 11 رقم 1 11 رقم 2 31 رقم 3 30 رقم 4 10 رقم 5 باشه کجانی ما خوکی خنک رقم 2 اوشی چوا اکایی از ایجون ورن 2 رقم 3 رفتیم زنده باشین شیطانگان گل برامد از زمین عجب گل نوزنین دید که وقت ها از بین باز برامد بر زمین اون میگن شیرنر 2 رقم 3 میرن اکو همه کسا شیطانگان دوست آن باشه که گیر دست دوست یک عروض با خود گیره دیگری بردو زنده و سربلند خونابا باشه شیرنر خونابا اکای سیمل از چی را خونه خجون ما میرین 2 رقم 3 رفتیم دارشی بولشی اکای شکردیون چی را کتا شد اکای شکردیون 800 ملگه شیرنر خود دبال شده 2 رقم 3 میرین چانسی باشه جا 300 دوش اکای شکردیون 800 فرفته 1100 میرین دارشی دبال شده اکای شکردیون 800 جمعی 300 1100 بشه دو رقم تایدور 100 روبل دیگر اکا اکای تیگرجون 1200 روبل دیگر اکای عدیداس 1250 800 روبل دیگر اکای سیملا 800 روبل دیگر اکای عزیز 700 روبل دیگر
بریم با اکم همین هفت بنابرای خونده ساکا هر یک خود خونده ساکا رقم 3 11 رقم 4 23 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 ما هر خود میخونم رقم 1 11 رقم 2 خب خنک رقم 14 رقم 5 اوشا اکل سیمه رقم 700 بشینا 14 رقم 5 hala kısa şöyle gülü tereza kasa mı mosna koş mu coşun böyle çoğu raqam parka kelas kuşon raqam au mega şuna gülü tereza kasa mı hoş mu hoş böyle böyle bak kadınıma havada bur dolu havada peşavi fomanım au mega verin her tomorrow okay abi tamam koy Alex salon şükür Allah خدا که صدش وکا بله 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 Allah kimi akı aziz şerifana 600 bilgavuna akı simela 600 gavuna akı Adidas ana 600 gavuna akı Tigiljon azor ana 700 bilgavuna akı Şükredin 700 bilgavuna akı بله دارش رقم 5 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 شرنار 11 رقم 4 شپلانگو 10 21 21 پری وارا بدر مرحمه شرنار 300 روبلی اکوی وارا درو مرحمه 300 تا اکای سیملا به وارا زد پول تامین پاکوشنا دواسا ورسا که پاس بدی هاف میشود رقم 1 بری دارشی 5 درما اکای معلوم خوشانه 5 درما اکای انا آدیداس 600 دوشی 300 روبل دیگر دونم میرن دالشی اکای تیگر شرپانا استمونا 1400 روبل دیگر 236 دو خالی کلاک نام بکن تسمیم 236 اکای شکردین تمام خالیش اکای معلوم اکای دوازی پراتوز هفت خالی بشه اکای عزیز اکای شکردین نمیدونه اکای عزیز اکای شکردین اولی تو با چوب پاس بسه 236 شرنا اکای شکردین سه وشم افینا پیش کردیم صادر دیگر دونا اکای عزیز درو وارد دی خالی میتونه تکلیف سو بیشتر دو سه صادر دیگر متدی هم سویبو خودش دوما میره زرگی خوش شما از زرگی یومش شما یک دیگه ای بولش شما او میگم 1800 اوش شما میرین دالشی بولشی میشه همه کسا شما دی گل ترزا رزا کسا همون اسم خوش میجو شما بودا رفتن بولشی میشه او میگم شل کنندو گل بارما از زمین عجب گلی نوزنین دید تو از تو وقمین بود برما در زمین زنده و سربلند و خانابول شکل ما همه کسا شما دی او اکای تاش شما اکا میرین دالشی بولشی میشه اکای معلوم هول بر اقسام خول بشن خیلی روچاتی رقم تیم بزرگ شده میرین دالشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1807 اما چه سمیل خوش همون خمیر خدا ای چند سمیل خستوفی رقم 1 مردم از مرد تا پول پارسد دو یا بول پسلگی رقم 1 22 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 اوش 4 رقم 10 رقم 2 سیمل رقم 7 فاکتوری ردمی 12 علیک سلام سیمل رقم 7 فاکتوری کا اول می شاکو صبر میکنیم همون با اوچا می اول اکای معلوم اکای تاج با اکای سکاکا پاس بودن زکر واتساپ کل کم پاس واکا تاج پاس کدار برین دالشی بولشی میشی شما هیچ پاس میگی پافتو میگی اکای دست پاس کرد اکای دست دا باشه اکای معلوم دا میتین هفت پاس نکرده اکای دست پاس کرد اکای 50 او میرم اکای معلوم همجا اکای معلوم میرم یک زن اکای میدرفتیم معلوم همجا اکای 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای معلوم 5 اکای یک کن دیگره یکی رفته اکای شکریدی اینو تاکید منو 300 روبل دیگر اکای تیگر 1300 روبل دیگر
Акай Адидас шерпалан 2000 обумака. Акай Симела шерпалан 500 рубл гадуна. Акай Азиз 200 рубл гадуна. Акай валхози сумепа. Там акай маглон хуташ дам мекунем акатамекунем мен далчи. Акай маглон рақами 5 акай акатамекунем мери. Акай таж таёша навбат хуташ шерпалан акатакада мекака. Акай маглон мен партоин шеда мен партоин. Well, oh, again. Ve partiye şerpamacı boza devam etmek istiyorum. Ama kısak şu anda. Güla devam tak edeyim. Kafonla sağ edeyim. Mere makom mere. Hakem Marloncu Hafsa Parti Monaca. Mere ama kısak şu anda. Hakem Marlon Hafsa Parti 600 rubl gelmeka. Mere hamada burd bori ve hamada peşnavi raftin. Rakami dı şu aklıma bisyar. Kholi rakam dori. Karton viz transaltona çiğer. O rakam kholi ve şaka rakami sey. 20. Rakami 4. 10. Rakami 5. 11. Rakami 6. 12. Rakami 7. 20. Rakami 1. 11. 20. Khokını. Aka azı o çarşılar verin. Böyle dağılış bolşumun tamam aka şartlar ama gerçekten rakam kholiş avtomatik hizmet Dıda rakam istemedi. Ama da burd bori şeyler zinde o sarpalan o şey. O bol şey hafta şey malum. Akatı pas vermişim otan doğru akıntı. Akay ismele haf pasaka. Böyle dıda rakam istemedi. Akay ismele haf pasaka dilma. Tamam. Akay dastan pasaka rakam yak. Akay ana yak pas. Tamam akay adas biraz da ado paypardon galiba. Şu an şey falan Akay azıcık bir yer akay bozgu odamız beru da bu teşvirler. Mahmut da verir cidden olarak diyorum ben vereyim. Akay simela pası akacağım. Cevap takacağım. Pas boşu pas meriz. Paftor pas. Tamam akay öz beso. Akay tac akami haf aykıl şeyler. Akay tac akame giriyor hafta. Akay tac haftaya giriyor yaka şeyler. Vereyim. Akay şükredin paftor akay şükredin. Ya rakami. Akay şükredin paftor akay şükredin. Ya rakami akay bigin doz bacho da bteo rakam ama kholi bشه bu. Akay tacım ekim ya rakam şabi akay ma akay şükredin paftor boشه akay tam keşen minut sadi. Akay tigr şepara 1200 rubl gelme. Akay adidas 2000 buna paftorta. Akay smela ben 5 tane parton yaka. Tamam. Akay tac rakam yak ayxidir. 600 پارو 500 گردون اکا. اکای کارتون رقمی 7 تا مگر اکای کارتون اکای عزیز 200 گردون. معلوم اکای 500 گردون. اکای کارتون رقمی 7 تا مگر şeyler. Bura ha farklı akakı raket akı şeyler. Akay rakami ha farklı şeyler raket akı birin. Akay karton viz transaltona çi akay bu partaka rakami ha farklıdır. Rakam hangi hakem avloncu şeyler? Daha rakam sakta. Vereyim. Akor rakam bakayım. Akay şükredince o rakam bakayım. Akay malum da akay karton rakam bakayım. Akay şükredin 1000 parti 700 دلار makam. Akay şükredince 700 دلار 1000 parti şeyler vereyim. Akay karton rakam akay rakam şeyler. شما در کوها و کسف شما شیرین زنده باشین بریم بگیم خوب کدای پل پارک پولیم که
Акай Шукриддин Эфита пеш ака 1000 парту тишена 700 ва 100 муз буди. Акай картон 1000 парту 700 рубл дигар машина. Акай картон рақами 7 файхида 700 рубл дигар машина мени дарши. 900 рубл дофтоид. Акон чачне картон мевезу бифарқити ака. Акай картон ним 7 ака 900 рубл дигар донака. Мени дарши рақами 7 мени рақами 3. 21 рақами 4. 21 рақами 5. 30 рақами 6. 20 рақами 7. 10 рақами 1. 21 рақами 2. 21 бі парид вара медони шепаранго 3-4 рақам варакам 200 рубли. Эфира пеш мекунем вара медони соҳибои рақамо 200 рубли 7 6 5 20 ҳазор. Ку академа 7 6 5 медони ширида. Берем академа 7 6 5 мерем 6 акай Шукриддин дуровар акай маълум 5 яхта картон 7 дуроварда акай маълум 5 яхта 300 рубл дигар дуна акай картон шепанан ана хта 700 рубл дигар дуна акай Шукриддин 500 рубл дигар дуна 1200 зарагер оша берем далиши болиши меш авун мегем гӯл барама аз замин ана акай рақами чанд шуд накам одоф рақами чанд буд акай азиз се нишона рақами чор рафтем 1000 оошо рақами 3 нишона рақами 4 мери дарши гӯла дао тар кардем кафон сар кардем гӯл барама аз замин аҷаб гили нозани ҳит киёда то азме бодама ба замин зиндао сарбаланд шакрима ҳама каса шон академо зиндао сарбаланд шед лайка ба шакал ба мушт ва лағат мезанем нар куни рафтем дарши о шако лайка фуромӯш намекунем укодимо лайка фуромӯш намекунем мерем далши янаки 3 рақами 4 рафтем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 берем 1000 рубл ош шава загак рақами 4 20 рақами 5 22 рақами 6 20 рақами 7 20 рақами 1 22 рақами 2 22 рақами 3 Тринка. Се акай Шукриддин ошу чавака 1000 рубл. Мерем далиши вара газетбод кара акай Шукриддин ё ошу чавака. Се зад мерем вара рақами 4 ҳамада мурд бори буд. Ҳамада пешравӣ хоҳонем. Ау меге шепанаго. Гули треза. Кас аймон осма. Хош миҷошон буреза. Ау меге мерем далиши. ҳар ки моро ёд ка аз он зарфадор бод то тавонем дӯстонро гум накунед дӯстони меҳрибонро гум накунед. дар ҷаҳон бедӯст бурдан мушкилосон кунед касонро гум накунед. ош шава рақами 3 мерем рақами 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем далши акай Шукриддин шепан 1300 рубл дигар мака акай тигр 1100 рубл дигар акай таж 400 рубл дигар акай картон 600 рубл дигар акай азиз шепан 600 рубл дигар акай маълум шепан 200 рубл дигар мерем далши рақами 4 21 рақами 5 рақами 5 31 рақами 6 рақами 6 12 рақами 7 шеренар 10 рақами 1 шерпаланго 10 рақами 2 акаҷоноба ки бошен 20 рақами 3 шерпаланго 21 рақами 5 оша акай маълуманго мерем рақами 6 ау ҷони шагарде майда бичи мегем далши обои шакма гӯла дао партнер кафон кардем гӯл барма аз замин аҷаб гули нозани дид киёда то азме бодама ба замин ҳар ҷай рақами 6 мерем акоима зиндао сарбаланд боше шуда ҳар ки моро ёд кард аз онуш дарфидор буд ау мегем нар куни ширинар обод боша академои ма мерем рақами 6 рафтем 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем далши болишмеш акай Шукриддин 1300 дошт 1100 рубл дигар намуна ана акай тигр шепананҷои ма ки боша 1000 од намуна акай таж 300 рубл дигар намуна акай картар 500 рубл дигар намуна акай азиз чопан 500 рубл дигар намуна акай маълум 700 рубл дигар намуна 200 карта давуҷака рақами 6 рақами 6 20 холиша чо ҳаста дама рақами 7 22 рақами 1 10 рақами 2 20 рақами 3 20 рақами 4
20 رقم 5 21 رقم یا اکه کارتون او شواکجو ببین دلشی بولشی کارتون حافظه میریم و رقم یا گلی تریزه رزا کس هایمون نوز کنه خوش جوشون بزنه ها هفته او شک شامل در رقم یا زینده و سربلند و خانواده و شکلانگو دوست آموزه که بیاد دستو یک عروض برخود گیره دیگری نردوز او بود و شک روی من همه بود گوری و همه تشتری خوخونیم اون مگه میره درشی زینده و سربلند خانواده و شکلانگو هر کی ما رو یاد کرد از اون وقت دو یک دو سه چهار پنج شش هفت نشستو شاد شکلانگو در این دنیا چه قدم کار نمیشدن چه اکه معلوم 600 میگم اکه عزیز 400 میگم اکه کارتون 500 1000 کارتون دوزی اکه تاج شپران 200 دیگر اکه تیگر 900 دیگر اکه شکری جون 900 دیگر میره دالش رقم 1 دا اش رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 جون رقم 6 جون باشه 20 جون یک توز دو توز سه توز کار که هفتش میبره هفته 21 جون هفت زدش اش شامگیم گل داشتی اکه کارتون شو کارتون هفت زد میرین داشت رقم 1 همه دا برد گوری با همه دا پیشتری خوهونه گل اگر او کار کنه که فونکمان رقم نه زینده و سربلند اونو بولش شده هر کی ما رو یاد کرد از اونوز بخت دور بود زینده و سربلند اونو بولش این درس میگیم اون بگیم درسی گل لبوله تریزا کس همون نوست نه خوش میجوشون برزا گفت اینجا ساده لبوله اینجا بگیم اکه معلوم 500 روبل دیگر اکه عزیز 300 روبل دیگر اکه کارتون 100 1500 روبل دیگر هزار داشتی اکه تاج 100 روبل دیگر اکه تیگر 800 روبل دیگر اکه شکری 700 روبل دیگر اکه میره دارش رقم 1 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 خوشا ما 21 رقم 4 اوشا رقم 5 رفته رقم 1 اوشا رقم 2 رفته او میگه رقم 1 و 22 گرفتش زنده باشه شیطانگو گل اوشا رقم میگه اوشا که تجا رقم 1 و رقم 2 زنده و سربلند و خانواده باشه شیطانگو لایک باشه تو بالاقات با موش بزنیم بریم دالشی پولشی میشی او باشه خدونه ما همه کسان شماره شده نه زنده و سربلند و خانواده تو در این خانه مبارک شد 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 انا کمی دارش اکای شکلی 706 میمونتا اما 500 روبل دیگر اکای تیگر 6 انا 700 روبل دیگر اکای تاج 600 روبل دیگر اکای کارتون 1400 روبل دیگر اکای عزیز 200 روبل دیگر اکای معلوم 400 روبل دیگر اکای بریم دارش رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 مشکل ما 30 رقم 7 20 رقم 1 20 رقم 6 او شاکش کد نمیگم داشت رقم 7 او میگن گل تریزا کس همون دوست نه خوش میجوشون برزا شاک زد میریم اکو رقم 7 زینده و سربلند خانواده همه دا بود بوری بود همه دا پیشتری خونون گل در اوتار کده خونه ساک دهیم گل برما از زمین عجب گوی نمونین دید که برای دو باز درمات با زمین زینده و سربلند خانواده باشین میریم دالشی بولشی میشی هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 5 6 هفت 1 2 3 4 5 6 میریم دالشی اما اکه معلوم شیطان 300 روبل دیگر اکه عزیز 100 روبل دیگر اکه قهرمان 1300 روبل اکه کارتون 1300 روبل دیگر اکه تاج 500 روبل دیگر اکه تیگر 600 روبل دیگر اکه شکری حالا اکه شکری 500 روبل دیگر دوباره رقم داری رقم 7 اکه جانه من خود کنید 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 22 رقم 6 21 رقم 5 رقم معلومات خوش چاشنه من دارش رقم 6 او میگه شیطانگو گل تریزا کس همون نوست خوش کنید که شما بریزا نکنید
زنده باشین شیرین زنده باشین 15 غیر من رقم شاشیان زنده و سربلند و آباد باشین نکرفتیم دلشی آشت خیلی رو بشتن آشت شد 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 حالا که معلوم 800 روبل نمونه اکه عزیز آقا نمونه اکه کارتون 1200 روبل گرم اکه تا 400 روبل گرم اکه تیگر 500 روبل گرم اکه شکرین 700 روبل گرم اکه بره زارش رقم 6 او رفتیم 11 رقم 7 21 رقم 1 30 رقم 2 12 آنها رقم 3 20 رقم 4 20 رقم 5 خاکی خنک رقم اوشما رقم 2 اکه هگم برای این چه بدرو اکه دست که درست دست دوباره نیست اکه عزیز فافتور اکه عزیز رقم 2 فافتور بشینن بریم 1000 رقم 2 زنده و سربلند خانوار چین گلا داو تا کابل زکه دست برای وزن چه بدرو اکه عزیز جون فافتور جمع داشتیم اکه عزیز فافتور میشیم میره اکه را زنده و سربلند خانوار چین دست دوباره نیست که گریخت هست انا اکه رقم 2 را ادامه بیرون چه ادامه بیرون مرحبا رقم 2 اکه عزیز جون خوشون اکه جون ما زنده و سربلند شکا میره دالشی رفتیم دالشی بولشی میشی اکه شکریدیم 500 روبل دیگر دونا اکه تیگر شیپرانه 400 روبل دیگر دونا اکه تاج شیپران 300 روبل دیگر دونا اکه کارتون 1100 روبل دیگر دونا اکه عزیز پاس شون اکه عزیز جون شینا اکه معلوم 700 روبل دیگر دونا اخدو ها چه کم خالی میگن کو خالیش دار او خالیش دام شا او خالی قربونجو بچو چو خالیش دام یا اکو رقم 2 خالی رقم 2 کو شیپرانگو رقم 2 را میگیریم بوزه دوامت میدیم دالشی کو اکو هم خدمت در بگیریم اکای تاج 900 چه رفته تو بنا ما دکی سو کمیا او 900 که ما 400 دوشی 900 رو دیگه در رقم میگیره شیپرانگو رقم میده نباشه خلاص خدمت میگیره رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 ها اکه ایدو میگیره رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 انا چی گپ شد 21 ای والا 300 روبلی قربانجا گفت گپا هم تاریش نمیشه شینا من جلوفون شدیم کی والا درو مرحمت 300 روبلی بچه هستم رو 500 رو کسی میدم 5 درو سمیلا 500 5 7 6 2 3 بله سویگو رقمو وارا داره 7 2 6 5 درو 7 2 6 3 بله والا درو 3 ساعته شکردین 3 و 6 درو اکای معلوم 400 رو نمونه اکای شکردین شیپران 100 اکای تمکنی اکای کربون 7 در اگر سوش اکای کارتون 500 روبل دیگر دونا بله زدگیر اوشا 1800 روبل بله 4 نشان اکای 5 رفتیم گل بارمد از زمین قربو همجا شیده او میگه مریم گل ترزا کس همون نصفه خوش میجون بریز مشروب کرافتی 1800 او شاید شهر میخوام موافق طرف گل لبوله ترزا کس ایواره 300 روبه من کارتا گیف 1800 روبه سرو گوش ترزا او میگه که میره دارشی زنده و سربلند باید خانه باشی سرتون من براز ترزا انا ها اکای معلوم میگه که سرتون من براز انا ها بگی دیگه اکای معلوم بگی دیگه من نکنم من خدمت میده اوش شاشینا 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 ها رقم 5 میذاره اوشا 3800 روبل آنها هم روسی هم انگلیسی رقم 5 نکی 310 رقم 6 5 10 رقم 6 22 رقم 7
20 رقم 1 10 من میگم یا ورمش شیرپلنگو رقم 2 11 رقم 3 22 یا ورمش رقم 4 20 ورادرو 900 روبل مرحمت رقم 6 3 ورکا هر جگه که ولی ورادرو مرحمت 900 روبل کو ورادرو 900 که اکای معلوم ورادرو بوده 905 درو اکای معلوم جو سیمه 500 دیگه رقم 5 اکده بریم 1 7 2 4 برای 901 7 2 4 تو اکای تیگرجون بوجود مولا کنیم تو اکای کارتون یا بوجود موشینا 7 2 اکای کارتون 7 2 را درو وردن بریم اکای کارتون خود شیرپلنگو یا جمعونا 500 دور 1300 پرتوی 1 4 بریم اکای رقم 1 4 آدمای برای ایمایدون وارد 900 رقم عدین 4 پرت 1 پاس کرد بریم تو اکای تیگرجون چورا پاس بکشیدن اکای تیگرجون چورا پاس بکشیدن اکای تیگر چورا درو وردن من 4500 بگیرسون اکای معلوم اکای جون ما که بوش شیدن سراز راکتا میگیم که چانسی پارتو اکای عزیز یک اخدر ویگرش 5400 اکای عزیز 900 پارتوین میگیم اکای دارسی بنایسته که چانسی پارتو که زبیرمان که ما بالا زاتو بیتکایستن ویگرش 5400 روبل اکای کارتون 7 درا پولش ما آوش دیم اکای معلوم 500 پارت آوش دیم بریم دالشی اکای تیگر جون 500 به پارت شیدن بریم اکای عزیز 900 پارت اکای شکلی خیلی اگه پارت شیدن پارتو ست اکای پارتو ست توزا بریم دالشی اکای معلوم جون 500 پارت شیدن آوش دیم یا رقم اکای کارتون 7 2 1300 پارت آوش دیم دو رقم اکای تیگر جون 500 پارت 4 رقم اکای عزیز جون پارت شیدن اکای شکلی خیلی با پول پارت تیرن 900 دور اکای ما 1000 پارت 900 دور دیگه دور شیدن در اگر آش شوا 900 یا 100 900 دور شیدن پارنجون بریم ویگرش 5400 دور بود کو اکای عزیز جون راکتا چشم شیدن مریم دالشی بولشی میشی اکای از جون رقم یک 900 پارتوین آن اکای شیرپلنگو 6 نشولا رقم 7 تا چشم میکنیم زرگیر 5400 600 اوش جون شوا گل بارما از زمین عجب گلی دو زمین دید که بعد از تو تربای باز برما در زمین اوشا 5400 ای هر تو میدون شهرار میبینید دارشید آباد باشه شیرپلنگو همه دا برد بوری و همه دا پیشتوی اکای تیگردون خود انا 400 داشتید 500 دیگه شده چرا کنم 500 دیگه اکای عزیز رقم یک دوشت اکای جون میره دارشید همه دا برد بوری همه دا پیشتوی میره 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 اکای عزیز 1000 پارت 100 روبل دیگه دورا به کافونه بگیر بله نگونسوی به کافونه اکای معلوم رقم آوش دیگه پلوت رقم 7 دو اکای گرفتی اکای اگه کارتون آوش دیم اکای تیگر جون 400 پارت اکای عزیز جون 100 دیگه دوری شده بله شیرپلنگو زدگیر آش شوال زدگیر یونبوش 5400 بریم دالشی بولشی میشی برای نگونسوی به کافرون شیرپلنگو موهاش ندارم برای اکای عزیز اومد اگر برای 5 هدیه 1000 میره
رقم 5 خط 1000 روبل کی میره با شیرپلنگو اکادون رقم 5 خط 1000 روبل کی میره با بره اوکی 4 و 5 اوکی اکای انا معلوم اکای معلوم 4 و 5 اوکی اکای معلوم 4 و 5 اوکی 4 و 5 اوکی شد اکای کارتون 7 خط یکم کس نمیشه نه اکای از خط یکم کس نمیشه نه من امید میکروفونم ویگوش 5400 کسی زد اوشی شد اکای عزیز خدا یکی شینا یکی شینا اکای عزیز اکای تیگ خطی شو یک همه شینا یکی 4 اوکی اکای تیگ جون یکی 4 اوکی اکا اوکی باشه کفونم شینا تمام کد اکای چی میگه اکای تیگ اوکی میره میکروفون اکا دیگه هیچ جواب نداد اکای عزیز یکی 4 اوکی شگای 4 و 5 اوکی شگای ویگوش 5400 روبل تمام اکای عزیز یک اختی شینا یک اختی اکای جون یکی 4 رفتین 1000 روبلی میریم کسی میزنه اوشی جون شما رفتین رقمی 7 11 7 پریدم بگه میشه پالا به 12 میبره کو یک یک 20 ده هلو اکو هر زکور پای رقم 3 22 رقم 4 20 یو والا میشه یو سه تا جمع بره رقم 5 ده رقم 6 اوش چاکا ترینکا با سه تا توز اکای شکرین 5400 اوش چاکا میرین دالشی بولشی منشی دسال پلاکا 5600 زدی اکای تیگوجو رقم 4 پاپری اکای کارتون 7 درا پاس کردای میرین اکو 7 دو پاس مرحله اکو رقم گیر 6 زد رقم 7 میرین دالشی اوش چاکا میگیم زنده و سربالا اکای معلوم پافتر شینا اکای معلوم پافتر اکجون او اکای امروز دو احسد اکای امروز جو شون شینا اکای سیمل 7 خوله بگیر دراوش گیر تا 7 تا بگیر بگی اکا میرین شانس میپاسم 500 اکای تیگوجون 4 پافتر اکای تیگوجون اکای تیگوجون 4 پافتر شینا ای بلاد تمام سیمل 7 احسد او اکای قهرمان بیو اکای معلوم پافتر اکای قهرمان علیکی سلام اکای قهرمان جون شون شینا زنده اکای انا کارتون شون اکا جون زنده باشی شینا آمد بودی تایی حالا کی میگه اکای 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 او اکای قهرمان جون بیا تو دارای فکر چیا میشه او آدم اکای قهرمان جون بیا میتک میسیم اکای شکردین رقم 3 رقم 6 900 داشتی جمع 5600 میشه اکا جون 6500 6300 رو دیگه اونکه اوشا بره دالشی اکای تاج رقم 1 ایخته اکا 800 رو دیگه اونکه بره دالشی اکای معلوم رقم 7 میمونه تا اکا جون که باشه 400 رو دیگه بره دالشی اکای عزیز جون روز بر اکا جون رقم خودش رو داخل میتوشینا ها به او چه خاطر میسیم 100 دور اکا عزیز خود میریم اکای تاج دو دمش چون جا اکای علی مرود رقم 2 اکای ما اکای تمکنه میرین دالشی اکای تیگوجون 4 پاس اکای تیگوجون اکای انا سمیلا رقم 7 400 رو دیگر اونا اکای تیگر پاس کرده باشه در 4 پاس اکای عزیز چورا میگیری اکای تیگوجون کارم شناخت شما اکای ما حضور الله کمال بزرگ کاشید پانجو اوبو بشه کجا اکای رقم میگیره بچه ها بزرگ اکای سمیلا 7 نمود اکای عزیز چورا میگیری شناخت نگیره اکای قهرمان دامتیم توره اکای تیگوجون شد بپرتو خاطر ما میری دارش اکای عزیز رقم 4 ارسدن افیرا پیش کنه او گفتای او مش اکای تیگوجون 100 خود خاطر ما باشه شد بپرتو شد پناجو توره اکا اکای انیمروجون 400 300 رو دیگه شما اکای مراد اکای قهرمان جون از مثل خوری شما نوبت اختار
اکای شکوری 1300 و 5000 تا میکنن اکای دانجون دو دهانوش هست پر خوری میشن نیست نمیشه چای نمیکنه نه اکای قهرمانجون پیر و چخ تو خوری شامل اکای شکوری جان 5000 تا پار توتون اکای عزیز او اوشی اکای جون ما خود میروا بره دانش بازی را دوام بدیم رقمی 7 تلینکا اوشا رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 اوشا رقمی 1 میریم اکای عزیز رقمی 4 پافتور شینا شما در کوها و تصرف شما شد پرانگو اکای عزیز رقمی 4 پافتور شینا او میگه 7000 رفت به رقمی 1 زینده و سربلند و خانابا بشین دل از او تا کنه که فانتوفان سر کنیم گل بارم از زمین عجب بین نوزه او راکت میکنه اکای جون اکای اجور رقمی 4 راکت میکنیم بریم دارشی 7000 لیچ بوده گابلز 7000 بریم دارشی رقمی 1 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 تو سه تو بریم دارشی اکای شکوری 1100 رو دیگه اکای تاج 700 رو دیگه اکای معلوم 300 رو دیگه اکای علی مراد 200 رو دیگه ما اکای سیمرا 900 رو دیگه اکای عزیز راکت تاکه ببینید دارشی اکای دانجون بس رقم تو با پارتن التماس اکای قهرمان خود 450 به همین خورش رقم بتون همین رقم تو با پارتن شرینا بریم بعد اکای قهرمان شرینا اکای عزیز بک 500 پارتن 400 رو دیگه اکای دانجون بعد اکای قهرمان خودی رقم 1 21 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 22 رقم 7 بلا 7 22 رقم 6 12 رقم 7 22 میریم دانش رقم 1 7 دوی بود خودم تو گوشم 7 رقم 1 میریم دانشی بولشی میریم او شاکس میریم میریم هم حساب شو شده 5 لیچ تاون قبل 7 رقم 1 میریم هم دا بود دوری همه پیشنهاد کنیم گل داو تا کردیم فوتبال تا کردیم زنده و سربلند خانوار باشه به دانشی رقمی 7000 رقم یک زنده باشه که بریم 5 6 7 بریم او میگن دانشی 5 آه که میرم اکیز انا شکوری 900 رو دیگر دونا اکای تا 600 رو دیگر دونا اکای معلوم 200 رو دیگر دونا اکای علی مرود 100 رو دیگر دونا اکای سیمل 1400 رو دیگر دونا اکای عزیز 300 رو دیگر دونا رقم 1 رقم 1 20 رقم 2 شرینار 20 رقم 3 شرینار 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 22 7 22 میمونه در رقم 1 او میگه همه دا بود بوری و همه دا پیشتری فهمیم گلی تریزا کس همون نفت نه خوش میجاشم بریزا زنده و سربلند و خنابه بشه همه دا بود بوری و همه دا پیشتری او میگه لایک با شفا بلگان باموس با شکلات باموس بالبوکی زدن میگه شیرا زنده و سربلند بشه آخه اکای سیمر تو دیگه رقم تا نمیدونی تا بودی تو دیگه رقم تا بودی نمیدونی رقم می 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 هوپ کم است هوپ کم است ما پاس اکای از 300 دیگه دو رقم اکای شکوری 900 و شکر 700 دیگه اونا اکای تاج 500 دیگه اونا اکای معلوم 100 دیگه اونا اکای لیمرود اود اونا اکای سیمیر 1400 و 1900 دیگه اونا اکای بریم اکای عزیز پاس کن اکای جون بریم خیلی پاس کن اکای 300 دیگه واسه بس پاس کن اکای قهرمان همجا اکای قهرمان اکای قهرمان همجا اکای جون 5 لیتر خاک ها پدرش نارا همین خریج میشه
اکای قهرمان همجا اکای قهرمان نباشه داخل نگاه کن. او اکای قهرمان 4 متر دکا رقم 4 اخیر 300 روبل دیگه مکا میریم دانشی. میریم دانشی رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 biz اکای قهرمان 4 اخیر 300 گذاره 11 رقم 4 رقم 4 11 رقم 5 خوب کنه رقم 6 22 رقم 7 کویما 11 رقم 6 او شاه رقم 7 بریم همه دا بول بولی و همه دا پیشنهی خونیم گل بارم از زمین عجب گلی نوزنین دید که بعد تو از نه بول دارم از زمین 6 رقم 7 بریم دارش بولش میشیم او مگه بریم همه کسات تو شناس دوز آموز گیر دست دوز یک عروض برخود گیر دیگری بر دوز رینده و سرولان خونابو بشین 6 زد بریم رقم 7 ای او مگه رقم شدینا لایکو رو بذار شیر پرانگور لایکو رو داره نداشته و می داست هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 5 6 بله داست اکای شکری 1100 رو میدونه اکای تا 400 رو میگردم اکای معلوم آدم نه اکای الیمرود اکای الیمرودو پافتورش اکای میدونه اکای سیمیر 1800 رو میگردم نه اکای قهرمان 200 رو میگردم اکای الیمرودو شاکس باشه اوشا ولی شش اکای شکلی اکای رقم 2 اکای الیمرودو پافتورش نه اکای الیمرودو پافتورش نه دو نباشه اکای دلیر بتم بریم حوض قدام هست که ما میتونم کسی میرجون نباشه اکای دلیر همینجای همه اکای دلیر نباشه داخل میتونم گم نیست اکای دلیر همینجای شیدار اکای دلیر رقم میدونم میگیره اکای جون درا بگیر اکای دلیر جون استراز اکای بوده دوم تیم میریم تمام اکای دلیر اکای دلیر رقم میدونه اکای هم میکنین اکای فیلم اکای تاج حوض فیلم میبینیم اکای جون ما چیجور چاست بسه سول اکای تاج میارین دالشی اکای دلیر 500 پافتو 400 رو دیگه دونا بازی دوام تشویق همه دا بود بوری همه دا پیشروی رفتیم اکای شبال خوشا دوباره اکای کنم عادتی وای میاریم رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 ترینکا اوش چاکا رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 میره واکن رقم میده در رقم رفته این حال دستم دارم کارتم بزنم با واکن چی میگفتم که من دو واکن زدم این خیلی نمیشه فکر کنم جون دو در رقم سه می دالش او شاکر بگیم برام پاس اکل معلوم 5 پاس را سر اکای رقم 5 مو خوله تمام اکای اسم 7 5 اکل کد رقم کرد بود چه بود دو در رقم سه را اکای انا معلوم جو خوشا شینا زنده و سربران باشه هزار آماده گولی کردم 200 پولی در واقع به اکای تاج اکای بینتای تخت شینا میرین دالشی همه بود گولی با همه دا پیشروی او میگیم دالشی اما اکای شکردین 900 رو دیگر دونه اکای تاج 300 رو دیگر دونه اکای معلوجا خوشا شینا اکای دره 1200 1100 رو دیگر دونه اکای سیمیلا 1600 دونه اکای قهرمانجون 100 رو دیگر دونه میرین دالش رقم 3 23 رقم 4 11 رقم 5 10 رقم 6 گلی نرسیدم جو کارتا که شده 10 رقم 7
20 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 او شاکر میگه میرین در چای رقمی 4 همه دا برد بوری و همه دا پیشروی کنیم گل برآمد از زمین رقمی 3 زد بر زمین میرین درشی میرین 3 زد میریم اکوی بر رقمی 4 هر کی ما رو یاد کرد از عمر برکتدار بود سلطان دوستان حکومت کنه دوستان مهربان حکومت کنه در جهان بدون بودن مشکلات بوده قطار حکومت زنده و سربلند خانواده شده هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود سلطان دوستان حکومت کنه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 حالا که میره در چکه قهرمان اومشه سیمل 1400 میمونه اکه دلیل 1000 میمونه اکه تاج انا 200 میمونه اکه شکری 1300 رو میگم نکن برین درش بولشی رقم 4 22 رقم 5 20 انا رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 آشاکه قهرمان رقم 5 رقمی او میگن شیطان‌ها اشاق میگن گل برآمد از زمین عجب گل نازنین دید که بعد ها وزنه بود اومد چه بود نشون من همین اکل شمال بودی ترین شمال بودی ترین کاشینا من دارم چون رقم 5 میرن دفترمایی خوبه کا 5 برای دو خود میتونه کسی میره این سهر گران میتونه درکام اکو رقم 5 خوله اکل پیرز رقم یا فایده رقم تا کشیدا 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 پیرز رقم 5 رقم تا کشیدا برای درجه اکل شکلی 1300 رو دیگه دونا اکل تا شیپاران 100 رو دیگه دونا اکل دلیل شیپاران جو نه 100 رو دیگه دونا اکل سیمیلا 1300 رو دیگه دونا اکل قهرمان 500 رو دیگه دونا اکل پیرز رقم تا کشیدا پیرز رقم 5 میریم دالشی بولشی میشی همه دا برد بوری همه دا پیشروی ای زنده و سربلند خانواده دوشین میریم دالشی رقم یا اکل پیرجون رقم تا کشیدا اکل پیرز رقم یا رقم تا کشیدا نگاه کام 300 تومان 240 رو که من 300 تومان بریم دارشی اکل پیرز 200 رو دیگه من خیلی دارشی رفتیم او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 5 رفتیم رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 خاکی خنک رقم 6 اشاق رقم 7 میرین درشی همه دا برد بوری و همه دا پیشروی شدن 6 زد میریم رقم 7 همه کسر شدن گل تریزه کس همون نوفلا خوش میگرد گل 6 زد میریم رقم 7 اون دیگه آباد بشه کنه گل از دفاع کار کنه کنه از کار کنه بریم درش اکل داره که رقم داره گلی که گل رقم ها زد 6 زد میریم رقم 7 زنده و سربلند آباد شده هر کی ما رو یاد کرد اون برخوردار بود او میگیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 شهر اکنون درس اکل قهرمان 5400 اکل سیمه به 1200 اکل دلیل 900 شیران تا 800 رو دیگر اکل پیر 100 رو دیگر اکل تاج اوی دیگر اکل اما شکلی 1500 رو دیگر همین درشی رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 مشکل ما 22 برای درو مرحمه 300 سویبو رقم برای مدرن 300 روبلی میره مکالمو برای مدرن 300 روبلی کو کیا شروع او میگه برای مدرن شرپانگو سیمل 70 رو آرد 3 درو ماد
Акай Смела 7 варда 900 рубл гашт. Акай Шукридин 1200 рубл гашт. Акай Дали рақами дра варда акай дара 500 рубл гашт. Мере рақам як пас ака. 1-5. Пес, повтори пас. Акай таш полни пас ака буда рақами пурасоя паси шена. Рақам 1-5. Амина Сайдалиев Акай Амин. پس نگیره توا که همین نگذار که به یک مخوره اختری پاپش چخری باشه من نفهمیدم بیاد که 5 یکی است 5 روبلی میره که پس پاپتور باشه پاپتور نباشه بگه که بکشیم بریم درشی آیت حد 100 روبل نیست که آیت 5 روبل تمام 5 پس تمام پاپ میگیره اکای پس پولش اول پس خش که کار چه روبل که بکن برید اگر پا باشه که پس اول میکنه که اوپرا کار پا باشه خیاس 5 روبل تاثیرشون چه میکنه شما تمام پا باشه پا یک نوع خولی موزدشید برین دارشی بولشی میشید 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 1 2 3 بریم اکای پیس او اد میمونه که بی اکای پیس دنبالو پول میپارته یاسا 5 رو پارت نکه ما 100 دوری 5 رو پارت نکه جون همین تو ایمه باید پارت بی بریم دارشی انا اکای سمیلا نه 100 دوشی بیو خواهی خیلی 200 میسکنه گنی 700 میمونه و اکانا پارتو یا ما پارتو خواهی اکای 700 میسکنه 200 میسکنه 700 جمعه 1500 اگر او شرف تنه اکای 5 ده رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 اوکی خنده رقمی 2 اشتاق اصلی که تو 1500 اکا رقم 5 در وجود پلاتوی خوره مرحمت یک هم میگی در وجود پلاتوی که 5 در وجود پلاتوی داشت خولی های میریم رقمی 5 در وجود پلاتوی خولی های میریم همه در برد بوری همه در پشایی میریم رقم 5 میگیریم اکای تاج پول دوباره 1000 بینه درش دوزن رقمی 3 رفتیم باز بیا اکای اگه کنم میری باشه بکنه که دوباره خودمون اکای تاج رو جون تکرار باشه اگه نباشه خیلی برای مجبور میتیم بودمای بیرون هیچ که 5 جمع میگیرم دو رقمی 3 میریم همه در برد بوری و همه در پشایی کنیم میریم دالشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 odamay verim 5 هیچ کنی سر کجا نیما اکای شکری 1000 او ادون اکای تاج شیرپناز زنده باشه کپر اکای تاج رقم 1 5 اکای 800 روبل اکای دلیل شیرپناز 500 دوش 1900 روبل اکای سمیلا 600 روبل اکای قهرمان 300 روبل دیگه مثلا برن دالش رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 شکوی ما 10 رقم 7 شرینار 20 رقم 1 اکجون ما رینکا رقم 2 21 رقم 11 رقم 1 گریف شه رقم 2 می بسیط توز 200 رقم او میگه می همه در بورد بوری و همه در پیشروی خونه گل از او تا کنه که فوتبال سر کنیم بریم دارش 11 رقم 2 همه خسته کنه اکای تاج فکر تشکیل او میگه دارش رقم 11 رقم 2 می درک دوری زنده باشه شکلانگو همه دا برد بوری و همه پیشتایی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اینا که گل بزرگ اکای قهرمان 300 دوش شیرپناز 200 روبل دیگر سمیلا 500 روبل دیگر اکای دلیل 1800 روبل دیگر اکای تاج 800 1600 1400 روبل دیگر اکای شکریو 800 روبل دیگر اکا میرم رقمی 3 21 رقم 12 در رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 1 11
21 neyse ya. Rakam ise zaten derse bana başlıyor uçayı. Rakam ise zaten rakam çoğu o şarkı şükrüne bakayım. Gülü tereza kas haymun dostuna hoş ve coşu burada. Zinde o sarbalandı. Onu o dışı. Sezar benim rakam çoğu ama kısa şu an akol like başlatan bana bamuş balı boş verir. Haflı cami. Sezar benim rakam çoğu. Ama da bu boyu ama da peşleri fonu. Zinde o sarbalandı. Onu boş توی داری fonu. مبارک شب نر ببینم او بگیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 درسی اکای شکرین شپران 1200 روز گام اکای تاج شپران 1400 روز 1200 روز گام اکای پرس اکای دلای شپران 1700 روز گام اکای سیمل 400 روز گام اکای قهرمانجان 100 روز دیگه ماشینا درسی رقم چه رقم چوبه رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 boşa 22 برادرو رفتن 300 روبلی سویبو رقمو برای 300 روبل مرحمت شلونا کو کادونو برادرو چیگا میشه شلونا 300 روبلی رقم 1 درآمد 7 درآمد 6 درآمد اکای سیمل 7 درآمد 100 روبل گاش اونا اکای تجمعنا 100 روبل گاش اکای شکرین اونا 100 روبل گاش رقم 1 5 رقم 5 4 5 4 اکای قهرمان نداره اکای قهرمان دو نشون اسم 5 4 5 4 او گل ترزا 5 پاس اکای قهرمان 4 نمیگه اکای قهرمان میره درچی همه دا بود بوری همه دا پیشتری کنی برین درچی او میگیم گل دا او پاک نمیگه که خود ساعت این اکور برین ای مردم باشه 5 4 بگیریم بریم نه باشه کافر نمیکشون بریم همه کسا شما زنده و سربلند خانوابا بسید تو در این خانه مبارک بگیر میرین درشی بارشی میشه او میگه رفتیم 3 4 5 خولک 6 7 1 2 زدگیر اوش شاکده رو 1200 1 2 3 4 5 6 میریم رفتیم 3 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 ترینکا رقم 2 20 رقم 1 او شاکه رقم 2 بریم 1200 او شاکه او میگه شیرین گل ده او تا کردن کافون سا کردن کجا کی او بلا اکای قهرمان 100 دلار اصلا مینا 100 یا از رقم 2 او شاکه میگیم زنده و سربلند خانوابا بشین اما در بود بوری همه دا پیشروی کنه او میگیم گل ده او تا کردن کافون سا کردن گل ما از زمین عجب گلی نازنین دیست وارد وارد بود دارم بازی او شاکلو می داشت زنده و سربلند خانوابا سیاسی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا کمی داشت اکای شکردی 900 700 دیگر اکای تاج 800 900 داشتی 1900 دیگر 1200 زدی اکای دلیل شیفان 1600 دیگر اکای سیمل او دیگر اکای قهرمان او دیگر میرن دارش رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 30 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 20 رقمی 4 اوشا رقمی 5 اکای سیمل پافتال شینا اکای قهرمان اوشا کرد برن شلپارانگو همه دا بود بوری همه دا پیشنوی فهونو گل برام از زمین عجب گلی نودنی دید کرد تو از من بود برام بازنی شو زارا رقمی 5 او میگه زنده و سربلند خانوابا بسید شده هر کی ما رو یاد کرد از اون گذاشتدار با توتا و دوستان رو و اکای سیمل پافتال اکای سیمل رقمی 7 میرن دلشی بولشی میشی ایشی اکای سیمل جو پداکه نمیشه شینا 5 6 7 یا پداکه نمیشه که جو داخل یا پداکه مگر ده هم پداکه بتون یا رقمی دیگه خودش بتونم میزنم میرن دلشی بولشی میشی اکای شکردی 700 داشت شیرپارانجو 500 روبل گرد اکای تاج شیرپاران
700 روبل گرم اکای دلیر 1500 روبل گرم اکای قهرمان 500 روبل گرم نه اکای پرس فاکتور شرپانجو بخشید اکا ممکن است هم ادمین همه خستگی اتیشن اکای پرس خیلی کاری که رقمی 7 تمام پارتا بوزه دامتی برن دالشی بولشی منشی اکای پرس بلا کوری تو چی تو دام پولی خطا پارسونا داد باتن این گزگاه مزنیم بخد اکای پرس بخواه یک وای زردی که بیور که همیوز میمورم میرم اکای سمیرانجو را کتیم که نک بوشه رقمی 7 خوری بکنیم کی میگیرم و باز هرگم و مهمه دو خود دارم و این ختم میشه ختم میمونه کور میکنم اون هم زردی دوام میشه تو هم بگم تو چیکار کنم سر ختمایی بدیم چی تو منو میزنی؟ چی تو منو میزنی؟ بله اکای سمیل اکیوشی اکا نباشه 7 خود میگیم داشی رقم 5 11 رقم 6 32 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 اکا رقمگیر مرحمت 20 رقم 6 اوشو چاکا رقم 7 بریم اکا رقم 7 خوله مرحمت اک ادامو بین ایماجو رقم بگیریم برین دالشی بولشی میشی گل دا اوتا کردیم خبون کنن سر کردیم گل برام از زمین عجب گل نوداری دید بر ما این بولد مازی شارز رقم 7 اکا رقم میگه شرنا همه برد بوری با همه پیشتری پاونه ای او میگه شرپامگو زنده و سربلند خونه آبادشه همه برد بوری ای نارکن شده دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست اما کمیر رقم 7 خوله اکا مرحمت هفته و شو اکای سمیلا پارت و فکر نمیشه ناری است تمام هفت پاسو اکای سمیلا جان اکتاش کشیدم برید دارشی اکای سمیلا اکتا میکنیم دارشی اکای شکر دیون 100 روبل گرم اکا اکای تاج 1700 و 1500 روبل گرم اکا اکای پیر شیرپران نرس اکای دلای شیرپران 1500 و 1400 گرم اکا سمیلا اکتا اکای قهرمان 400 روبل گرم اکا میان دارشی کو اکای سمیلا پارت اکا انا خاموش کردم اکای سمیلا می پارتویم یا آدمو یا کسگان سه هفت ثابت تیمور شروع نه باشه مرحمت اکو را کانگیر باشه مرحمت شروع نه یا کس میاد چند پارت 100 پارت خواهی اومد اکای سمیلا بیار 100 روبل نگه کن اکای سمیلا اومد اکای سمیلا اکو را کانگیر باشه مرحمت کانگیر رقمی 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 با 22 6 او شبا رقم 7 میریم با کسی میره پافتور شینا میریم اکو 6 رقم 7 میریم همه دا برد بوری و همه دا پشتری مهونه گل دا او تا کردیم کنترل تا کردیم گل برام از زمین عجب گلی نزدیم دید که ولی تو از میره گل زمان با زمین او شاکر گلی دارش همه قصد شینا او بود بسه شیپانگو دوست او باشه که گیره دا دوست و کروت برا خود دیگه بردوست زنده و سربلند خونه آباشه اکو رقم 7 مو خوله مرحمت اکو رقمگیر 7 مو خوله 6 7 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 اما تو این دارچی اکه قهرمان 300 روبل دیگه اکه سیمنا دله شیپران حضور
اکای دلیجان 1300 گرم، اکای تاج 1300 گرم، اکای شکودین 1400 گرم، 1300 گرم رقم دارید. 7 خواهش ممکن میره داشت رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 خب که خونه رقم یک او شما رقم دو بریم کو اکو رقمی شوی پرانگو مرحمت رو داریم رقم بگیریم اکو رقمی 7 پوله مرحمت شروع او بگیم میرین دلشی بولشی منشی اینشی خیلی خوشا او شبونی که ایتالی کردم اکن دلیل بکن گول 11 رقم دلیل در گولی که جاب نیست زینده و سربلند و خنابو شفران توتونه اکای ترجمه شوی پرانجا 1500 باشه 1300 مدرکا برید دلشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 دو رقم دو رقم یک رقم 5 رقم یا نه نه برو رقم زد اکای شکوری 1300 باشه 1000 انا 100 روبل دیگر اکای تاج 1700 روبل دیگر اکا اکای دلیل 1200 بلا گول اکش 1200 روبل دیگر اکا اکای قهرمان 200 روبل دیگر اکا من دلشی ما خود زد اکا پیش های رقم 6 زد اکا رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 28 رقم 1 خب هفت او شما رقم یک برید اکو هفت پوله اکو بریای میدون مرحمت اکو رقمگی باشه 7 ماه پولی بودای میره دلجی گل برام از زمین عجب گلی نازنین دید که مدت ها از رای بود برام در زمین زنده و سربلند باشه اکو 8 بودای باشه نیمتایی مونو برسن کارتو مردم برید او مرگه شیطانگو همه کسا کسای زنده و سربلند خونابوش نمادا بول بولی با همه دا پیشتایی کنید برید دلشی بولشی میشی او مگه میرکن جونی من رقمی 7 رقم 1 1 2 3 4 گل دو مکان فراموش کردیم یعنی دو گل تیمو ها ها کدومش میگی سامی پای مو خوله اکیش کلی 900 روبل گلونا اکی تاج 1500 رقم 1 رقمی 7 ایتله اکی دلیل 1100 روبل گلونا اکی قهرمان 100 روبل گلونا من دلشی 1 23 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 11 رقم 2 او میگه دلش همه دا بول بوله و همه پیشنهایی کنه گل تریزه ریزه کس همون روز کنه خوش میجوشون بریده یا رقم میریم رقم میگیرم اکو رقمگی مرها 5 ماه خوله شد هم نه خدا بخدا رقم میتونه بگم بریم اکو رقم بریم این میدون رقم 5 ماه خولی یای میدونیم اکو رقم میگیرم دلشی همه خوش بینده خرسک بزنی شیطان همه خرسک بزنی لب دریا بیرم بگین بریم یک دیگه کس گرفت کو او اکا دست برو ما یک دیگه کس گرفت اکا آن اکا قهرمان او اکا دلیل شیپران مانتا 1000 اکا تاج شیپران مانتا 1100 روبل دیگر اکا شکوری مانتا 700 روبل دیگر اکا بریم رقم 5 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 اما که شه پلنگو 21 او شامل اکای قهرمان پاپتور اکای قهرمان بیوه دیگه بیوه خیلی بزرگ کار جواب همون بود خوی بیوه خیلی بزرگ 4 5 اکای قهرمان پاپتور رقم 4 اکای قهرمان رقم 4 پاپتور شدن خیلی رقم 4 میرید همه در بود بودی و همه در پیشتری کنی ای زنده و سربلند و خانواده و چین نیک پیشتر بیوه برخی دیتار شده با همین نیک پیشتر کنی شد بقا با بیوهش بزرگ کرد انا بعد
باید دستش کرده 13 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 کم است اما کمی اکای قهرمان نیست اکای دلیل نه 100 اونا اکای تاج 1700 اونا اکای شکریدین 1100 اونا برای رقم 4 23 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم تنها 3 21 رقم شما اوش چاکر رقم 5 برین دالش بولشی پنشی اکاج بوشی نکن ده اکای را جوابجوی دستان انجام تو بوارتن دایال بخدا یا بور میخیم سحری هم خواه میخیدم کلوچه مجبوری میخیدم بخدا کن میشینیم دستان ایگه پرده کن این عبی تکون میرم اگه چی میخیرم اگه خودکن شورمه پارمه اگه چی میخیرم کن همین خوردگی تمام کن با ساعت قریبی 3 شب 4 ساعت میخیرم اکرم اکرم شد کنم میخیرم با خامرم با عبید میخیرم با همگوتی تمام میخیرم بگی من نورمال میخیرم نیست کنم شورم بریم همه کسا که شما دیم اکو 4 نومر 5 پستوی مرها اکو 4 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 Akime dalış akay şükredin sadr bilgan akay tac 1500 bilgan akay dalil 800 bilgan 4 5 اکو برای مردم مرحبا رقم 5 11 جون رقم 6 22 جون رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 و درو مرحمت وار کدای میخیم دا میخیم وار تو واحدو اون شما با اون خورنا نمیرسیم بریم 2 درomad 3 درomad odamı verin akay dali 500 bilgan ona akay şükredin 1500 doşi ana etoy akay şükredin 100 doşi 600 gel ona haf 4 5 davara kime geçti parango haf 4 5 marhamat akor rakami haf 4 5 Şurası şöyle. Saat ne oldu bu suya kadar rakamı kolye gidiyor bana. Ana ha. Akay tac hafta geri tac. Akay tac 1200 rubl geldi ona. Verin dalışi boluşmayı. Hani 4 5 da buzu platör kolbe هم muhtaç ya. Sesadi هم 4 5 خود tam 1200 شو. Verin darje o damı David kilave gakto qarsak bizani tamam şo biyo qarsak bizani hamma jam misha. Hatta ya like bunu ne hodam ya like bizani gud ta like بشه şöyle. Verin dalışi boluşi menşi. Akay simela gıta çorabı tamam akay simela çorabı xalı raket هم kesiyor. 300 rubl او مثلا dalışi. O şah 1500 rubl. Çok durma. Akay simela raket هم kesiyor 300 rubl şeyler. Verin havada bu bolulu havada peşleri konu. Megiri çorabı pas akay simela dal kadi. Akay simela meduro ya ne akay dal çıkadi. Akay simela o dal na kofi vakti meduro durmaları o şu bugün meduro. بگیرم راکت اکاک هاف یک دو سه چهار هاف یک دو سه چهار راکت هاکه برین دلشی یک دو سه اکای تاجون 1200 اکای شکردیجون 600 اکای دلیجون 500 اکای سیملا تو اکجون عجمه راکت شکر چگه میشه بود اکای سیملا راکت بکنیم اکای سیملا راکت او
Meri. Akay simela ki yoshi akay simela. Akay pez bato yakon çorna kadar bakacağım ama çok çorna kino. Ama pansama dışarı gelme kar. Merin kartara mikrofonun zanagira oş zanagira oynan boş. Akay pez bato çok da çor mikro kamerim. Bara o şu hazır pansa raftına kami haft. İstiyag rakam yak. 20 rakam 2. 20 rakam 3. 11 rakam 4. 11 rakam 6. 20 rakam ya 20 خب هفت او شاکه از طریق کارتو و علاقه حضور 500 که کجا شد چیه خب این شاکه جوجو میاد داخل فن آخر سر رقم 4 داوودی پراسو داخل بتین 5 خله کی میگه شی فرانگو رقم 5 اون داوودی پراسو فول یک ها زد نه و پای رقم از میلی بوشه شده دیگه دا اون طرف کنین که فوتبال استار کنین او شاکه حضور 500 میگه زنده بود سربلند فولو بوشه تو دلیل خورا وگورک شوایی لبگرده بگد لبگردو ای من ششتا بگم سری دوانی کشتا لبگرده بگد لبگردو میریم رقم یک رفت نکردن ما 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دارشی اکرش کردی 600 داشتی 400 روزگر اکر تاج 1200 2700 2500 روزگر اکر دلیل 400 روزگر اکر سمیلا بو رقم 400 میلیون مقام دالشی اشوا بله 1 11 2 10 3 12 4 11 5 26 27 20 20 20 20 11 پرید 12 پرید 10 پرید 11 پرید برادرو مرحمت 200 روبلی میریم رقم 6 کوه کوی برادرو 200 میداریم میریم اکاجانوی ما گلا دا اوتا کنیم که فوقتون استار کنیم میریم 200 شروع دوستی آکای دلیل 200 رو دیگر ماشینا آکای شکردی 200 رو دیگر ماشینا میریم یکی چور داوره 200 رقم 1 آکای سیمل مدروی آکای تاج مدروی بدون ترک 200 بلوک هزار 200 میشه آکای سیمل از سر پارتویا میریم آکای تاج میگوناشا 2300 رو دیگه این خالی آکای سیمل شما بخری کار بودی کلام میکنه مقصد بو این میدم اینو سپرینه شما ها شما رقم 6 میلیون 1200 رو اش شوا گلا دا اوتا کنیم که فوتبال استار کنیم زنده باشه شفاگو تمام گام 100 رو پارتوی 5000 رقم 6 5 رقم 6 1200 درگیر اش شوا گل ترزا سایمون رو خوش میجوش بزنه زنده و سربلند اون اوبو بشه این نه تو میشه نه گلا دا اوتا کنیم که فوتبال استار کنیم اوبو بشه شفاگو رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم رقم 6 میکنیم گدرو علاقه تاجخت علاقه تاجم 2300 رقم 6 20 7 11 1 22 21 3 24 12 5 31 اش رقم 5 من در رقم 8 او بگه اش شوا رقم 5 کل دفعات خویو شارکی بیلیارد آکای سمیلادون پاپویا رقم 4 میریم دارشی
3 و 6 گلی 5 زد میریم رقم 6 همه برد گلی و همه پیشروی زنده باشه میشه اکای سوال رقم 4 پافتو اکا بریم دالشی بول سیمنشی اکا رقم میریم دالش پافتو اکا جو رقم کشیدم میریم 6 7 1 2 3 4 5 6 7 oş şavaka oş şava abi dakika pan kaç bu bir hadi sonra fayda akay şükür diyor o dono akay tajda hazır sadr bulgar dono akay dalajon sadr bulgar dono akay simela raket hamekni hay panç kö insan fayda bir hal panç insan fayda ممكن يخلي человек نبوش ده دائما دنيا نعلم دارش تخمت عليكم لكن اسمه الصادر اللي قادنا من دارشي رقمي شاش بستياك رقمي هاف دا رقمي ياك بستياك رقمي دو بستياك رقمي سه بیست رقمي چهار بیست اسمه رقمي پنج بیست اما که من اشتر پلنگو بیستیاک ایپاری برا درو مرحمت بود صدولی بود صدی برا مدون شهر پلنگو کو سویبو رقمو 7 3 4 دو صدی مدونیم بیگیشن از دو صدی 7 3 4 5 اکای تاج هاف اکای شکردین سه اکای شکردین دو صدی پارت مکالیم اکای تاج حضور نه صدو شهرنا بره اکامی 4 5 اکای سبلا 4 نمده دا برا دو صدولا سیملا اوکو سال دیگه ما پاتوی خواهد بریم 5 مولا کی میگیره 50 رقم 6 میره رقم 5 کی میگیره اکا دل 5 بگیری سال دیگه اکا دل جو اکا توشنی بریم دالشی او میگیم شنا گل تریزا هزار تا اوشا اکا دل تا اکا سیملا سال اکا شکردین اختار کردن دو سال دیگه او میگیم بریم گل دا او تا کنیم اون اختار کنیم گل بارو از زمین عجب گلی نوزنی دید که برگه ها آدمین کس میده آش شوا او میگن شل پرنگو ای نرد نوشده گل دا اوتا کنیم کفاکفون از سر کنیم گل بارو از زمین ای عجب گلی نوزنی دید که برگه ها آدمین بوزرمت بر زمین زینده و سربلند و خانه آباد باشین سرکرش کردی 400 پاک کشیدن زنده جمعی بیاد کارت تا بکنم هاف یک دو سه چهار پنج هاف یک دو سه چهار پنج شش هاف یک دو سه چهار پنج شش بریم اکایش کردی 200 گل و اکای دلیل همجه شینا اکای دلیل همجه اکای دلیل میره رقمی بس همه پاتا که رقمی 7 ده رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 11 یکم کاسه وراش رقمی 6 میشه 20 21 برای 400 روبلی برای 400 روبلی برای جون شده بود 400 روبلی کو کی میده برای 400 روبلا براش ده 400 روبلی شود 1 2 3 4 رقم 3 بکشیم اکای تاج کدرو وارده اکای تاج کدرو وارده شنار میمونه خریم 1500 روبلی دیگه 7 6 5 مرحمت ادامه برون اکایش کردین 6 درو وارده شکلی ما دستان دیگه پارتوین و 7 5 خونیم را ادامه برون هیچ که 7 5 نمیگه شیرنا اکادون رقمی 7 5 نوشت میل اکاد دلیل 5 تمام درو یکا ایها بگیم گلت تریزا کس سرمون لطفا خوش بجاز بدم نه باشم بریم دارش نگری زنده و سربلند و خانابا بشم همانا بود بوری و همانا پیشتوی 7 5 فرمو بگیشانده
حالی میگم تو آنها که 1200 بود 400 1600 1800 بگیرش 1800 بگیرش یو مگه دلشی یلا دا اوتا کده خون اوتا کده گل برا از زمین عجب بین وزنی همین درام داده 1800 داده برین دلشی بولشی دقت میگه 800 روبلی کرد اکای مطلب برای 400 روبلی بدون شینا اکای مطلب 75 برای 400 روبلی خوله بدون شینا دو نشون دو رقمی سن بریم همه دا برد بریم همه دا پیشروی بریم دالشی بولشی میشی چهار دا سه دخته تیم کشف جان بریم ای بلا شش دوانگه دو خط هشتادی اکای داره رو اوکی ای سه و دو اکای داره سه و دو اوکی سه و دو شش رو برای چی بارو داد مرای کردید اکای داره سه و دو اوکی سه و دو 800 روبلی دو سه اوکی بود رقم سه کارتر هم میتشیم 6 دومگه 3 4 6 دوم یک دوم 2000 اینجا 800 روبل زدی اوشا نزدی یا بوشا 1 2 3 4 5 6 اکای شکردین 200 دیگه دونا خیلی درس رقم 3 22 4 خاکی خنک 6 20 1 20 2 21 رقم 3 اوشا 800 دوا کرف بریم دلشی بولشی میشه رقم 4 اکو بله 2 8 اوکی 2 8 اکو 2 اکای سویل رقم 4 تاثرای 5 دوازی پراسوی خوله اکو مرحمت کشورده رقم 5 دوازی پراسوی ما خولی بودای بریم شیرپانگو بلا دا اوتا کرده که خونتون از تا کرده هفتو اکای سویل از خال میوشی رقم شده اکای مثلا 5 جایخه دو بریم دلشی همه دا بود بولیو همه دا پشتاوی کنیم این نار کنیم بریم اکای حکمت جو 5 جایخه دو اکای سویل رقم کشورده بریم دلشی بولشی رقم میوشی آنها که میریم اکای شکردین 200 داشت در کجانی ما 809 نه 100 جا 1800 1000 میمونه تا کجانی ما اکای تاج 1300 ماشین اکای دوی 700 600 میمونه شد 100 میزدی سمیل راکتا اکای حکمت لو اکای حکمت رقم 5 کجام تا کشی نمیاد داشت زدگی آش شوا الحمدلله اکای سوال از 100 روبل مینویسه اگر اکتا کوخ شینا بوزی با دامتی بست اکتا تمام اکای ما کجا خوب اکا یا اکای سمیل جو پارتو میکفون 100 میز پارتو میز دا پارتو کفونیم تا خودی میجا پارتو اکای سمیل جو شرینا اکو رقم دی ما هم اکای ما جو پلس به میکفونو اکای سمیل راکتا میکفون اکای سمیل نون تا سمیل مونه خیلی سمیل خیلی اکای مثلا 500 پارتو 400 میدن اونجا اکای سمیل جون کو اکای راکتا که شیرنا نبریم دالشی اومد آش دیم اکای میشد هیچ اکای میشد شما کافو میدم پارتو من میرم تا اکای پیز هوا پلو اختا پارتو همین تو باتن هم مگم در کامل رنگ من باخت در کنی که کپی نداره که آدم تکی بجا
تو اول هم پول خطا پارتو با گاوزه همه اودم گاوزه که کام پر فریزونا کشا یا گلا قازو را که پیرزمی سوق تود کنم میرم رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 رقم هر گامی کشاگه ما سوقم یا گلا شام 10 رقم 2 21 رقم 3 12 اما که کجا ما که باشه 21 اوش شاکه درجه میگه من داشی میریم او میگه شیرنا 12 رقم 3 میریم اما دا بورد گوری و اما دا پیشتری کنیم گل برام اکل یا نه سمیلا پافتار اکل سمیلا میریم دارشه همه کسب شده همه کن کوردو را با من یارو یکم کوری نیست کمی پرس کوردو نشه با خدا دم کنم هی اکل پرس دیگه با دریاگاه اونجا نگه با خدا ای بی دنیایی میشه که ای بی دنیایی میشه شینا میره دارچی اکل سمیلا جوزی راکت هم اکل با گلش بکن شینا ایدو گلش بکن اکل با ایدو راکت اکل استراخوف تبون گل میکنه وقتی آقای گل نمیشه انا کمیلی دانشی اکل شکردین 1800 روبل دیگر اکل تاج 1100 روبل دیگر اکل حکمت هجوم 300 روبل دیگر اکل دلیر انا 600 باشه 1100 روبل دیگر اکل سمیل راکت هم میکنیم اکل سمیل پافتو باشه راکت هم میکنیم شینا اکل سمیل جای موزه وقت من که پافتو باشه با بگو من باشه وقتم کارتا که بچه کایفالو نکنیم اوکی بازیکن باشه بازیکن اوکی شینا همین 100 اوکی Тому сатра бод хитец парча мачо кайф на ма махдо батан ма без форма раф. О сад минут буди ход раф ход ош дем хака. Мегад о ош дем охи. Акайс меладо парто бози рахну на ки ҷонта. На боша ма хидм мегам мачо кайф на музика. Чор хидм меги рафт рақами 3. Да рақами 4. 20 рақами 5. Тринка рақами 6. 20 рақами 7. 11 рақами 1. 10 рақами 2. Иҳи 22. Рақами 5 о шака 200 рака. Меред. Ана музика бизанӣ. Охи чия намудака исмера ҷо. Гарос мегим охи хаҷони ма. Даги одамо бозӣ карди сара хаҷо фикро ивя меко охи. Мана биги топ ага штана мегирим кор ма штана. Ма олиг мегирим ака. Охи бачо акфарашо куни гила карда на бозиша пешора нагоша. 5000 рақами шафе. Ҳама да буз бори ҳама да пешари. او میگه زنده و سربلند و پناهگاه حسین تو در این خانه مبارک شد و مدعیتر نادیدو او شار اقصای پراسیم شار شاف یک دو سه چور پنج شار شاف یک چور اقصای خدوش مرحمت بگیر برین درشی آن اکی رفتیم اکی شکردین 600 روبل دیگر دون اکی تاج 100 روبل دیگر دون اکی حکمتلو 300 دوشی شی پرانجون 1000 روبل دیگر دون اکان اکای مثلا 300 باشه 1000 آقا نوناکان اکای داره 1000 آقا نوناکان برن دارشی رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 23 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 1 او شاعت رقمی 2 آماده برد بوری و آماده پیشنهادی خونیم ای او میگن شی پرنگو یالا دا او تا کردیم که فونتون سر کردیم یال برآمد از زمین عجب گل نازنین جلد که وضعیت ها وضعیت باز برآمد بر زمین زنده و سربلند خانه آباد بشه اکادمی و او میگن اکاد دلیل تا گلی که تمام اکاد دلیلون گلش بکنیم بریم دار زیاد از رقمی دو میریم اش شما کردیم بار اکاد کجا اش شما 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 شاف یک میره دارشی اکای شکری میمونه 400 روبل دیگر اکای تاج میمونه 800 روبل تو 1300 روبل دیگر بخشش اکای مثلا میمونه
نه 100 روبل دیگر آقا جون ما اکای داره ما تا جون ما که باشین 100 روبل دیگر بریم دارش 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 12 رقم 7 و 6 رقم 1 من دارش او میگم همه دا بود گوری اکو رقم 4 خوری اون کدوم شما مرحمت آدمای برای ایمالو رقم 4 هورمون خوری یک اکای شکلی میشن گوری گرم دکا میریم هفت رقم 1 میریم همه دا بود گوری همه دا پیشتری شده زنده باشین همه کسا شده زنده و تربلند و خونه باشه توی در این خونه مبارک شد او میگم میره شده هفت رقم 1 رفتیم دارشی برشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دارش اکای شکردیم 200 رو دیگر دونا اکای تاج 1700 رو دیگر دونا اکای مطلوب 800 رو دیگر دونا اکای دلیل 800 رو دیگر دونا اکای ایش کدیا بریم رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 مشکل ما 10 رقم 5 مشکل ما 22 رقم 6 میشه 22 ای 21 دو رقم 7 مشکل ما خب رقم 5 او 6 رقم 6 رفتیم گل برآمد از زمین هی عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز برآمد بر زمین آن زد میریم اکوای رقم 6 زنده و سربلند و نابا بشه همه کسب شد ما ای او میگه شروع میریم درسی اکای شکردیم که گلی کنیم همه کجا ما با گلی بکنم با گلی کنیم شده میریم همه رقم 6 رفتیم همه کسب آباد سربلند میشه میریم 6 گلی 7 1 2 3 گلی 4 5 6 7 1 میریم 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 همه که رفتیم اکای دلیل شیپران 700 رو دیگر دونا اکای هیکاتلو 1300 رو دیگر دونا اکای تاج 1500 رو دیگر دونا اکای شکرین آوال دونا اکای شکرین 10 رقم 7 22 رقم 1 20 رقم 3 21 رقم 4 21 رقم 3 21 رقم 4 22 رقم 5 خوکی خنک والا درو مرحمه شیپالانگو 300 روبلی میدونیم والا برای 300 اکو و همه کسا شما میدونیم این اکو همین رقم 4 چی دو دوش که شما نمیگرین شب میریم دارشی 5 درومات رقم 5 درومات 2 درومات اکای مطلوب 700 و 400 روبلی اکای دلیل 700 و 400 دیگر اکای مطلوب 1000 آقای دیگر گرم 3 و 6 اکای شکردین 3 و 6 600 پارتیم تاج یک کنه دروری اکای شکردین 600 پارتیم اکای تاج رقم یک کنه دروری شنا آن اکی میره رقم 7 نشون و رقم 1 رفتیم گل برآمد از زمین عجب گلی اکای تاج یک دروری کنیم ما تمام 1200 رو دیگر کنم آمیر دارشی همه دا برد گوری با همه دا پشتری یک اکای تاج دو آرده بریم همه کسا شد شد تمانگو زنده و سربلند و نابادشون توی در این خانه مبارک شد او میگه بریم درشی جا بگه دیلا بگه دیلا بگه دیلا ایجا بگه دیلا بگه دیلا بگه دیلا بگه ایجا بگه دیلا بگه ایجا بگه دیلا بریم درشی او میگه دو خط 80 هم خصاصا شده رقم دو خط 80 هم خصاصا بریم درشی بولشی میشه کس میدون خوشی جان شد دل برام از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین باز برآمد بر زمین ای زنده و سربلند خانه آباد باشین بریم دارشی رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دارشی 2 5 500 اوکی میگه که 2 5 500 روبل اوکی میگه که اکای شکردین یا چی بگم اکای شکردین 200 رو دیگر باشه نه نه
نباشه میره رفت رقم یک 22 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 خاکی خونه ترینکش شیپرانگ براش شیپرانگو رقم 1 رقم 2 برای 900 روبلی میریم دالشی بولشی میشی برای 900 روبلی اکو میداریم کو اکای شکردی اگر اکاونت همه داری اکای اکو میداری نداری که جواب میداری نداری باید شو تحقیق برو تو از پاپ شون کنم پنج پاس میریم پنج پاس که اکای شکردی جو که جواب تشیده میریم اکادونو همه دا برد بوری و همه دا پیشیوی خواهنیم اکای شکردی جون 3 درو واردای رقمی 3 درو اکای شکردی 700 رو دیگه میپارتن شیده 3 درو اکای شکردی 700 میپارتویم 200 دوری میریم دیگه هیچ کنیز 7 6 5 4 7 6 5 4 شیده نه 7 6 5 4 7 6 5 4 نباشه که حتما میکنیم میریم 2300 شد او میگه شده 7 6 5 4 4 1 میریم دالشی بولشی میشه همه دا برد بوری بود همه دا پیشنهایی خانه زنده و سربلند باشین او میگه میره دالشی همه دا برد بوری همه دا پیشنهایی گل برام از زمین عجب گوی نازنین دید که برای تو از این دو زمان دا زمین دقیقه اکا خیلی 2300 بیگروش اکا دالی اکا دالی خیلی جاک 2300 رو لجه که برام گفتوکی من نه افغانوی زدگی نزدگی پوی کام میگه میریم دالشی رقم 2 شیرین آبود بشه شیر پرمانگو رفتیم 2 3 1 2 3 1 2 3 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 Arkadaş kulücü sadır bilgi alma şeyler. Şansım yok o arkadaş kulücü hazırı okey duse. Arkadaş kulücü duse hazırı okey şeyler. Arkadaş kulücü duse hazırı okey. Tamam. Arkadaş kulücü okey bu da. Meri darsi. خواهی میزنیم کسی دا اوش اکای شکلی هزار اوکی که خیلی در اکانت دروارگی اگر تا هزارشان هزار سر گو میزن اکای شکلی جون اوکی که هزار اکای شکلی اکای اسم خوب بود اینا بود هزار بودگی خوب رفتیم گاگو رقم با درکتن که رقم 3 22 رقم 1 ترینکا رقم 2 خاک رقم اوش شاکه 2300 رو بستانی که رقم 2 میریم اوش شاکه تجمع گیم او میگه شیپالانگو 11 رقم 2 میریم همه دا برد بوری بود همه دا پیشنهایی کنیم اوش شاکه 2300 اکای تاج میریم 11 رقم 2 رفتیم یک اول اوش شاکه گیم دل برام از زمین عجب گوی نوزنی دید که بعد ما بیم دو درمات باز زمین اوش شاکه 2300 میره دالشی بولشی میشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 ana kimi davaç akay şükredin minut 300 نشه akay tay
3500 3300 рубли машина акай матлуб 900 рубли дигар уна акай далер 300 рубли дигар уна мерем далши рақами 2 рақами 2 11 бовара шуда рақами 3 10 рақами 4 22 рақами 5 12 рақами 6 20 рақами 7 20 рақами 1 خاطی کنه رقمی ها باشه رقمی باشه رقمی فهمید اکای شکلی جو هر رقم اکای شکلی پاختور شینا اما اکای سمیلا جو شما ما حیوان شما آدم تمام اکای سمیلا جو برای همین کارت ما آدم نباشیم ما رقم تمام اکای سمیلا جو رحمت همین تو آدم شد شو رقم پنج گرم نیست بدیم همه در بود گولی و همه پیشروی اکای شکلی جو پاختور شینا اکای شکلی چور رقم پامر زنده و سربلند خونه آبادش شدن دو رده او تا کنیم که خونه سر کنیم دل بارم از زمین عجب بین نازنین دوست کرده تو آدمین بود زمین در زمین چور زای رقم 5 رفتیم 5 گل 6 7 1 2 گل 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دالشی بولشی میشی اکای شکلی 6 تا اکای شکلی جو 300 روبل دیگر من خود میرم اکای تاج 3100 روبل دیگر دارم اکای مطلوب 800 روبل دیگر دارم اکای دلار 200 روبل دیگر مکان من دالشی 20 رقم 6 رقم 6 11 ولی لوخا کرا ها خیر رقم 7 رینکا رقم 1 12 رقم 3 رقم 2 11 رقم 3 20 رقم 4 31 رقم 7 اوشو 4 رحمان کس ورجو رحمان شما ودام کردم شما ودام تمام کردم 7000 میرم رقم 1 همه دا بود گوری و همه دا پیشروی گلا دا او تا کردن که کنترل سر کردن زنده و سربلند اون آباد و شش 7 اوشو یعنی گل بارم از زمین عجب گلی نازنین جیت کرده تو با همین بود زمان در زمین زنده و سربلند اون آباد و شش اوشو رقم 7 میرم ای در خونی شده دوست آن باشه که گیر دست دوست یک عروق محصول دیگر دیگری بردوست برن دارشی بولشی میشی 5 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای شکریجون 100 روبل اونو اکای تاج 2000 3500 روبل 100 اکای ماجون 700 اونو اکای دلش 500 روبل دیگر مکان برن دارشی رقم یادین کوبا اکای کوبا نمیتونی چی میگه رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 12 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 بریم دانش یک 11 10 21 رقم 3 و 21 داشته رقم 4 بریم تو بالین دوست دست گرفتم حیفا حکومت هذا تقول دوست دارکون تا کسی مانجو هاد نمطلا مجنوزون تا چی میکنو تو مت نخوی دار تو پاجیز میریم دالشی مطرح همین رو دیدن تا همین خدمت آدمور دوری میریم رقم میسن ها رقم چون میریم اوه اکیس همین سودی خوبه که سلامتی و سوز تینجا مخوب دیگه اکیس همین همون سمای نگاه کرکن که اونجا نابا خود همون کشون سه رقم چون رفتیم او مگه میره شده زنده و سربلند و خانابا و سینه همه دا بود دوری سه رقم چون رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 بره دارچی اکای انا شکری جونز من انا 100 داشتی 500 روبل دیگر اکای تاج 3300 روبل دیگر اکای مطلوب 600 دیگر اکای داره او ای اکای اکای که بود مخته شده اگه چند کنه رقم 4 ده مخته تو اکای سمال گاز رقم 5 20 خدا چکول مخته رقم 6 23 رقم 7 20 رقم 1 22 کسان اوه دروغ میگه رقم 2 21 رقم 3 30 3 اوشا رقم 4 اکای همه جوت کسا لاشینا درود استغفار بکنین 3000 میره رقم 4 همه دا بود بوری همه دا پیشروی
Ako raqami 4 xora marhamat. Akay dalil paxta raqami 2 ako 4 xora marhamat. Akay dalil raqami 2 paxta shena. Sezam meva raqami 4 matra akay tamir 10 bona tu 5 bak akam istoda var. Hey boy hey. Akay samir khudoramaati bobo man khalid zakar buda. Nurdoya kam kamyot kara kara. Merim hamada burd boli va hamada peshari shena. Zinde boshin. Akay dalajon paxta shena. Merim dalish. Ya to zanay zakari. Akay taj. Raqami 1 half. Akay kubajon shena ma khatot gaman zakaka. Khob akajon. Mukh dagon gaman akay taj raqami 1 half. Gap ta kajon ma. Akay taj 3300 gal markemat. Veren darshi. Akay hikmatlo raqami 5. Akay hikmatlo raqami 5 8500 meren darshi. Ana raqami akay dalil 2 paxta akay dalil paxta bosha 2 4 xora. Veren. Akay shukridin mo raqami 3 و raqami 6 500 kajon meren darshi. Akay मतलब 5 4 akay kajon 400 gal markemat. Meren darshi. Kik monde. Akay dalil raqami 2 pas ala meren. Ma dalil. Ettin no shigi nomut. Ахло. Бля, собран чему банши чикор метено хобоз мекра, ав хобози ки мардум хиёл мекунад бачи истоя на собран на ор кардям. Накинем бачош дасти худро буд бикаш минати собун ро макас. Мене дра хай хмо мегам афтен рақами 4. 21 рақами 5. 20 рақами 6. 21 ҳаста о рақами 7 биё рақам ҳаста 10 рақами 1. 21 рақами 2. 10 рақами 3. Xo'p, 21 ipare varad sabri marhamat. Akay de xomasa biyo raqami 2 xora davozi kurafte merim. Varad sadri rafte sherunar hamada bud bodi va hamada peshtavi. Zinda و سربلند باشین میریم دلشی. Akay مثلا 5 درو واردای. Akay şükürün 3 درو واردای. میریم akay şükürün şerinal 700 میلیارد. Akay مثلا 200 میلیارد. میگیش داوران بگیرش ده خماشه درا. Taj hafta درو وار. Akay taj 2900 میلیارد کا. کن بچه رقم میدونی رکت همه کشینا رکت همه کنه میریم دانشی بولشی میشه همه دا بول بولی و همه دا پیشنهایی آن کس سه نشون دا رقم چور رفته بدیم کارتا کشیم و چور کشیم چند نشون دو هم 6 نشون دادن چور نشون دا رقم پنبه گل برام از زمین عجب گلی نوزنین دید وزیت ها وزین باز دارم در زمین 1200 آش شاکر و درگه میگه او این تیز خطر کردی همه کسان شده پرنگو 1200 او میگه میریم گل برامد از عجب گلی نازنین دیست که وزیت ها وزین باز دارم لازم یک بازه بده ده 1200 آی شاید درگه میگه میریم درسی همه کسان شده دارم همه سایک حکست میکنه آخی چکر میکنه حالا ببینید خماچه Akay de خماچه اومد اکا 1300 رو دیگه دادم من زرگیر آش شاشه پلنگو 1200 رقم 5 22 درجه akay گرانتوی رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 جا برای بو ورا 600 روبلی ورا جون نشد ورا 600 روبلی برین دالشی بولشی میشی اکوی ورا درو ورا مدرو 600 روبلی برین دالشی بولشی میشی شش سدو اکای انا شکردین جون 700 دو شکر جونی ما
500 روبل دیگه اکر رکتا دهقامچه دو دهقامچه 700 روبل دیگه بور زکن بود اکای بور زکن شما علیک سلام رقم یک هفته که میگیره ای اکای پرس رقم تشکر اکای تاش 2200 روبل دیگه دونم هفت ماه خودمون تمام مرحمت رقم هفت دوباره 600 روبل آنها این دو بزرگ رقم هفت ماه دوباره 600 روبل خودمون شیرین بریم اکنون رقم هفت دوباره 600 روبل خوله هفت خوله برد بتون تا بریم نخط کمیر آو رقم همه که اکنون با رقم هفت اکنون اکنون با رقم هفت همه گرم نکتا کمه کریم بریم دلشی برجی دو خطی یاسمی کمیر کنکن دو خطی یاسمی هفت دو یاسمی اوکی بگه اکای شکری ده 700 پارتا اوکی ده اکای بول زکن که پول تا پارتا شده انا 600 روبل پارتوی میریم دلشی زینده و سربلند باشه یلا دا آتا کردین کفون سخت کارتا بس گرتا اکای ده کوماچا شیر پارتا 700 روبل اکای شکری جون 200 روبل دیگه دون اکای کی درون بو اکای تاج 2300 روبل دیگه دون شده O Copels, aqui também que é o Copels, é aqui a Navoro. O Cottage é Khamiak. Ninguém se azul şaşsat. Virgül 3600. اکای بوردا کنجون شیر پرانجون دولت بس 20 اکای کرون هاز نیک تاش میکنه رقم 7 22 رقم 1 اومد 22 رقم 2 ای بابا میشه چی 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 برای اون 1800 میریم اکای پیش هم خلق کی بخت نمونه داری فرا آنها من عصبی کسی برای 1800 روبلی شروع مرحمت اکای برادر برای 1800 روبلی هفت زن نشون داره رقم یک میریم باید شوی بیش گریفت شوخی برای 1800 روبلی میریم من عصبی کنه کسی است اکای شکردین اکای اناهیگان کجا جا بتین 4 5 پاس سرا پاپ کی میگیرم میگه رقم سرا پاپ کی میگیره خطا اکای شکردین سرا پاپ میگه 4800 شه فقط کجا پر بشه که روز چیکار که بازیگرا سوز دیروز بازی سوستا رفت اکای ما همشون خولش نگن چی ها برا کنیش خولش باخدو بریم آفرینشون بریم اکای شکردین جون نداره خیر باید تقسیم کنیم بودوره بکشیم برا او اکای ده خماچه چورا درو وارم میگم کجا آدم باید برام درو ده خماچه 1100 متر نه سمیر رکتا 4 درو اومد میریم دالشی 4 درو اومد تو اکای انا شکردین کدوم خواهی اکای شکردین میریم اکای شکردین جون بدون ده خماچه 1100 سراز رکت ها بریم 2 6 3 5 مرحمت اکای شکردین جون کجا تکلیو میریم دالشی 6 اکای شکردین 6 درو اکای شکردین جون 200 داره 1600 خد رکت ها 2 3 5 2 3 5 مرحمت یکم کاتوش 2 3 و 5 آدمای بریم وارا 1800 2 3 و 5 کی میگیره شیردان 2 3 5 2 3 5 اکای ده خماچه 1100 سمیلا اکای انا شکردین جون 1600 سمیلا 10000 میبینیم اکای جون روی کارشون توری هست میریم دلشی اکای ده خماچه 2000 اومد اگر 100 روبلی دیگر دون اکای میریم
Акаҷоно 2 3 5 ҳолимон 2 ра одам дурома 2 одам дурома нар том бину мери 7 нишон дод рақам 1 мери дарши салом афагу ака али бозӣ бара шага бара дамедура 1800 рубли бара 1800 рубли ака шукуди 1600 павка була 1600 павка пулш омада зиндаву сарбаланду хонобод шед ту дар ин хона муборак шава 1800 рубли дар рақами 2 5 3 хӯлак 2 5 3 хӯлак 1800 рубли акали кудан дудаки мерим одамои берун даваре 1800 шанаиса 2 3 5 набоша хай картана кашем мерим далши 1 5 да пап ҳастай 5 да пап не сади бе карта вигиш 7200 меша 5 да пап ҳастай шерунар ако рақами 5 да пап yes рақами 5 да пап ака али медуре пап да не сади медуре кали ака али медурой тамом 4 5 6 7 мерем ракета мекунем шерунар нар том бинум 1 2 3 4 5 6 мерем ака акай шукурдинҷо оошнем акаи икром 900 партоем акаи али 900 мерем сома ҳамиҷа шерунар мерем далши шерунар мерем далши 7200 шакас медарам 4 хати дисми ки мерам гуфта акай дехомачат 900 монда акай шукурдинҷо оошдем айн пули акао биёя мекафонемша 900 акао биёя мерем далши ба ку али акао пулош омадан пулои акао омадак вигиш 7200 бирен агонсуи бикафонем шерунар бирен бикафонем акаҷонима вара буд 1800 акаҷонима 7200 вигиша бирен мерем рӯжа картара кашидагим ака картара кашидагим ҳеҷ 4-7 бирен бика 4-7 дисми оке буда ака мерем 4-7 дисми океши хай 5 хилиш папай акай али ҳамиҷаи акай 6 рақами 6 хатиш канамер акаҷон бирен акао бикафонем я ау буген кафон шай хай бикафонем 7200 ошад дигра ако я кафон шай бикафонем офи акай али омад ака кафон 6-5 ясми окей 7-6 мега мед дисми уже рафт ку акай вордакун худ хати рақами 4 акай шукурдинҷо илтимос рақам хати бура акай шукурдин рақам хати бура кадом рақама вибар кади 7 рақами 7-6 дисми ё 5-6 ясми оха акай дазу шеда ол маълум меша акай шукурдинҷо ҷавоб такай шукурдин 5-6 бер картара мекафонем дарагира ошашер параго мерем 7200 рақами 1 хилш тоқ камонагай бистяк рақами 4 тоқа трин наре ау рақами 5 12 трин хагиш рақами 6 хоки хинак рақами 7 хоки хинак оши чавака 7200 2000 шад акаи 7 метемин
5200 رقم در خماچه اوشا رفت ساعت آن چهار رقم اوششان گیر اکای شکردی رقم 3 و 6 فاکتور شینا میره مکان اوشا میگم همه دا بود بوری و همه دا پیشتری پریز نیست دسال پریز نه تو 7400 میره دالشی از 2000 دکای بول دکومتون 2000 دکای بول دکومتون میره دالشی بول رقم 50 میره دالشی جو هستن هول محله بشه که بیره کی خولی کرگیا هول اکجو خولی نسنه کی میشه شیرنا هولی میشه خولی او میگه میره گلا دا او تا کرده هول اوشا اکای یکروما اکای انا علیه اکای دکون خودی شیرنا اکای تاج 2100 روبل دیگر دونا اکای مثلا او دونا اکای شکری نکتا ده خماچن 100 داشتی یا رقم خولی بود نگیر تاشه ده خماچن رقم ده اکتا 5400 درجه 900 داشتی میشه 6300 6200 روبل رقم ده اکتا اکا میره دالشی دو بازی کنه صد دو بازی کنه شیرنا هول اکا راست خولی شان گابریز اکای شکری جون 600 پاند 400 دیگه شما هولی خولی شان اکای اکرام خود 200 راست دو رقم 5 23 رقم 6 پرینکا رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 خب رقم 4 7 متر دو متر دو اکتا خماچه دو تو بعد بودی که شینا بله شاش رقمی همه دا بود بوری با همه دا پیشتری خونیم گلا دا او تا کرده که خونفون سا کریم از این دو سربالات خونافون شید لایک کمزنی اکایی با هجوم پافتور رقمی 5 رقمی چانه خب اکایی با هجوم پافتور شینا 2000 ما بله اکایی بول دکون 2000 شینا بول دکون دا همه درشی پافتور تمام اکایی با هجوم رقمی میکنم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 انا كمان دارشي اكاي تاج هذول 900 اكاي مطلوب اكاي تمكن اكاي شكرين 800 بالجرم اكاي ده 5200 600 بالجرم اكا هذا رقم 6 بس 6 مالت میره رقم 6 بس 6 مالت میره اكاي که اینجا اكاي حضور رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 21 رقم 4 31 رقم 5 22 رقم 6 20 رقم 4 اوش رقم 5 میرید همه دا بود بولید همه دا پیشاتی گرفت او اکای تیگر برا اکای ادیداس اکای تیگر برا شینا به دالش دینده و سربالا اوشه رقم 4 میرید و رقم 5 همه کساف شینا گلا دا او تا کده که فونتفلا تا کده گل برای از زمین عجب گلی نوزنی یک بعد تو اصلا دو زمین بر زمین زنده باشه شپایی رو همه دا بود دوری و همه دا پیشتری فهمونیم این نار تمنو شیرنا گلا دا او تا کده که فونتفلا سا کده بریم همه کساف شوانیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 چرا اکای مطلوب 200 کارتا زد اکای تاج 1700 اکای مطلوب 200 600 میگن کارتا زد اکای شکری 600 میگن اکای ده خماجات من 6000 او دونا هم اون بوزینگور مکرکای 5 11 ای وقت سال بوزمه رقم 6 20 رقم 7 23 رقم 1 21 رقم 2 خاکی خنگ 10 رقم 3 20 رقم 4 21 رقم 7 زد میره درش رقم 1 بگم یک بودی سرد ایشا چون میشه که میشه رقم 7 زد میره رقم 1 همه دا بود بوری با همه دا پشتری فهمونی او میگه میره دوی برام از زمین عجب گلی دوزنی ما محمدی میکنیم تو خیلی کنیم اولی محمدی میکنیم تو ایتاک کنیم تیو اکای سمیجات تو بودی که ما او چند مورد بودی که چی بره یا اکای چند هفت زد رقم 1 میریم همه دا بود بوری با همه دا پشتری اوش رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 برین داش اکای تاج 1700 2100 میگردم اکای واسه 400 اکای شکلی 400 ده خماجه 5900 برین داشی اش 23 تو سوخان رقم 2
21 دوره می فا سول لا سی 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم هی اکایس همینجور کلت автомат خواهد گراناتا زنده و شکا برای سرگرمی تو شده بازی با این دل غمگین و خسته یادش نمیاد این همه کار و قرار و رکیب و تو بستم با این همه گران تو ببین با چجوری پای این همه کار و قرار من نشستم عشقم دیلا اکایس همینجور جاکم فونده گفتم بچه این تر بگو میگه اگه چی داره بگو نه دارشی های رحمت دیگه اصلا یکم چی رحمت بگو نشکن دیلمو بریم اکای تاج تمام اکای پول کارو بکنه 2500 اون اکای ما تاجو 200 رو دیگه اکای شکر دیگه 200 رو اکای ده خماچا 5800 دیگه اون اکا bu ma gutuma dilan ranjit khalid بریم 22 از گرامر از بربر کدورم 20 رقم 4 دا خالی نمیو اکای دیر خماچه رقم هم 2 اختر خب موجود رفتستان اکای دیر خماچه رقم اکای اکرام 2000 برا بیا من پلم اکا پارم چون دانشتا پلوت برا رقم 5 22 رقم 6 20 روز به ادامه به این داده قبل رقم 7 20 رقم 1 12 مراترو مرحمت 300 روز اکای اکرام پلوت برا جانانه بهار شده است تو کردن پریه دیش یه دیش میرم درس یه دیش میرم مکو برای بدون شیر پلنگو برای درو رفتیم 4 اکای گفتو درو بار اکای گفتو شیر پلنگ سرد پارتویا گاب نیست اکای تاج که درو بارده اکای تاج 2300 میگم مک 2200 میگم مک من دارچی ایدو رقم شده کو اکای شکردی 3 درو بارده اکای شکردی 3 درو بارده اکای شکردی خطان سرد دیگه پارتو 7 6 متر داکای باردو داکای باردو اکای ادیداس اکای ادیداس اکای ادیداس میشه ساکن در خورشید بوده اکای ادیداس اکای راکت که میره دالش یا تو مدام اکای ادیداس است که اکای خورشید من بگی اما اکای ادیداس بگی نگید اکای وای بتون تمام 600 پارتوی غیر اکای چند چاورکا جابنید چند چاورکا اینجا دو پنج دو نشون رقم 3 میرین زنگیر آشا همه دا برد بوری با همه دا پیشنهای خونیم گل بار من از زمین عجب گل نازنی ای باشی من اینمی من 200 پلکر 3 بودن اینمی من 200 پلکر ها اکای سامیر گفته گفت من سبو من از دستلوان کفی نرن دارشی زنده باشه 1800 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برن دارشی گریف رقم است و 6 هفتم برین نشکنید اکای کیجان پارتا میره اما رقم میکافونیم زنگیر آشا 1800 رقم 3 خیلی بزنه 12 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 15 رقم 6 میریم اکای شکردی جو پافتای شیدا آشا اکای مخدوم اکای شکردی پافتای شیپان میریم همه دا بوری همه دا پشتوی آشا رقم 5 میریم رقم 6 زنده و سربلند و خانوابا بشین تو در این خانه و بولک شوی لبگری جا بگن لبگری لو من شتا بودم اگر سر دیوالی کشتار هولی پاس اکای شکردی جون شما اکادیو 1000 رحمت خلاص من بازی کرده زنده و شیپان اکای اکرام همیشه اکای اکرام اکای علی
اکای اکرام اکای علی همینجا اکای باشه رقم تو بازی کنید نباشه بریم درسی دواچو تیم شاه اکای اکرام رقم 3 و 6 خوله یا رقم خیلی بگه رقم اکای ادیداس اکای ادیداس رقم دیگه بازی بکی شینا ما چوخینا یا رقمی بگیرید اکای اکرام 3 و 6 قدمش بگیری یا رقمی که بچه‌ها بازی کنن اکای تاچ پران 2000 اودوناکا اکای مطلو 1500 نوناکا 100 دکا اکای شکردی جان خوش اومدی اکای ادیداس 6 گفتار میره اکای ادیداس رقم 6 ایخد ده قومش 5700 اکای بارزام رقم دیگه بودم میشه سه را بودم تشینا خای نباشه گلی نگیریم اگر هر شب مگه دام اکای ادیداس میره خیلی که رقم نگیر اکا هیچ کنه سر رقمش بود اکای ادیداس که اکای بارزام مگه هر شب اکای ادیداس میتون بگه یا رقم بازی کنه شرونا حالی küçük mega akayı vardı. Teş akay da se uşa şayxil xan raket akagani. Tamam raket hamekine bozdan میبریم. قبل akay بازجو بولا میگم akay vardı که رقم ندو. یا رقم میگه هم تو بگه اشتباه بودی تو برا. ما uşa خاین میل دارش نگردی. akay ana adidas به پارتو میل گل برام از زمین میگم عجب گل دوزنی. دیدی که واسه تو تر باید بوزارم باز زمین. اومد اکا 800 روز گردم قدم چند رقم برام من درو مبارش شد او دوباره چند تزه میدونه او بریم رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 20 21 как же будет 21 вала дурои намо барои гуфтаги то 300 рубли бери ака ҷонес ака аз ҷоз рақами холӣ доста сабр ки мешава ака баъд я одам гуфта ака вала дуро 300 мерем ау 4 5 6 мерем акаи адидас шерпалан 6 дуро вали 500 рубли акаи масоҷо 900 рубли мона 4 5 6 номада 7 дуки буд деҳқонбача дара меги деҳқонбача 7 соҳибош деҳқонбача дарагири так мемонаша 5400 рубли дигаш рақами 7 мере бина 7 кито мегира дар барои 300 рубла гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифатарбай бозам 7 пас кадак рақами деҳқонбача 7 кагири так ҳамон деҳқонбача 7 айхидуд ака аз иҷо пеш айхид гиртан фена пеш айхид гиртан дар барои академиҳо дар бозии трансфер нест академ мерем زندگی را آش شان میده و باشه یک چیز گای بلو شو میریم همه کسا شون 1800 این نه کام بینیم شریر هر زنده باشه شیر پلنگو همه کسا شونه میریم داولشی زندگی را آش زندگی را یون باش 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اما که اکای دهقانبچه 5100 روبل اونا акай адидас 500 мун акай матоҷо 900 мун акай деҳқонбача 5100 мун зиндагира ош шава зиндагира ёнбош 1800 рафтем рақами 2 1800 аст чӣ хелаш мун аст мен нафаҳмидам 7 то 4 аст ми окей гуфтай вигуш хиш 1800 баш чӣ хелаш мун аст мен зандаги наздаги пул кам гирифта прикин акай матоҷо ҷавоби ама акай ҳовай не я чунин чугу панасаде окей гуфтай рақами 2 20 рақами 3 20 рақами 4 22 рақами 5 11 рақами 6 11 рақами 7 20 рақами 1 10 рақами 14 рақами 500 окей шаги буд
برین دالشی آشا و ورق خورای چورای بله چور ورق خور در رقم 4 زد میدیم رقم 5 همه دا بود دوری و همه دا پیشتری 500 رقمی انا به کمکه میتیم همه کسا شماره زینده و سربلند و فنوبر همه دا بود دوری و همه دا پیشتری او میگه اوهو انها اکای سمیر ساکن سفیدو شیو اکای سمیر هم محجله سفیدو شیو شیده کدوش بزنم بله شاش هاف یک دو سه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 برین دالشی اکای تا شپران 2000 داشت کجا 1800 بود اکای مثلا 900 داشتی نمونه تا کجا ما که باشید 2000 او کجا ما انا اکای ادیداس 500 داشتی شپران 300 رو دیگه اکای ده خماشه 5000 100 داشتی من تا 5500 رو دیگه اکای برین دالش رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 شرینا 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 شرینا 20 رقم 3 رقم 3 11 رقم 4 21 کو 21 کتگاه سر 21 نیست 4 و 6 رقم 5 برین دالش همه دا بود بوری و همه دا پیشروی فهمونه گل برمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین بود برمد بر زمین رقم 3 تا میره و رقم 4 رقم 5 پولی دیکفایل تگاه دیکرت بگم چی بگم کو 4 رقم 5 آش شود همین 4 دیگه همراه 5 اوکی دور اکای مثلا اون 4 5 هم اکای اوکی همین 4 سوش هم او میگه دالش همه دا بود دوره و همه دا پیشتری خونه گل برم از زمین عجب ماه اکتبر 5 روز میرم اکای تا شپران 1600 میگم اکای مثلا 2400 میگم اکای دا 100 میگم اکای ده خماشه 5400 میگم اکای برین رقم 5 هات چوت و واسه 21 میگم رقم 6 25 دیونا شد رقم 7 با 22 برم دیونا تا شد رقم 1 20 انا رقم 2 31 دیونا شد رقم 3 20 رقم 4 21 رقم دیگه حیوان شد 2000 رقم 3 همه دا بوری همه دا پیشتری خونه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین بود برآمد از زمین دل کی زد به رقم 3 او میگه شرپرنگو زینده و سربلند خونه آبادشین تو در این خانم بلند دو زد به رقم 3 شرپرنگو همه کسا شماره شده هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود سلطان دوستان دوست روش حیوان انا به کمکم میگه در از روش جمع بیار کلا ای تنگو اکای مرا ای تو اکای بیار کرد او پروس اصل کار رو ای اصلا باش بریم دالشی رقم 2 شاتا که تاج 1400 شده اکای مطلوب شپران 2200 شده اکای ادجان 100 پارتر ده کمکم 5000 نه 100 رو شده زنده و شده ما باش چون ما بدل نگه شده رقم 3 33 میبره با رقم 4 21 میبره رقم 5 22 رقم 6 10 رقم 7 سه پویاق شما دید 10 رقم 1 10 رقم 2 20 رقم 20 هم چی تو همون دیگه نام سه پویاق میچه کنیم بازی شما زور ای زنده و شکل سه پویاق میریم دالشی خالی رو رقم 5 میشه خسته سده 3000 رقم 4 میریم همه دا برد بوری همه دا پیشوی هی لالا بگیم غیره همه دا بود بوری و همه دا پیشتری زنده و سرگرم زنده و سربلند و تنابو بری او اکای امریکاز دراسویتی ککی لودی شما رقم بری 3000 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بری دالشی اکای تاج شپران 1400 داشت 1000 انا اکای تاج 1400 داشت شپران جو میمونه تا در اکای 700 1200 دیگه اکای مثلا 2000 او دیگه اکای ادیداس شپران 300 دیگه اکای ده خماجه 5800 دیگه بله همه کسا شمالی هفتور او باز هفتور تمیز باز هم بعد از گرکای 5 11 ای بزنید دو میز پس 300 اوه 11 اورو شکل سمی رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 1 گیگابایت 20 20 شدما 20 20 20 ای پارید 11 پارید ای پارید برا
بارم بدونه 200 1600 بود 1400 بود 1400 و 1200 آقا جون ما بریم 1400 و که تقریبا 1200 باشه بریم دلشی 5 درومات همین 5 هاش میگه لبور خیمه دراشا اکای 5 درومات نمیشه اکای مطلب 1800 روبل گرم نکردیم ما اکای ادیداس 36 درومات اکای ادیداس 200 روبل گرم پافشینا کو اکای تاجو 700 اکای تاج اکای تاج 7 همه اکای تاج 200 دا نه اکای باردوم 7 اخیر 200 پافشینا اکای ورد اکای ورد کن اکای ورد کن سرعت 200 پافش میریم دلشی بولشی میشی او بگین اکای سامیجو ماچلو وقتا دست بگی اکای جون وقتا دست بگی واسه تو بگو میریم دلشی ایو بگین میریم دلشی هندو سرطان باشه چهار دو 500 اوکی سش 70 سال دیگه شد میریم دلشی بولشی میشی از ایندا و سرطان باشه گل بارم از زمین عجب گلی نوزنی دید که واسه تو واسه باز دارم بابین همه دا پول بوری همه دا پیشروی خودمونیم او بگین گل از دهو تا کردن که فونکشن از تا کردن گل بارم از زمین عجب گلی نوزنی ببینید دید که واسه تو تربای باز دارم بر زمین آن که کوی براتیم چور نشون در پام بریم او چور نشون شهر پام دو سه زدگی بده او چور نشون در پام بریم شاش شاف یک دو سه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 کو اکای دی انا kto ورد کن kto لیگن 200 پارت گرمان او 200 ورد کن اومد میره خرجلاگر او شو 1200 رو مکفون شدن گل برو از زمین عجب گلی نوزنی دید که بعد تو تربا باز درآمد بر زمین اکای ورد کن اومد اکای ورد کن اکای ابو معالجه здравствуйте اکای سلام علیکم خوشحال اکای ما بریم رقم 5 دو چون اوکی شد رقم 6 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 دو توز پاری رقم 2 22 دو اوش رقم 3 11 رقم 4 20 رقم 2 رقم 3 میریم همه دا برد بوری همه دا پیشروی او مگه شیر پالانگو همه که سخت 500 رقم 4 رقم 2 با 22 گیری توش همین جمع که کادو مایجو شیر نه همون روز جمعه تو خانه بگه کجا روز جمعه بافشه نشتم دیگر روز همین ابیتور است و که ساعتوی یک تا ساعت 5 علیه ساعت بینیم با روزش بخونم اکا بواجود رقم خلوز کرده اوضاع با اوش شکل پنجم من حالی میرسه میشه که جون ما تمام پلاک سابو میکنه میشه دو زن رقم سه رفتیم او بود دوشین سه چور اکای ادیداس پاسپور اکای ادیداس حالی خلو میشه باز میکنه اکای ادیداس پاسپور شه اکای تاج هزار او نمونه اکای مطلب 1800 1300 روبل میشه انا در رقم دو 10000 اکای ادیداس پاسپور شه نه اکای ده کماچا 5800 جمعی 700 6500 6400 گل نکا اکای ادیداس پافتوی رقم 6 رقم 3 اکای ادیداس پافتوی نباشه اکای کروم هم تو اکای کروم همینجا اکای کروم اکای کروم همینجا اکا اکای گوزدون 2100 روبل اکا 1800 داشت دید ها پافتو اکا میگه پول شما او اکا ما اکا ابو پافتو همینجا اکا اداجا ولا پافتو بلند پافتو خیلی اکا پاس کن اکا اداس 700 روبل گردونا بره دالشی رقم 3 20 اکا دواجو میشه رقم 4 20 رقم 5 22 اکا دواجو به خلو بشه رقم 6 21 رقم 7 11 رقم 1 22 رقم 2 ده والا درو همه شه پرانگو 300 روبلی
نمیزنه کجا مارا شد برای دروها مرحمت 300 روبلی شده گلا دا او کار کنه که فوقان سر کنه زنده و سربلند و خنوبال شد بریم 4 درومات 3 و 6 درومات بریم 7 2 اکای دیدا جون 100 روبل دونه اکای مثلا جون 1800 روبل دونه اکای ده خماچا 2 به خماچا رقم 2 6100 روبل دونه 7 داوره 300 روبل کی یکم حساب اکای عبدالمجید نرسه یکم کس نداره ما میدونم اکای عبدالمجید جون یکم خدمت داشتگی 7 خدمت اکای عبدالمجید جون 7 خدمت بین دارشی اکای عبدالمجید داوره 300 روبل 7 خدمت بین دارچاکا راکت تمرکز یکم اکای عبدالمجید دابولو درسی کس بود دو 4 خرید اکایو به اکای عبدالمجید اون بسو با کارتر بوک فروشه داد با راکت که شیفانجون پارتو بود اکای از جون خلوش اکایون ما اکای از جون خلوش را رقم میتون اوچیا راکتی اکای از اکای عبدالمجید اکای عبدالمجید همینجا رو به اکای پاس بوک فروش بوک پاس میتون زنده و کربلا و 1800 عشق شامگین گل بارم از زمین عجب گلی نازنین دید که واسه تو از می 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم دالشی بول اکای عبدالمجید همینجا به کفونموش اکای علیزاده 100 مو اکای متوجه 1800 مو اکای تا انا ده خماچا 6100 مو اکای نه فتح دکتر آخر وقت پاپلا زمانگیر آش جان شاه 1800 روبل بریم دلشی بولشی میشی گل ترزا شوش استفاده سوم پارت سوم پارت تا کازیز تمام اکا از جون 300 حوز می پارت شده اکا جون وقت آپشن پیجوری بود که اکا کل تا دوا دار کنیم حوزی اکا از ماجو جوش شده اکا عبدالمجید 1500 دارید دوز نکیده تو خداواره که اختامل دارشی رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 اومد تو کل کن تو بولزی برا رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 به بچه 21 رقمی 5 بوشا خوکی کنه 21 برای 400 روبلی برای 400 روبلی بره دالشی بولشی میشی برای درو مرحمت برای 400 روبلی سویبو رقمو میدونی 5 اکای مثلا درو واردن 6 درو واردن بریم اکای مثلا 7 درو اکای عبدالمجید توی اکای انا حکمتلو 1400 روبلی گرد اونا اکای عدیده 300 پارتوین اکای عبدالمجید جون شهر فرنگ تا 300 روبلی گرد اونا شده اکای عبدالمجید جون 300 روبلی گرد اونا میره دالشی کلی اما اکا براوکی میریم دالشی 2600 او شرکت میدنم گلا دا او تا کردین کفون سر کنید برای او 2600 اکای عبدالمجید جون خود 300 اکای انا عدد 300 جا راکت چا میکنه شده گل بارم از زمین عجب گلی نازنین دید که بعد تو آدمی بود درآمد بر زمین زنده و سربلند باشه همه دا بود بوی این هر تون شده گل دا او تا کردین به جنگ شیر فرنگو اکای عبدالمجید بتون به جنگ این زنده و شده همه کسا شده هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود توتان دوستان رو دو نکنید دوستانی مهربان رو دو نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو دو نکنید او میگن شده همه دا برد بوری و همه دا پیشتوی فهمید او میگن شده زنده و سربلند خانه آباد و شهر هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود 2600 یه اوشا 2 3 4 5 6 7 1 2
2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 حالا که بره کو اکایی عدیداجون پولی خدمت میومد از کو شیدار 2600 بره مکه عدیداجون همجای شیدار ها اکای سامی میخواد دو فاز مشکل اکای عدیداس همجا اکای داس میرم اکای عدیداجون همجا میشمو اکای عدیداس هو بوخ بکفون کارتوفی شیدار نمیدونم خیا او مردیم هو که 700 میلیون را کنیم ما میرم دالش درگیر اوشا 4600 رقمی 2 مو 21 رقمی 3 10 رقمی 4 براخیر میگن یا 21 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 21 21 براش داناکی 2600 بود چند می قالتا نه صدی بگیم نه صدی بله برای 900 روبلی شیپارانگو برای 900 روبلا بله وکو برای 900 روبلا او نه برای 900 نرمال یا چه برای 900 خود همین خولیم همش خولیم میشه اکای عبدالولی جون 600 می پارتونشن 300 دلار کجا 7 درو اکای عبدالولی جون 300 می پارتون بریم ها 635 اکای ادیداس میدون اکای ادیداس سر درواده اکای ادیداس بوشن 200 گرم پارتون 65 خولیم 65 ادامه برون دوباره 900 روبلا اکای ادیداس 65 پاس کردی 6 پاس اکای گاتو 5 پاس کردی اکای ادیداس 200 نه پارتونشن بریم دامشی 65 دقیقه کاسه سر مرحمت وارد 900 چند کشی رقمی 3 وارد 900 روبلا رقمی 3 کشون 65 خوله وارد 900 روبلا 65 خوله رقمی 3 میرم 5 پاس 65 خوله بریم دالش اکو رقمو اکای ما 5 شگید تموم اکای کروم 1800 راکتا ویگوش 5300 میشه اکای کروم راکتا اکای انا عبدالولی جون 600 راکتا اکای معذور جون 300 راکتا بریم دالشی همه دا بوری همه پیشتری شده زنده و سرفالان شد دو بیشولا رقمی 3 بریم اکای عبدالولی بعدی برای پارتوی با می پارتو کنیم ما دو رقمی 3 رفتیم ها اکای مگافون نو چاکاری اکای پولی نرسن صبر میکنیم پول میشون شریدان میشوا گام کامل او میگیم همه دا برد بوری رو همه دا پیشتری خونیم گلا دا او تا کردیم که فون استار کردیم بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 انا کمه اکای کلوم پولش اکای انا Borz akona projman akay hikmatlı akay Adidas disade partoya. Beri akay Abdülmalik. Akay Adidas disade partoya akay Abdülmalik şeylerle partoya ana. 600 akay pulu jomada der akama girita. Benim dalışi yakı. Ama akon benim paran halos hesap ofim bilmişim. Benim dalışi. Gabnez. Daha doğrusu hesabı cami. همه دوست حساب نه دارم میکافونم زدگیرم او شاشه پلاگو
کسی زد آش 4 زدگی آش 4 نزدگی رو افزوده نمیشیم. رقم 3 خاکی خنک 20 هم باید نیست. رقم 4 4 براخر 20. رقم 5 5 که دوباره در اومد 20. رقم 6 6 11 2 توز خالی 6 پرید. رقم 7 7 20 3 توز پرید. رقم 1 1 20. رقم 2 2 20 بو 20 20 20 20 11 پرید 20 مون ای پرید 11 12 پرید 20 20 20 20 20 رقم 4 بکشم ویگل شه پرگم که ولش 5300 تقسیم 4 میکنه اتوز 5 5300 تقسیم 5 10,000 10,000 صدی تویست 1000 اوکی 10,000 100 روبلی 1000 روبلی 1000 روبلی 10,000 خیلی کلمه این فکر 1000 صدی 4 و 6 متر این نه دوره دبای تو بکشم بود روا اکی مثلا 4000 رو کجا 300 روبلی دیگه مکا 4 درآمد 4 درآمد 10,000 رو حیران شش اکی ورزا رو دوری اکی ورزا شش پاس بکنی آدمای بیرون باشن شش مرحمت بگیرن اکی ورزا 1000 صدی درو گفتن تمام رکت هم میکنه میرن دلشی او میگیم همه دا برد موری همه دا پیشروی سه نشون دا رقم شما میریم اکی ورزا 1100 رکت هم میکنه اما که بیگرش 5300 به 6400 جمعی 8400 7000 میشه میگیم او میگیم اما 7000 زدی رفت شینا بریم هر کنیم یه وقت ما حیران شدیم من بی عقل جمع 10,000 میشه 7000 میشه 5300 جمع 1100 6400 جمع 600 10,000 7000 اوش شاشه پرگو کاس نمیدونم اوش جون شواد زنده و سربلند و خنوبا بشین چشک اوش شاگته انا زرگیر اوش شان زرگیر اوش شان برای اگه اوش شه پرگو ویگ 7000 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برای بکفون شه پرگو کو اکادون پارت اکای کرونجو می دالشی با 5300 جمع 1100 جمع 600 7000 میریم انا اکای دارم تو زیگه نشون خیلی سه مسئله شما میبینم اکای کرون جوشی اکای کرون او کو اکرون جوش دیمی رقم 6 میریم انا پول اکا اومد اکا پول جمع 7000 ویگرش کتو ویگرال پس ترانه ها سه قد سه و دو دسیمه اوکی اوتای سه و دو دسیمه اوکی سه و دو اکای ده خواچای سه و دو اکا بریم بکفونو شه پلنگو بکفونو شه نه 7000 میریم او کجا بریم شه نه اوجا اکا افهمید گاب نیست بریم خیلی اگر اکای دست خطا کنه رقم میگه ولی سه و یک بریم خوی سه و یک دسیمه اوکی اکای تاج سه و یک دسیمه اوکی اوکی
همه کفان دیگه هیچ خطیش کنار نوازد اگر آشا 7000 اکای وار زکون اومد اکای وار زکون اویده وار زکون بیا اکای وار زکون اومد اکای وار زکون همون هفته رقم 4 ایو 21 5 بچه 22 6 20 7 20 1 21 2 21 3 20 7000 رقم 5 اوش چاکه گرم میریم دلشی بولشی 5 نزد آمد آخیر 7000 یه نموز برو وارده بودی که دامشید اکای 6 3 پافتر اکای انا اکای ادیداجو پافتر 6 3 اوش شما راکتا بنا بود کل اکای پافتر 6 3 پافتر 6 3 و اکای ادیداجو جوابتی اکای ادیداجو خود شهاجو 600 پافتر دارشی 3 و 6 پاس اکای اداز دساد به پافتر انا کمه اکای کرو 3 و 6 خوله کنون چه بگیری اکای ادیداجو شو شپران هزار اما رقم دوست کردی اکای کرو رقم بگیری اونی دساد قبل ساکا انا اکای عبدالملیک رقم بگیری اکای عبدالملیک 3 و 6 خوله شد چرا در مردم بیرون بره اکای تا شپران 800 رو دمون اکای متوجه شپران 300 و 600 رو دیگر مکا اکای ده خوباشه 6000 او دو مکا بریم 3 و 6 3 و 6 اکای عبدالملیک اکای انا آشا بود داریم بگیریم بخم گیری من نپرس اکای سمی نپرس 7000 خزانم برو مدام 3 و 6 3 و 6 بچه 3 و 6 اخون کو رقم 6 نه اوچه دا جنگ بود 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 31 او شاکه میگم درج اکل 3 و 6 مرحمت کل ما که 7000 شو پاپ بی هزار خوب کنن من رقمی بینا 25 بدرش کنم اکا 7000 کارای کنم برو رفت اکای برد انا چی میگم اکرام اکای اکرام 3 و 6 خوره نمیگیری بودیم بریم 7000 کارای کنم 5000 رقم 6 رفتیم منیجه محمد او چی بود دوره بازی آشیله ها رو کرده همجا برای با دخترشون میاد بچه در نم میاد تمام این فکر را دیگه نه برو که اوشا ما بدور کام بریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 منیجه خول تبیدو اویانه خدیکی های استغفرالله بریم درش اکای تاج 800 داشتی 600 اکای عبدالملیک 3 و 6 خوله کدومش اکای عبدالملیک بگیر تشیدن اکای عبدالملیک 3 و 6 هم بگیر تشیدن اکای تاج 600 میلیون اکای مطلوب 500 میلیون اکای ادیداس نستا اکای ده خوباچا 5100 میلیون اکا اکای انا عبدالملیک 3 و 6 خوله بتون تشیدن هنجه نخبزن تمام اکای عبدالملیک 3 و 6 اختار شیدن 1200 میلیون اکا 600 میلیون بریم دیگه اوش شوا همین هفت میگه کی مانیجر عروسی حفیظ بشه اگر دخته باشه نر باشه این چه رقمی 7 22 دیدی درست گفتم رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 31 اوشا رقم 5 21 رقم 4 اوشا رقم 5 درشی سوخت بریم کاکا میگه تو پروسا 5 سوخت زنده باشه اوشا کاکا میگه بیاد بالا ما از زمین همین با مانیجر نر باشه ما با همین عیزه رو بریم ای مانیجر نر نباشه وقتی ایزو کشمیه بخشی اکا شوخی کردم
چون رقم پنج همه دا بود و همه دا پیشروی زنده و سربلند بود خانوابا بشین تو در این خانه مبارک ها زندگی کدی من لاودی تا من نجات فهمیدم دکی یه اگه توی ها سوز دیگه نکردم حالش میکنیم من نجات طریق تا میبینیم زیر نشد اکای تا 400 میگم اکای مثلا 100 میگم اکای ده خماچای 5800 میگم اکای عبدالمجید حضور اول نشینات من دارشی اکای 5 22 رقم 6 دا من تو طریق تا میبینم اگر داشته باشی طریق تا فولتا 7 دا 1 21 2 دا ها زمان رقم پره رقم 3 11 رقم 4 22 ورم دروش پارانگوس صدوبلی 4 5 ورقم اوکو اکوی برادرو مرحمت او میگه یه بلوگ اسپاکوی سر ترقی میگه چی میگه یا اکای تو با حرکت با حزمی چه محصل که میفهمم همه چیه یا اکای دیکرون تو با اخلا دو روز بعد رفتی اکای اکرون پیشتر بیو 400 میگم اکای عبدالمجید جان 3 و 6 7 1 2 کو اکای تاج کدرو وارده اکای تاج 100 رو دیگه شما ده خماچا تو دو پلوبه مون باز با مجبور 5500 اون در وارده مون 7 خوری مون تمام اکای وارزوب 7 تابوت مون در سوی بش میدونه پلوبه اکای ورد اکو 7 تابوت مون شینا 5 شون رقم 6 برید او 7 اکو 300 پارت استراسو میریم گل برام از زمین دید که وارد تو وارد بین باز من با زمین 7 ایدو پیدا تا یا شی برای میخونم برای Manija junume onaru Duragir به خماچا Manija junume onaru به تو زندگی من خرابه بعد نار مشاهد میگه ای بله از بگو همین دیکوش بود بعد تو من بچو دیکو دخترم بابا رنگ ما با فیز دیوم بسیار باش من گام دادم میگیرم نه گام نه جاپوی خرید می ابیچ میگه بای ای به شوخی میریم حضور هشتر آداگه آش شوا ای اونا را ای مود نارو تا کور نداره گانی شش هفت یک دو سه چهار پنج شش هفت اون کدوم نره بوده که میفروده شمیگه پروزه چیدا میریم درشن نه منیجه اون رقص که منیجه میگی دیگه دختر جلو ایتن نار نباشی تیم اونا بروی بو الحمدلله انا کمیل شرنا حضور هشتر آشو اکای متوجون ای اکای عبدالمجید جان دانا شیرپلان 400 متوجون ما اکای تاج 100 مون به خماچه 5500 کیلو میل داشت رقمی 6 اکای کروم اکای کروم اوه ها رقمی 6 دا رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 ما گو برام شد 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 برادرها چی نه صد روبلی میره تنگو رقمی 7 نشون داد رقمی 1 بریم برام داره 900 روبلی شروع برام داره 900 روبلی گفتی ورزاد 900 روبلی منیجر بگی دیگه خطی کاولزش بریم 2 3 4 6 5 2 3 4 6 5 کو رقمی بدون خط بجنگ مخی اکر عبدالمجید 3 درو وارد اکر عبدالمجید 3 درو وارد بدون خطا اکر عبدالمجید بدون شروع رقمی بدون اکر ده خماچه که جوش اکر ده خماچه 4 بگی 4 درو وارد میریم اکر عبدالمجید جان 500 پارتویا ده خماچه 4600 بوده اونا بریم وارن 900 2 6 5 خولک وارن 900 2 6 5 کوی اکر رقمی درون شروع باشاف بگیریم 2 6 5 دواره 900 خولک نباشه کارتا بکشیم برام 2 6 5 ها نستا گوارد رو دیگه میکشم
265 خوریم اولا ها دوشنبه 265 دیگه تمام دوشنبه 3700 رکت هم میکنه دیگه 5400 زدی اوشی چوا هم را گرفت دوشنبه سیتی دوشنبه 3700 به پارتی اپاشکا بریم دارزی زدی اوشی چوا نه زدی یا اوشی چوا یا تیگه بروشی چوا بریم هم وقت سخت شما زینده و سربلند و خانوبو بشین ایوه دیگه تو دوشنبه 265 دیگه کامپل اپاشکا بیا اپاشکا بیا اخی میکفونیم زنده باشه شیرپلنگو هر تیمو روی کنه درست روی اما نمره روی نمیکنه پنج نمره تا نمیدون 929 3 تا 1 60 60 اپاشکا اینا 929 3 تا 1 60 60 نمره اصلا به نام جان محمد جویدون نه 929 3 تا 1 60 60 بهترین نمره روی زمین همین نمره دادن ما میدم بریم درسی او میگم بابا اپاشکا پولش بابا میگم پولش اوکی یکی نماده ووهو اوجه پولش چورو هفت یکی نماده پولش اگه پولش اگه همه پولش 5400 دیگه چای اکما اکا پارتا 265 تمامین درشی آها یا کیس همین میدونه همه شده اگر اکم میدون خطرناک باشه ولی گیری تماشا کلان تیوی همه رقم پولش کوز اما که آگه نفرتا گم نیست اومد پاشکا پولد پاشکا پولد اومد اگه او شما 5400 بود بره درشی همه دا بود بوری همه دا پیشتری زینده و سربلند خونوبو بشین همه سخت شده اومد دوشنبه سی پولد اومد اگه اکا جون در کلمه اوکیش اگر چوبه هاف بره درشی کس بده اوش شانشه پنگو بره درشی اومد اپاشکا اومد اگه افیل پیش کشه نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بعد شنبه سه برس که افیل پیش نه بریم اول میشه و کجا خونه میشه شما اکه عبدالمانی جان همجا که عبدالمانی میکفون خیلی جانخصی 500 گرم پرتوی زرگیر او شاشه پلنگو 5400 میکفون شاه رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 یا توز دو توز یا توز دو توز تمام رقم 5 اوش چهارکم 22 این رقم هفت و 22 من درش رقم 1 همه در بود گوری اوش هم میگمش میریم درشی یکی و هزار در رقم 4 میتیم اکای عبدالمانی جان پافتور شیردن 7 تا اوش یکی و هزار 3900 داخلش اکای عبدالمانی جان پافتور شیردن رقم 4 میتیم میریم درشی همه که سخت شماده شده زیر او زرکو میتیم رقم خور میشه بازی میتیم هفت رقم 1 میریم همه در بود گوری میریم اوش هم میگیم یکی و هزار در شما چرا در رقم 4 5400 بگیرید رو 3900 داده در رقم ته بودید او زمان رقم خودش رقم ته رقم ته دوشنبه سی دو اومد نکرد رنگ دو ساعت میریم درشی آمد که میریم 1 2 3 4 5 دو رقم از داد نه اونم کارتون رو دست کارتون نه که میشه بدن کار نریم میریم همه دا برد گوری همه دا پیشتوی خونیم همون میگیم هفت پاس
حالا اکای بار دکون اگر داخل اکای کلانجو خوش صبر کنم او چقدر بشه کلانجو همین خورش نباید اکای بنا بار دکون اکای هفت تا میگیره اکای نه میرم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میپارتو اکای تاج 400 شد اکای اوه گاب نیست اکای تام گاب نیست اکای تاج اودونا اکای مثلا 900 داشتی گابنز 900 داشتی در اکای سمیمت 900 داشت اکای متوجه 700 دیگه دونم اکای ده کماچه 4600 داشتی میشه 6000 او دونم اکای دومالی جون 2000 پارتوتی 1400 دیگه میشه 1500 مینوس 1300 دیگه میشه نه نریم رقم یک اکای سمیر بتون تا دعوت اختار اکای سمیر رقم یک هفته بتون چا نباشد اکای کلونتی بتون براشه نه نه اکای کلون رقم هفته بگیرون شیرنا اکای کلون رقم هفته اخیر حرکت میکنیم اکای کلون رقم هفته حرکت میکنیم ما میریم بوجه دوام بده اکای کلون پول تنظرم بود اوشو چواتا بریم رقم یک 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 بوشکای ما رقم 6 اوشو چواتا ما اکای رقم 7 بریم گل برام از زمین عجب گلی نازنین دید که تو از نه بود برام از زمین رقم 6 دیگر می اکای تاج پافتو رقم 1 بریم تو پولتر بعد دارم اولی میدم میگم قومتی پس بریم اکو من رقم 1 خلیش چی میگیره شب رقم 1 خلیش آدمای بریم مرحمت کو اکو رقم 1 هم بگیریم 5 گاب رقم 6 تا رقم 7 رفتیم اکای سیلو رقم 1 اخیر رقم میکنیم 7 1 2 3 4 چند چای 5 6 اکای سیلو جاگ اخیر رقم میکنیم دو دم یک رقم دو دم یک یا رقم تو مثل بیدام بالا رقم خلا اون دوت مگردم بریم دالشی اکا 100 پارت فای اکا 100 پارتی اومشی خود درافت کار اومشی اکا عبدالملیک 1700 روبل دیگه دونم اکا ده خمشه 5900 روبل دیگه دونم اکا یک مطلوب شه 500 دیگه دونم اکا تاجا خوشان شنا زنده و سربالا و شکجای ما اکا سیروج رقم 1 رقم تاریخ مکان بریم دالشی اول پلا پارت میکنم او شرکت دالی یا کسی آن کلون نه ما اکا فلوس بیا اکای سیروش 600 پارت داد 500 میلیون اکا نه 500 رو داشت رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 داریم داشت رقم 1 7 داریم رقم 1 همه دا پول دوری و همه دا پیشتری شده زنده و سربالا باشه همه کسا شما کنم لایک تزر میکنیم شیر فرانگوز لایک تزر میکنیم میریم دالشی گولشی میریشی او شما رقم 9 میریم دالشی زنده و شما کنم گل داو تاگریم کافون از سای کنیم گل برام از زمین عجب گلی نوزنیم هیچ که بعد تو آبینه بود برام از زمین زنده و سربالا و خانواده باشه میریم او بگیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 بریم دالشی اکای سیلو 400 روبل دونم اکای متوجه 300 میلیون شیرنا اکای ده خماشه شیپان 5800 میلیون شیرنا اکای عبدالملیک جون 1700 1500 شیرنا اکای کلون 500 میلیون اکا بریم دالشی رقم 1 10 رقم 2 22 رقم 3 23 رقم 4 10 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 رقم 13 رقم شما او شاکایی مثلا اکای عبدالملیک هم میگیم او شاکا 13 میرم رقم 4 زنده و سربلند خانواده بشه همه دا بول دوری همه دا پیشایی او میگه میرم دالشی گل 13 کس همون نوت کنک خوش میگه اوشو بریده زنده و سربلند
خانواده شکر ما اون میگه هر کی ما رو یاد سر از اون بر خدا بود تا تمام دوستان نکنه دوستان مهربان نکنه در جهان به دوست بودن مشکلات کسان 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بله دارش اکای کلون 400 روبل دیگر ما اکای علومجان 1900 روبل ما اکای دفتمچا 5700 روبل ما اکای متجان 100 روبل دیگر ما اکای سیروز 300 روبل دیگر ما اکای رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 آنها 20 رقمی 7 بالاش میگه آنها 21 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 22 برای درو همه 300 روبل 2 3 برای کم میدونیم برای 300 روبل برای 2 3 برای میریم اکادمی و تو برای کی میدونه همین چی دارم وقت همین من میگم میریم برای درو 300 روبل 6 درمان اکای عبدالمجید 6 درمان 1600 روبل دیگه شما 5 4 اکای متوجه 500 روبل پارتون شده اکای متوجه 500 روبل پارتون میریم یک هفت سویبو رقمو یک هفت کو اکای کلون اکای سیرا جواب تشنا یک پاس کی میگیره یک پاس کی میگیره از هفت پاس نکرده اکای کلون یک هفت یک کی میگیره شی پالانگو اکای کلون پاس نکشینا اکای کلون پاس یک هفت بوده برا باشینا اکای ور زکون مگر داخلتون گام نیست هفت پاس یک هفت اکای خودش اکای ور زکون رفته که 600 دیگه من داشت دو نشون رقم میشه میریم همون دا بول همه اکوی که ولا کار میکنه بریم دالچی زنده و سربالا ماشین او میگیم دو تا رقم سراغ یه دو نشون رقم سراغ هم کساش شده زنده و سربالا رو تمام توی در این خونه مبارک شما او میگیم لبگریزه بگید لبگریلو مبارک شما انا ها اکثر مبارک شما لبگیر آشار 2000 1800 روبل او دیگه میره درشی زنده و سربلند و خانوابه بشین اکای متوجه 500 اومده او بشه شیرن خمون بریم دو رقم سه رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 1800 درگیر اوش شوا اکای حکمتالله خمون اوش دیم اکای اکرم اوش دیم اکای حکمتالله اوش دیم اکای عبدالملک 1600 دیگر دارم کس بزن 1800 شما من کفر میرم دارشی جواب تو 7500 میرم گفتای میرم من کفر شیرون همه دا برد بوری همه دا پیشلوی خواهم کس زن 1800 روبل آشی جان شما اکای وار زکان آمدی اکای حکمت آمدی شیرون بو کفر نوش اکای وار زکان اکای حکمت آمدی شیرون کتو لگنده کتو گانگزیر کتو لگنده رفته رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 3 11 رقمی 1 اوش رقمی 1 بریم او 1800 رقمی 7 اوش شما بگیم نه براش نگوش 7 گرفتش همین 7 قطعی توز نمیمد براش نش ممکن بوده 100 فایده بود همین فقط توز ما دوخی 7 رقمی 1 اوش 1800 بود بریم اکور درگیر اوش شما او بگیم 4 و 5 پاس مرحبا اکور رقمی 4 و 5 دوازده ترانسفر خورده اکور رقمی 4 و 5 اکای هیگاتا جون شیر نقش شما اکادمی ما زنده و سربالا باشی تازه رحمت کنم بودی کردی روان اکای عبدالملک شیر ناره بخدو او گفتم میگم تمام اکای 4 و 5 گرفتم اوجا گرفتم اکای پیش اکای 4 و 5 گرفتم می جنگیم 4 و 5 گرفتم بریم دلشی بالشی بینشی
ای میگه اکای متجو شما شینا اکای سیروش 200 روبل دیگر دونا اکای متجو شما شینا اکای انا ور رقمی 45 1600 روبل دیگر دونا کام اکای ده فوجا 5600 دونا اکای عبدالمجید 1400 دونا اکای کلون 300 روبل دیگر دونا بره دارشی رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 مشکل ما 33 حاضر رقم امین او شما میگه گل برمان از زمین عجب گلی نازنین دید که مدرسه از میدن باز ما بازنین حاضر میره من رقم 1 همه کسا کنید زنده و سربلند خانمو تو در این خانمو باقر شنگه میره او اوپر ششره نه ای نه تو اینو رفتیم دلشی بارشی میشی اما tak acaba ki hoş verim. Yangdı se çortan şaşa yangdı se çortan şaşa yangdı çortan şaşa akay kalon 800 بدون akay adımacı 1200 بدون akay defmode 5500 بدون akay ورش falan 1400 بدون akay siloş 100 دیگر نکن برن دانش رقم 1 رقم 1 11 رقم 2 boş koyma 21 رقم 3 koyma 20 رقم 4 şerparango ده رقم 5 شرینار 21 رقم 6 شرپرانگو 22 رقم 7 شرینار رقم 6 اوش شما رقم 7 رفتیم زنده و سربالا اوش شما رقم 6 خوش کرد نه رقم 6 توی رقم 6 خوش کردونی 6 زد بید مکتوب رقم 7 چول 5 گلی اما 6 زد رقم 7 من چطور پیاتا گلی کرد زنده و سربالا بود شکل من داشتی. آو میگه گلو رضا. nasıl همون نصف کنه خوش میجوش برزا. هاف یک دو سه چهار پنج شش هاف یا اکای عبدالملک رقمی شش اکای عبدالملک جان همین دانشی. اکمل اکای کلون 700 میلیگرم اکای عبدالملک 1600 میلیگرم اکای دفومجه 5400 میلیگرم اکای ور 1200 میلیگرم اکای سیروش اودم. برن دانش رقمی هاف 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 23 رقم 4 11 رقم 5 20 رقم 6 خاک کنید رقم 3 o şarkıda ve رقم 4 او مگه من دارشی سونت رقم 3 زد به رقم 4 دینده و سربلند و خانوخور فیلم 6 کس 33 شاکر سمی شاهزاد میریم رقمی ها همانا بود بریم و همانا پشتوی توی 13 رقمی 4 بریم راسته رو بریم بگم اوه بریم همه ها چکار کنید برکا بریم همه کسا شونه شرپانگو 13 رقمی 4 بریم دارشی همون 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای سیلو جاکت شینا كمان اكاي سيلو جاكيت مكنم اكاي مطلوب اكاي نافور هذول اول نونا اكاي ده فماشا شيبان 5300 نونا اكاي دوالي 2000 اول نونا اكاي كالون شيبان 600 نونا اي دارش مقصد خارج من كل بيتا اها خارج من كل بيتا اكاي دوالي دل الشارع اكاي عبد الملك دل الشارع اكاي سيلو جاكيتا اكاي سيلوج جيش اكاي سيلوج بریم رقمی 4 20 رقمی 5 اکای سیروز 500 پارت 400 دیگه باشه اکای سیروز 500 پارت 400 دیگه رقم 5 22 رقم 6 11 رقم 7 22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 وارا درو مرحمه شرپانگو 357 فرا رفتیم
5 7 برای که رقم 6 می برای بدون 300 روبلی کو شروع در برای بدون 300 کوچیک میشه رفتم اکوی برای درو میره 6 3 1 2 4 بریم اکه عبدالمالک برای درو 6 3 شد اکه عبدالمالک 6 3 را درو برده 1400 اوش بمونه بریم ده خماچه اکه اکرام جواب تشیدار یک پاس 1 2 4 4 را سوی بافکر میگیره اکه ده خماچه اکه ورز اکن 4 را پاس بکشیدار اکه ورز اکن 6 پیرو 4 یک اکه ورز اکن خیلی گیر اکه ورز اکن 4 اکه گیر 400 روبل دیگه دونه ده خماچه اون دیگه ختم تشیدار ده خماچه دیگه ختم 5000 دیگه دونه اکه ورز اکن 400 اکه ماجو 1400 اکه ده خماچه 500 زندگی او شاشه پاگو همون بول گوی همون پیشروی رفتیم 5 رقم 6 بریم او مگا زنده و سربلند و خانواده باشید تو در این خانه مبارک شد 1800 او شاپای رقم 6 بریم او مگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که ها از این بود درآمد بر زمین 1800 او شک جان بخش شود بریم هر وقت سخت شد دل دود آن باشه که گیر دست دود یک عروض براتون گیر ما رقم یک بتیسته آها 4 2 500 اوکی گفتم انا رقم یک دیل ما رقم یک تا 6 او رقم یک داد با تاریخ دید نمود یک کتبوری فوق بینا بریم همه بود بوری بکفونم 1800 او شوا 4 2 اوکی گفته گای 4 2 500 اوکی باشه بریم دارشی رقم 6 22 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 وراش 800 روبل مرحمه شد فلان آی 5 اوش چاکا 5 کی بود ترینکاش کن 5 رقم اوش چاشینا ترینکا قد گرفتی رقم 5 با 3 دو رقم اکرام شو رقم برد کن ترینکا قد رقم 5 گرفتیش اوش جان شاشید فلانگو مخلوق تو مراکی برای گای در رقم 5 رقم 6 همه در بود بولی و همه در پیشنهایی خانه زنده و سربلند و خانواده شید میره درشید او مگیم زنده و شفه من میره درشید همه قصد خانه گل برام از زمین عجب گلی نازنین دید که وزد تو از بین بود درآمد بر زمین بخوری دست من دیگر دیدم 5 بود چیده نمیخوام خیلی سفره اکای سیروج 300 روبل دیگه دارم اکای گاتلو شد اکای برد اکون 2000 آد میمونه اکای ده خماچه 4900 روبل دیگه دارم اکای عبدالمالک جان 1200 روبل دیگه دارم اکای کلون 500 روبل دیگه دارم بره دالشی 6 21 رقم 7 10 رقم 1 12 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 برای درو مرحمت صدی 6 2 5 رقم 7 میره برای 200 روبل کو سویبو رقم بودن شد پلنگو 7 6 2 5 6 2 5 شروع 6 2 5 برای بدون شد پلنگو اکای عبدالمالک جان درآمد 6 ای بچا بزرگ 6 1 7 4 2 درآمد 1 درآمد اکای عبدالمالک جان 1000 آد میمونه اکای سیروج شد پلنگ 100 روبل دیگه دونه 100 تاسوش در موشی 2000 دور یک تا اینجا 2200 میشه 2000 دور رقم 4 دوری 7 اکای کلون نمیده داخلم نه برای سربلند اکای کلون درو اکای کلون خیلی پاس بیلیت خوشه نه 7 4 7 4 7 4 دامه اکمت میریم دارش پام اکای همون 1600 روبل دیگه اش میریم همه در بود دوری همه در پیشروی رقم چند نشون داد 6 نشون داد رقم 7 میریم زنده و سربلند و خانواده باشین همه در بود دوری و همه در پیشروی او میگیم 1200 اوش شما کس میدن گل از آب تاثر ابلا
کارتوی چه خطی جلگاش دم یک دو سه بلد یک دو سه چهار پنج شش هفت هشت نه ای اون نشون دارم فلک کارتوی چه خطی جلگاش دم دما دفشه دما این دما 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 چطور کنم دمای بلد پیکی چهار دما برام بلد کارتوی باش کدام دا هیجای دو تا دیدم یا da dikkat çişnemesem hol правильно da olmadığını bilmek yapmalıydı. Kirpiç piki demalıydı. Şaşpıra karo toz içerisinde dilim piki girdim. سکر oldu. Tamam. Vereyim. Verin darışı. Hamada vur doğru bak. Hamada peşeri. Evet çubuğu kalacağım. Vereyim. Salis da fır megim coşam. Ağun megim. Megim ama yakşı bırak basar yukarı. Yukarı yok ki. Fatih talemek tarı sarana giri. Abran taşıyacağını tarih koyun. Verin. Ağun megim hamada vur doğru havada peşleri iyice çıkarayım ba. Ağu mege gila da o tarakları farkada yakşam. Ama da bur doğru yakşam haf yak dese çok falan şaş haf yak dese çok falan şaş haf yak dese çok falan şaş. Sifan. Evet. Tutuna dedi çancı mı çanda? Rakami haf. Bistiyak, rakam yak. Şil bakıyorum piyano çorda. Da, rakami dö. Da, rakami se. Bis, rakami çor. Si, rakami panj. Bistede rakami şaş. Ok yıkınır. Rakami çor o şah hazırdı, sarılı. Berin darşay rakami panj. Hamada burt boribu. Hamada peşleri kohunem. Gül varma azamin. چهارده تا پامه ها کتاش شده دوست آن باشه دیگه دست دوست یک عروض برفت دیگه برداشت 500 آتش جامد 14 رفتن 700 رو دو خود رکم بشه نمیخواد او مگین همه کتاش شده همه دا برد بوری بود همه دا پشتاوی فهمونه او مگین میره دارچی اکای سراجو او میشه اکای حکمتلوش اکای برد کن 1600 جمعی نه 500 کم 5 با 20 دیدم 4 5 ببینم 400 اخی 400 400 اکا عبدالمالی جان 400 شنا اکای برد کن 2100 من کارتو دا بوزی میره دارشی نبینه اکای ده قوته 5300 رو دیگر مکا اکای عبدالمالی جان 800 رو دیگر دونا اکای کلان 400 رو دیگر من اکای عبدالمالی جان 4 سی با ماشینا اکای 5 دا اکای 6 دا میرن دارشی بورش میشه اکای 7 22 اکای 1 20 اکای 2 33 اکای 3 21 اکای 4 خود کنه اکای 2 شما اکای 3 میرن دارشی بورش میشه همه دا برد گوری با همه دا پیشتری خونه گل تریزر کس همون اصلا خوش میجوشون بره از زندان سربلند خانه آباد داشتین میری شما رکده من اکرام کن نزد پس گرمید اکرام کن نزد پس ای نزد پس میری درش نزد رفت من اکرام که زنده اکای سیروش پافتر اکای سیروش 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای سیروش پافتر اکای سیروش بری اکای سیروش پافتر اکای برد کن هزار 100 رو دیگر دونا
Akay Dehqonbachar Sherparan 5700 rubl galma. Akay Abdumalijon 600 rubl galma. Akay Kalon 300 rubl galma ka. Berem dalish rakam 1 باز بپردازم. تا وقتی که رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 21 ifaret بانادرو مرحمت 300 روبل آکاجون ما وارا میدونه برای 300 رقمی 4 میریم کو کاره کو وارا میدونه 300 روبل میریم آکاجون ما وارا 300 شدنا بخوا و کاپش کنم به کول کردن نمیشه بچه‌ها نمون شو زرا روزی میریم وارا 300 رفتیم 1 2 6 5 4 سوی boş 1 2 6 5 4 Akay borza konadı akay borza kon. Akay Abdumalik durmaz. Akay Abdumalik'a 300 rubl دیگه شما. بریم. Dehqonbachar dışa parlame duram. Dehqonbachar ana 5500 rubl دیگه دونم ka. Akay borza kon medur akay borza kon. Akay siro 400 بپرتیم که با میکروفون شینا. Akay siro 400 بپرتیم. بریم دالشی. Akay borza kon 4 بچه میگیر نمیگیر که بنویس 4 5 نه iyi avara durmadı yapmak iyice bu 4 5 kime göre şey parango ben dalışi ama da bu dolu ama da peşleri rakami 4 rakami 5 ama kasak şöyle 4 bigi dakika de خمسه 4 ki bigi şey parango 5200 ruble دیگه buna 5 ya o zaman دیگه bir 1800 دیگه şu böyle ama da bu dolu ama peşleri zinde o sarfalan bu konu bu şey yola da o farklı ki sonra sakin Ancak hiç kanal hocam verin dalış hakkında zinde o sarfalandı. Onu o bol şey au megen verin dalış. Çor panç kola şaf yak dı se çor panç şaf yak dı se çor şaf yak dı se yak dı se men dalış. Herkes hangi kartlar kaçın şeyler. Daraktan safa giriş açtılar. Ana kime akay siroç. Çorsa pafti men dalışı. Benim kas mesela o şaşı parango akay siloç var akay siloç. Tamam dakika pul tamam etmişsin ha. Şu an akay ana borda kon zinde o şakay konjon. O bot boşu. Mikrofonu khayla akay kilo pul şapartını danani. Benim rakami çor. بیستدو رقم 6 20 رقم 7 23 رقم 1 10 رقم 2 10 رقم 3 bu şarkıyı ma çok yakınır. Rakam 7 girip o şarkıyı tamamına begim. Ve hafızam ben dar çay rakam 1 Kanada bu dori Kanada peşleri konu. Rakam 7 o şarkıyı kalom o şu an akay isteyeceğim paftura akol 4 5 dabuzi transfer kole marhumar. Gala akay borda akol şu an şena zinde o şaka duram aka. Ben akol 4 5 kole ay 4 5 jak kole baktım. 4 5 kole medun rakam gelmedi darçı. Hazır atar rakam yak. Zinde boşun patrak 4 5 jak kole şut. Au megen gül bana azami acab gülün odani. شما دیگه خود نبر بریم تا اکای همین 4 و 5 اکای 400 داریم توضیح تا اکای کلان 4 یک هفت اکای آن اکی میرین دالشی اکای دهقانبچار 5100 اکای کلان دقم یک هفت انا 1600 اون اکای دهقان انا اکای عبدالمالیجان 100 رو دیگر دونا Akay Samir Şerparan 4 5 ekstra 100 rubl gelmeka. Verin dalışı. Rakam 1 da mabra. Akay Samir 4 5 dudum takuşeyna 4 5 ekstra 100 yod rakam 2 da. Rakam 3 da. Cümleyi.
رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 اکو بو رقم 4 اوشا رقم 5 او منه دالش 14 رقم 5 4 هم یکم دا برو خود نمیسگی 4 5 با اکای کلون یک 7 نزد با اکای ولی با 4 نزد اوشا رقم 4 رقم 5 زنده باشه شیطانگو هم دا بور دوری آماده پیشتری خونه جلو دعوا پای کنیم کفون کفون سر کنیم زنده و سربالا باشه اوش همگه لایکین میکنیم بریم درجی اما برم bu barım oyuna buram fahimden bakıyor. Dedim ya kan baktı o kız çeki nasıl şarj geçese öyle tavsiye. Akay sami şey falan 600 milyon akay kalon 1400 milyon akay Azerbaycan minus sadece şeyler akay de hükümete 5000 o numara. Böyle davranışı rakami 5 rakam 5 11 rakam 6 11 بچه‌ها لایک کنید من بلاگ گیرم رقم 7 10 رقم 1 20 بچه‌ها لایک کنید رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 هیچ گپ پیش در جواب کنم پرید 20 20 12 پرید 11 پرید 11 پرید برای 300 رقم دو میریم برای 300 روبلی اکو برای دریم بلاگ گیرم آدمی خب پاس تمام گرم زکای کلام خب بریم 5 اکس همین درو واردای اکس همین 5 درو وارد بریم دالشی اکس ماجرا اکو رقم سبدو شینا بعد دیگه رقم یک هفت خالی میشه اکس ماجرا 600 درو واردای 7 4 کم درو شه پلنگ رقم 7 4 7 4 بریم اکس همین شه پلنگ 300 میلیون اکس ماجرا شه پلنگ اما 700 میلیون پاتو شینا بریم اکای تمام 7 درو وارد 1300 میلیون تومان رقم 4 خالیمون تمام اکای بو رقم 4 گیتا 300 پاتیم درگیر اوش شاشه پلاگو 1800 بود میریم او میگم یک نشون رقم درفتیم وارد درو هم پول شد 1800 اوش شما میریم گل دو کار کردیم که پونتون سر کنیم گل برام از زمین عجب دین دوزنی یک تو از تو آدم بود ما در زمین 1800 اوش شما میریم دالش این پول دو پاس زنده باشه شیرنا همه کسا شون 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکر کلون پولی پاس مگام رو اکر کلون 1100 دلار اکر 300 اکر دلار 200 700 پاس اکر کلون اکر تاریخی او تمام اکر ماجو خامل کفونشو کوچی دشناش باید پاس کنم اکر کلون اکر کلون چور پنج تایم بریم 500 روبلی جا مز گرد خدمت اوکی رفتیم رقم 2 11 رقم 3 12 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 21 21 دو رقم ورکا نه 100 روبلی برای نه 100 روبلا میریم شیر پرلنگو برای نه 100 روبلا او میگیم که آدمای درون اکا دومالیک اکای دهخواشا میدونیم یک ها باقیم پاس های بریم رقم میشه برای بشه اکا دومالیجا 1600 کنیم پافتان گشیر نه میریم رقم 2 اکای دهخواشا در بدون شده اکای دهخواشا در بدون اکا خواه اکای کلان دام باسا برین سوخشه نه دهخواشا در مگه یا شیر نه
акай калон майла калон да часп дест ак о дураки будурака ҷони ман мерем акай абдумалиҷон 1600 не партои шерина акай деҳқумача 5000 дошти 4100 об намуна вигриш 3200 дига ҳеҷ кана надороя дига ҳеҷ кана надора шерина 4 нишон дар пан мерем рақам 176 рақам 176 мерем далши ау мегем 176 шерина ту акадон рақам 176 ки мегӯяд шерина обод дошем шерфаранго 176 шерина зиндаву сарбаланду обод дошем 176 мегем мерем далши болши мерем набоша пай нама ко мекашем задагира оша 4 нишон рақам пан мерем 3200 рубл зиндаву сарбаланд боша акома дӯ барма аз замин аҷаб гули нозанӣ бит қиматасова бит бод барма бар замин нарх номино ана ки мерем 2 5 2 3 4 5 2 3 4 5 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 1 2 3 4 5 6 7 8 9 куа кад маҷо парту а бача дам бе партум доха кай каломи дай кыртык ман кам картам кашо хака нау да ватсап худаз нау сап шедо доха кай калом и бача ё мягон ду вегезем де карта кашидам пула худам карта кашо мутку роза кал маҷон бишена Kapılız bir abi yoş çuvaka. Akal manik 3000 parta 1400 rupiya maşina. 3200 vigrish meri. Du ço paso kishtarse. Rakam 5. 3200 agar sho rakam 5. 5 guzi 10. Rakami 2. 21 рақами 3 12 додакада 4 20 рақами 2 оши шавака 3200 аз тани картора кал даводи платои фолия мерем 500 акай рақами 17 фолия марҳамат акай бол дако рақами 17 табутон шена мерем далиси болиши меши дуза рақами 3 мерем ҳама хатар шена зиндаву сарбаланд сухтимане Mere 2 rakam semen dalsi. Akay boz akor rakam yak hafta megi yadu khonus ka kishera bas ak kibe chosha. Alo ki rakam khore. Mere. Yak hafta gi tagis akay khojo dige kashara ku sabu kanjema. Mere dalsi bolshi mish. Akay samir sadru dona akay kalmon net roisha akay ana аками кром рақами як ҳафт акадон 300 рубл дига дуна ака абдумани 1400 доша 1200 дига мешара 4100 доша ака 7300 меша 7200 рубл дига дуна ака ака де хомаша 7200 рақами 3 гиритум ака 11 рақами 4 21 рақами 5 11 рақами 6 10 рақами 7 10 рақами 1 12 рақами 2 11 рақами 4 ошо рақами 5 ҳама да бур дори ва ҳама да пешнави хоҳем ау меган шерпаланго мерем дарси гили треза кас аймо нос кунад кош мегошом реза зиндаву сарбаланду хонобод бошед лайка башатаву балағат балабо седе 14 рафтим рақами 5 ау мегем 4 голи ки габрес ошо рақами 4 мегем рақами 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 мерем далши акай сиро шерпара ахтамро акай самир 500 рубл дигар акай на экронҷон минус акай экронҷон 100 дигар акай абдумалиҷон 1000 ой дигар акай дехқумача 7100 рубл дигар мерем далши рақами 5 рақами 5 21 рақами 6
20 اکه آدم دست آپشن است رقمی 7 20 یا برداشت نمیذاری رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 باشه 22 برام دو 300 روبل برام میکنیم برام برام برای درو مرحمت 300 روبل دو نشون رقم 4 می برای درو رفتیم صاحب رقمو میریم پر میکنه رقم پر که باشه میریم 300 اکه دوماری 600 رو آورد اکه 700 رو دیگه باشه نه میره درسی در اکه ده کماچو پالوبه درو 600 رو 800 شون باشه نه میریم اکه سمی را 200 رو دیگه شون اکه اکرام 500 دیگه پارتیشن اکه سمی دیگه اکه اکرام 500 پارت میریم در اگر اوشا 1000 انا 800 رو بود سه نشون رقم 4 میره دیوارا اما پرش اکه علی اما پرش میره درس اما دا بود دوری و اما دا پیشایی اون میگه چه پلنگو اما کسات میشه دو بارم قدمی عجب بین نوزنین دید و تو بین باز بارم قدمی زنده و سربلند باید اکه دومانی جو میگه که ده ردو شیر و پروس اکه دومانی این دوستانی باید رفتار گره نیزد اکه راست گفته وقت در کنه سر میریم سه زن رقمی سه نشون رقمی چوبه 1800 اشا رفتیم شروع 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکه اکرام اومده که خودش آوش اکه اکرام اکه اکرام اومده آوشی بله اکه مجموع میدونم از طرف تایید یک 500 روبل اوکی گوشت یک 5 خود جواب شد اکه اوکی رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 12 رقم 2 شو 4 رقم 3 بریم اکایی انا برد رقم 70 رقم 1 70 میریم همه در برد بوری و همه پیشوی پس رقم 1 7 خورش مرحمت اکو رقم 1 7 ما خوره شدنا دل از آب تر کرده تفون سر کنیم اکا جو رقم 1 7 خوره اکای فروش شو هستم دستا کنه فهمت فروش یا بروده کو چه سی بروتا بروتا یا علامت سوال کو چه درجه دست تک کمی فایش کنه فوتو خدا اکای ادواری 7 تمگیر تمام 7 فرض یک کنونا میره داوچ اکای انا سمیجو اومشه اکای اکرام شما تجربه اکای ادواری 400 رو دیگه اونا 7 اگر ده فوماچا 6800 داشتی بشه درجه 7000 8600 8000 انا 500 رو دیگه اونا کرد 6800 جمعی 100 7000 8600 8500 میره داوچی ماینده کن کپیدس ای خدمت رقم 3 12 اینترنت چسب رسای رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 خاکی کنه رقم ها اوشا رقم 6 میریم زنده و سربلند خانواده یک حکیمه گشه پاگاخی 5 رقم 6 میریم همه در بود بوری و همه در پشتاوی شما نمیدون از دقا و تای کلمه تفاقتون از ساکن زنده و سربلند خانواده شما در این خانه مبارک شد او میگه میره درشی ها اکای دل شد اگر اخیر دقیقه کنیم اکای دل شد اگر اخیر دقیقه کنیم دهقان بچه‌یون این خدمت قدس هم فهم مکان اکای سمی 400 رو دیگه دونا اکای انا عبدالمانی جون 100 رو دیگه دونا اکای دهقان بچه 8400 رو دیگه دونا اکای دلشد اکای تمکین رقم 1 اکای دلشد جون علیک سال شده رقم تمکین شو رقم جون رقم 6 20 رقم 7 20 10 19 رقم 1 21
رقم 2 21 رقم 3 20 رقم 4 خود کنه 10 رقم 5 20 21 21 این پرید بالا 300 روبل هم دست کنار 10 رقم یه بخدا که از مجون بزنید گپ من اگر که از مجون بسش کشه نه میری میروزای رقم بسش کشید داره نمیروسا سکا اکه از مجون کدوم خود داورم داره که خواهی اکه سمی خیلی بدون افتاد اکه از مجون کدوم خود داری اکه سمی 4 در اومد سه هفت شش اکه از مجون اومد اول نبین اکه رو کارت داره یا همش tamam اکه همش باشه 800 گرم پارکینگ آی نه درون پارک اکه پنجم بگی اکه سمی شیر پارا خود 200 نه پارک اکه اکه الومانی که خود 800 او پارک توش ها من دارش 100 دوری من دارش او شاک کدوم داره یا اگر کمی داشتیم من نه ها درگه بگیو کی پنج دوست 100 دور گرم نگیری جواب نمیدم من دارشی بولشی میشه همه دا بود دوری همه دا پشتری کنه او اکه دیشو داوا دور بود پارک کو اکه ولی من همین دست کنار بیا بخدو تا اکه فروخت 5 میگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکه ده کماچه داشت اکه ده کماچه 5 که میگیرم میمونه تا 8100 روبل دیگر ولی 400 دوری اکه جونی ما گوش کوخی 400 دوری 400 کارتا دوری 100 روبل دیگر دونه آکم 100 روبل دیگر 1800 شد اگر رقم 2 10 رقم 3 31 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 4 رقم او شاکمی انا مختش بتونم رقم 4 او شاکمی رقم 13 اکه هم 800 گم minus اکه حاضر او گوزات 3 رقم دیگه دارم 3 رقم 4 او شاکمی دیگه رقم باید بالا میشه 3 زل میره با رقم 4 زنده باشه چپرانگو اکه دیلی شوجو پاپتوش رو پاس اکه دیلی شوجو پاپتوش نه اکه سمیجو هر رقم تا پاپتور تو نکن بیا کار بچه تو ما تو راهی کمیو داشتم دیگه شخصا میگی بچه‌ها رو وای میگی ما تو راهی تو کار داشتی خدا میگه به 5 اما که من دارش اکه سیروش اکه سمیجو او میشه 4 5 اکه عبدالملک انا 700 روبل دیگر ناشیدن 1800 minus بدی 1800 1000 3 رقم داره 700 یا که ده کماچه 8000 رقم یا خالی رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 11 رقم 2 12 رقم 3 20 او شما رقم 7 و 21 من دارشی 4 هاف یا خالش نکنم مرن دلشی بولش مرن اکس همین پاس میکنه اکا جون ما تمام اکو پاس باشن 3 رقم خالی اکو ساعت هم یک چند چیز بخیر بوده جنباس میکنیم اکا عبدالملک خود 1300 دوری اکا رکتت کنمیو بیستا اکا ده کماچه 8000 دوری بنایش پل تپارتون
Ака Абдумалиҷон 1300 тарҳоӣ кунад дар ҷамонам иш ака самар медори бозӣ мекишена. Бинависа акаҷон пулотона партон. Ака Абдумалиҷон ба худои гарани минузавти ба худо батанти мазикшин шена. О ака Фаруқ ду каса акаҷон. Рақам як сум дахолӣ буд. Хак соат як чаш то вақт пул нашад дига намирад. Ака Абдумалиҷон бош акаҷон ба худо боши шена. Ака Абдумалик бозингари пешина май. Ака Абдумалик бозингари пешина яки бозӣ мекард ама ака ба худо. Зинда боша. Ака хай бинависе пулотона партон. Ака Фаруқҷон ака дехмача бинавис. Ака Абдумалиҷон хай бинавис 1300 партон ака шена чия. Kasabam. Galiba da kaldım acaba saç hazır ses doğru şeyler cevap bana çıktı. Bu bol bana mı bozmak istedim acaba. Akay Abdumalik hazır ses rubul. Tamam akacağım. Akay de kumaşa xırd bana sakacağım pul da parton. Okey. Akay Abdumalikjon xuşan şeyler zinda ve sarbalan olmuş akacağım. Hazır rahmat ki akay mamadi bozi kadibu. Tabar olmuş akacağım. O bol şeyler. Акай Самиҷон турам зинда бош акаҷонам зинда боши шена. Обод бош ака мо бо ту мефахрем. Зинда бош акай ана ҳама касак шумо акай Абдумалиҷон акай дехқумаша шена. Ана акай Самиҷон зинда бош акам интернетма пар ака будра пилам акай 8000 парт. Ана Абдуромаде наканеса. Тамом акай Фаруҷон туран кор боше наҷон. Бо пага медурои меҷангим акаҷони ман барори кор. Зинда бош ака бано мисунад. То бано мемисекат небура семе. Ина ака 8000 бро. Акай Фаруқ акай дехқумача бано ми семе о мебураям. Семе о. Tamam aка пул бро. خب اگر акаҷони ман пул дидаш 8000 шена худо нигоҳбон 1000 амал омади бозӣ кардем да бар монде. Зинда бош акай Фаруқ акай дехқумача акай Абдумалиҷон акай Самиҷон ҳама касакшон шена зинда ва саломат бошед. Амо мегем дарши. Худо нигоҳбони ҳама така пас бида омад бадкуш. ها قابلت ايه نوشتگی خدا بگم همه 8000 перевод 100 доллар акай самир. Давай, خدا нигоҳбон, дапони Аллоҳ бошед.